ڈھول کے چھوڑے تاں او بھل ونڄے پڑھݨا تاں او حلال ہے، ڄاݨ ٻجھ کے چھوڑ ݙیوے تاں او حرام۔ ہے پکا مسلمان، صحیح مانند مسلمان ہے، پکا ٹھکا مسلمان ہے، جانور ذبح کرݨ لڳے، جانور ہا طاقتور، لٹائے ہس۔ ذبح کرݨ دا طریقہ تاں آہدے نے نا، پہلے میݙو ݙیکھو، تہاکوں ذبیحہ دا طریقہ سمجھا ݙیواں۔ اڳے تاں وت قسمت تے چلساں۔ ذکر دو آ ڳئے، حلال اللہ دی ذبح شدہ چیز، اللہ دے ناں دی ذبح شدہ چیز کھاؤ۔ ڳل ہے کہ ذبح دے وچوں پہلے ݙساں بھئی چار رڳاں ہن، حلقوم، مری تے ودجان۔ حلقوم ساہ آلی رڳ ہے، مری چارے آلی رڳ ہے، جیندے چوں گھاہ گزردے جانور دا تے پاݨی۔ اور ودجان، ودجین، اے جیڑھیاں ݙو رڳاں ہن، اے ݙو رڳاں ہن خون آلیاں۔ انہاں چار اچوں چارے کٹیجن اکثر ساریاں، یا وت انہاں چار اچوں ترائے کٹیجن، تاں جانور حلال ہے۔ اگر ذبح کرݨ والا مسلمان ہی کیوں نہ ہووے، انہاں چار رڳاں چوں ݙو کٹے تے ݙو رہ ونڄنس، اوندی ذبیحہ حرام ہے، اگرچہ پکا مسلمان ہی کیوں نہ۔ ݙوجھا کٹݨیاں رڳاں ہن، بعض لوگ ذبح کریندے ٹائم رڳاں کٹ کے تے ڳاٹے کوں چھڑواوݨ لڳ ویندے رہندے۔ اس ڳاٹے دے وچ ہک سفید تند ہوندی ہے جس کوں حرام مأخذ آہدن، اس دا چھڑاوݨا ٹھیک نہیں، اے فعل مکروہ ہے۔ او نہ چھڑایا کرو۔ اصل اچ چار رڳاں ہن، ݙو خون آلیاں، ہک ساہ آلی اور ہک چارے آلی۔ انہاں چار اچوں ترائے دا کٹݨا ضروری ہی نے۔ اگر ݙو کٹیجن، ݙو نہ کٹیجن، او جانور حرام ہے۔ اگرچہ تازہ تازہ موحد حج توں وی کیوں نہ آیا کھڑا ہووے تے ذبح کرے، ݙو کٹیجن، ݙو رہ ونڄن، اوندی ذبیحہ حرام ہے۔ او جانور ہی حرام تھی ڳئے۔ باقی جیڑھے تلے وچ ڳاٹا چھڑویندے لوگ، سفید وچ تند ہوندی ہے، مغز حرام، اے چھڑاوݨا ٹھیک نہیں، اے فعل ٹھیک نہیں۔ جس ٹائم جانور ٹھر ونڄے ذبح کرݨ توں بعد، جیڑھے روح نکل ونڄے، وت بالکل تساں چھڑوا گھنو، کوئی حرج ہی نہیں۔ اور ذبح کرݨ والا مسلمان ہووے یا ذبح کرݨ والا اہل کتاب ہووے، او جیڑھا اپݨے مسلک دے اعتبار نال صحیح آ پیا، یا وت ݙوجھے الفاظ دے وچ او وی اپݨے مہرت تے بند ہوسی، لیکن پاکستان دے وچ اہل کتاب شاذ و نادر الا قلیل، کوئی ایسا اہل کتاب کوئی نہیں۔ اڄ دے دور وچ جیڑھے اہل کتاب بچے ودن، او وی حرام حلال دا اٹ نہیں کردے، انہاں دی وی حرام ہے۔ لکھیا کہ نا کتاباں دے وچ کہ او حرام حلال دی اٹ نہیں کردے، مردار آوے وی کھادی ویندے رہندن، کوئی حلال دا آوے تاں وی کھادی ویندے رہندن، سب کچھ دبی دبی ویندے رہندن۔ اے انہاں دا اگر ایہو جہے ہن تاں وی انہاں دا حرام ہے اڄ کتھائیں ہن۔ باقی مسلمان جیڑھے ذبح کریسی، اس ٹائم اگر ٻکرا ہے تاں او مسلمان ذبح کرݨ والا ذابح ٻکرے دے اتے لت رکھ سڳدے اڳلیاں ݙو ٹنگاں دے اتے۔ خود اللہ دے رسول ٻکرا ذبح کیتا ہے، آپ صلی اللہ علیہ وسلم اڳلے ݙو پیراں دے اتے، اتوں جتھوں ݙو جوڑ شروع تھیندے پئے ہن، اتھائیں آپ صلی اللہ علیہ وسلم اپݨا پیر رکھے ذبح کریندے پئے ہن، کیونکہ جانور دی طاقت قدرا گھٹ ویندی ہے، او تلے پکڑ اچ آ ویندی۔ کیونکہ بعض لوگ ہن جنہاں کوں پتہ نہیں، اگر صدقے آ ݙیون تاں لت نہیں رکھݨ ݙیندے۔ کیونکہ میں خود ذبح کریندا ہامی، جیڑھے ٹائم اساں آیا ہک بندہ ٻکرا ݙیوݨ، کیونکہ انہاں کوں پتہ ساݙے نال استاد چنڳے ہن، او کوئی شے آوے آ میکوں بھیجیندے ہن بھئی ذبح کرو۔ میں ذبح کریندا، میں لت چا رکھی، بندہ تازہ تازہ حج توں آیا، میں جیڑھے ذبح کے، او بڑا رولا پاتا میرے نال۔ بڑا بھئی تائیں لت رکھی تے رکھی کیوں ہے؟ لت رکھݨا جائز ہے۔ خود اللہ دے رسول ٻکرا ذبح کیتا ہے آپ صلی اللہ علیہ وسلم، اور اوندیاں اڳلیاں ٹنگاں دے اتے جتھوں جوڑ توں اتھوں آپ صلی اللہ علیہ وسلم پیر رکھیا ہے۔ اے جائز ہے۔ اے تاں ہو ڳئے ذبیحہ۔ اگر ڄاݨ ٻجھ کے پکا مسلمان ہے، ذبح کریندے ٹائم اللہ دا ناں چھوڑ ݙیوے، اوندا او جانور ذبح شدہ حرام ہے، مردار دے حکم وچ ہے، او مسلمان نہیں کھا سڳدے۔ اے احناف دا مسئلہ ہے، امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دا مسلک ایہو ہے، کیونکہ اتھاں سارے حنفی لوگ ہن۔ اے اوندا مسلک ہے کہ اگر جیڑھا ڄاݨ ٻجھ کے چھوڑ ݙیوے، انہاں دے نزدیک او جانور حلال نہیں، او حرام ہے۔ ہاں، ذبح کریندے ٹائم تکبیر بھل ڳئے، بھل بھلیکھا، جانور طاقتور ہا، زور آور ہا، چھری چلاوݨ لڳے، شخص تکبیر پڑھنا بھل ڳئے، اگر بھلی تکبیر، اگر او بھل وی ڳئے تاں وی اوندا جانور حلال ہے، اگرچہ ذبح وی ہو، بغیر کسی شک و شبے دے او کھا سڳدے ہو۔ باقی ذابح مسلمان ہووݨا شرط ہے۔ کوئی تفسیر اٹھاؤ چا، فقہ دیاں کتاباں اٹھاؤ چا، اور قرآن ہی ݙو ذابح ݙسائے، ہک الا ما ذکیتم، پچھے پڑھا چکا ہاں میں کہ کوئی کاشے ٻکری چائی ویندا تے ہتھے تہاݙے لڳ ڳئی ہے زندہ، تاں اے مسلمان تساں ذبح کرو۔ اتھاں ذابح مسلمان ہے، مسلمان کوں حکم ہے۔ ہک ذابح جیڑھا بݨایا ڳئے، او طعام الذین اوتوا الکتاب والا چوں، کہ ذابح انہاں چوں ہووے۔ اے ݙو ہی ذابح ہن ذبح کرݨ والے۔ اس توں علاوہ جیڑھے مسلک دا وی کوئی ٻیا ہوسی، اوندی ذبیحہ حرام ہوسی۔ مسلمان نہیں ہو، چاہے جیڑھے دا وی ہے پیا بھائی، اوندی ذبیحہ حلال کوئی نہ ہوسی۔ باقی فقہ دیاں کتاباں جتنے ہن، سارے کتاب الذبائح ٻدھے پئے، شکار دے بارے ٻدھے پئے، تساں انہاں کوں اٹھا کے ویکھو، واضح ݙسدے پئے بھئی مجوسی، بت پرست، اے لوگ جتنے وی ہن، کافر، انہاں دے مرتد، زندیق، انہاں سارے لوگاں دیاں کٹھیاں حرام ہن۔ سارے ایہے ݙو شرطاں لکھدے پئن، یا مسلمان ہووے یا اہل کتاب ہووے۔ او علیحدہ میں سمجھا چکا، میں اہل کتاب وچوں اساں دے اوتوا الکتاب والے چند لوگ ہن جیڑھے اپݨی شریعت دے پابند ہن، او مسلمان ہن اپݨی شریعت دے تحت، اگرچہ ساݙی شریعت دے تحت او کافر ہی کیوں نہ ہن۔ ایہا ڳالھ تفسیر مظہری والے آکھے، اساں نہیں آکھے، ݙو چار تفسیراں ہور دیاں وی آکھے، انشاءاللہ میں او لکھیساں کہیں ویلے۔ باقی مسلمان ذبح کرے، اور اگر مسلمان ذبح کرے تاں حلال ہے، مسلمان ذبح نہیں کیتا تاں او کے بݨ ویسی؟ او حرام ہے۔ اگر کوئی شرک کرݨ والا چا ذبح کرے، ڳالھ اے، شرک کرݨ والا ذبح چا کرے تاں اوندی ذبیحہ لکھ دفعہ وی او تکبیر پڑھے سہی، تاں وی او حرام ہے، او نہ کھوائے۔ کیوں؟ اصل جیڑھا تسبیہ ہے نا، اللہ دا ذکر، او انہاں لوگاں دا اتھاں ہے جیڑھے لوگاں دا تسبیہ معتبر ہے۔ اور معتبر جیڑھی تکبیر ہے، او مومن دی ہے، ہور کسی دی نہیں۔ اگر اے ڳالھ تساں ویکھݨی ہووے، قاضی شمس الدین رحمۃ اللہ علیہ، جیڑھے میرے دادا استاد ہن، کیونکہ میرے علامہ صاحب رحمۃ اللہ علیہ دے استاد ہن، او جیڑھے استاد ہن، جیڑھے سارے ٻہوں انہاں دی تعریف بندہ پہچاݨ کراوݨ دی ضرورت ہی نہیں، کیونکہ خود اپݨی پہچاݨ آپ ہی نے او شخصیت۔ انہاں دی کتاباں اٹھا کے ویکھو، ابو داؤد دی وی ہک شرح انہاں لکھی ہوئی ہے، باقی وی انہاں دے ہن کہ جݙاں اے باب ذکر کریندن، انہاں ذبیحہ دا جیڑھے مسئلہ چھیڑے، تاں اس توں مراد او تکبیر معتبر ہوسی جیڑھی قابل قبول ہوسی، اور او تکبیر معتبر ہے مومن دی، نہ کہ کافر دی۔ مشرک دی تکبیر پڑھنا اے معتبر قطعاً نہیں۔ کیوں؟ مشرک دا ہر عمل برباد ہے، تباہی ہے۔ تکبیر پڑھنا ٻہوں وݙا عمل ہے، ٻہوں وݙا ہی ثواب ہے، کیونکہ جتھے اللہ رب العزت نماز دا پہلے تذکرہ کیتے، کتھائیں پچھوں زکوٰۃ دا تذکرہ کیتے یا ذبیحہ دا تذکرہ کیتے۔ انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک ھو الابتر۔ استدلال، صل نماز تے وانحر قربانی۔ اس توں بعد قل ان صلاتی و نسکی، میریاں نمازاں، میریاں قربانیاں۔ ذبیحہ ٻہوں وݙا عمل ہے۔ تاں اللہ اور مقام تے آکھے کہ تہاݙا خون میکوں نہیں پہنچدا، تہاݙا گوشت نہیں پہنچدا، میکوں کسی چیز دی ضرورت نہیں، میکوں پہنچدے تہاݙا تقویٰ۔ تے مشرک دے اندروں تقویٰ نہیں، مشرک دے اندروں نری ٹٹی تے غلاظت ہے۔ تقویٰ موحد دے اندر ہے، مومن دے اندر ہے، مسلمان دے اندر ہے، دیندار دے اندر ہے۔ مشرک دے اندر تقویٰ نہیں۔ اللہ کوں تقویٰ چاہیدا ہے، مشرک تقویٰ کے، مشرک دا پیٹ تقوے دی جگہ ہی نہیں۔ نری غلاظت ہے، گندگی ہے، لہذا اے مشرک لکھ دفعہ تکبیر پڑھے رہندا، اللہ اکبر آکھے، بسم اللہ واللہ اکبر آکھے، تاں وی ایندی تسمیہ معتبر نہیں۔ کیوں؟ اے نماز پڑھے، اللہ فرماندے برباد وی، حبطت، تیری اے بربادی ہے۔ روزہ رکھے، اللہ دے کوئی روزہ کوئی نہیں۔ اذان ݙیوے، کوئی اذان کوئی نہیں۔ تہجد پڑھے، کوئی تیری تہجد کوئی نہیں۔ غریباں مسکیناں کوں صدقے کرے، کوئی تیرا صدقہ کوئی نہیں، مال زیان کریندا پئے۔ اے تکبیر جیڑھی ہے عبادت ہے۔ اور ویکھ لو فقہ دیاں کتاباں، اور سب توں وݙی کتاب جیڑھی معتبر ہے احناف دی، او الہدایہ ہے۔ اور اس کوں اٹھا کے ویکھو کہ اے عبادت ہے، فعل مشروع ہے، اے عبادت ہے تکبیر پڑھنا۔ اور مشرک دی تکبیر، حبطت اعمالہم، اوندی کوئی تکبیر شکبیر کوئی نہیں۔ لہذا اے اللہ اکبر آکھے تاں گویا ایں اللہ اکبر آکھا ہی نہیں۔ ایندی ذبیحہ انج ہے جیویں ڄاݨ ٻجھ کے کوئی آ ذبح کریندے ٹائم تکبیر پڑھنا چھوڑ ݙیوے، جیویں ذبح اوندی حرام ہے، ایویں اگر مشرک پڑھے وی سہی تے ایندی پڑھی دا اعتبار نہیں۔ انج سمجھا ویسی جو ایں ڄاݨ ٻجھ کے چھوڑ ہی ݙتی ہے، جیویں ڄاݨ ٻجھ کے چھوڑ ݙیوݨ آلے دی حرام ہے، ایویں ایندی وی حرام۔ تساں اٹھا کے ݙیکھو فتاویٰ عالمگیری، باقی وی جیڑھے مفتیان ہݨ دور دے موجود ہن پئے، گزرے، مفتی رشید احمد دے، اور بہترین جیڑھی بحث ذبیحہ دے اتے آپ کیتی ہے، او اشرف علی تھانوی رحمۃ اللہ اپݨے فتاویٰ وچ کیتی ہے۔ عبدالحی لکھنوی دا فتاویٰ اٹھا کے ݙیکھو، قاضی شمس الدین رحمۃ اللہ علیہ دی کتاباں ݙیکھو۔ قاضی شمس الدین رحمۃ اللہ علیہ دے ہک میرے کول انہاں دے کجھ شاگرداں افادات ہک تفسیر لکھی ہے، ٻہوں ہی ٻڈھی تفسیر ہے۔ انہاں دے وچ انہاں وی اجماع نقل کیتے بھئی پوری امت اجماع ہے، مشرک دی ذبیحہ حرام ہی نہیں پئی۔ اور قاضی ایہو اشرف علی تھانوی رحمہ اللہ وی نقل کیتے کہ مشرک دی پٹھی حرام ہے، دے ہووݨ دے اتے اجماع ہے۔ باقی جیڑھیاں آیتاں اے پچھوں ہن، فکلوا مما ذکر اسم اللہ علیہ، انہاں بڑی بہترین بحث کیتی ہے اس ڳل دے اتے، اور اتنا دبایا ہے انہاں لوگاں کوں کہ جنہاں آکھے جیڑھا وی پڑھݨ والا ہووے، اوندی کھادی ونڄو۔ انہاں آکھے کتے دے پڑھو تاں وت ہی کھاسوں۔ بہترین بحث کیتی ہے۔ اڄ ݙینہہ تک میں ݙسدا پیاں، جتنے وی فتاویٰ، کسی نہیں آکھا مشرک دی ذبیحہ حلال ہے، سارے آہدن مشرک دی کٹھی حرام ہے۔ اس ڳالھوں جیڑھا بندہ شرک کرے، کفر کرے، اوندے اعمال برباد ہن، کہیں فائدے دے نہیں۔ لہذا اے آیت مردار اور مشرک دی ذبیحہ دے حرام ہووݨ تے نص قطعی ہے۔ اور اے میں نہیں آکھا بذات خود، بلکہ اے مفتیان حرم جیڑھے مفتی ہن پئے، اے جیڑھے بیت اللہ دے حرم والے مفتی ہن پئے، انہاں آکھیا، حراست التوحید کتاب دا ناں ہے، لکھ لو، جیڑھا وی سعودیہ ونڄے، اے کتاب منگواؤ اس کولوں۔ پیسے بھرݨے پوون زیادہ نہ، مہنگی کتاب ہے، چھوٹی ہے، اتنی وݙی کتاب نہیں۔ انہاں اے آیت مردار اور مشرک دی ذبیحہ دے حرام ہووݨ تے نص پیش کیتی ہے کہ جیویں مردار دے حرام تے نص ہے، ایویں مشرک دی کٹھی دے حرام ہووݨ تے وی اے نص ہے۔ لوگاں بدنام کیتا ہویا صرف علامہ صاحب رحمۃ اللہ علیہ کوں۔ اے لوگاں دے خیال ٻہوں غلط ہن۔ اے چنڳی ڳالھ ہے، اوندی بدنامی دا ٹھیک نہیں۔ ویکھن انہاں دے کتاباں کہ مشرک، اڄ ݙینہہ تک کسی مشرک دی کٹھی کوں حلال نہیں آکھا، سارے حرام آہدے پئن۔ اور باقی ویکھو، سارے جتنے وی آہدے پئن حرام ہے۔ اگر اڄ دا بندہ آہدا ہے کہ نہیں، مشرک دی کٹھی حلال ہے، باقی سب آہدن حرام ہے، یاد رکھو، اللہ دے حلالاں کوں حرام کرݨا ہے پیغمبر دے وس دی وی ڳل نہیں، اور اللہ دے حراماں کوں حلال کرݨا نبی علیہ السلام دے وس دی وی ڳل نہیں۔ اگر پوری امت پچھوں آکھے حرام ہے، اڄ دا مولوی آکھے حلال ہے، ایکوں ݙسݨا پوسی یا اے آکھسی کہ امت یا تاں او ساری گمراہ ہے جنہاں آکھے حرام ہے، یا وت آکھسی جیڑھا میں حلال آہدا پیاں میں گمراہ ہاں۔ کیونکہ حلال کوں حرام کرݨا، حرام کوں حلال قرار ݙیوݨا، اے حرام کوں حلال آکھݨ آلا، حلال کوں حرام آکھݨ آلا بندہ، اے مشرک ہے، اے بندہ بے دین ہے۔ اے صاحب کبیر آلے آکھیا ہے، اور ایہا ڳالھ غلام اللہ خان رحمہ اللہ دی تفسیر اچ لکھی پئی ہے، امام زجاج وی اے ڳالھ کیتی ہے۔ تے اس ڳالھوں جتنی وی اساݙا ایمان ہے، پہلے لوگ جتنے وی ہن او صحیح ہے، ورنہ پوری امت پئی آہدی ہے، سارے لوگ پئے آہدن مشرک دی ذبیحہ حرام ہے۔ تاں اگر قرآن کتھائیں حلال کیتی ہووے ہا، یا اللہ دے رسول حلال آکھا ہووے ہا، صحابہ حلال آکھی ہووے ہا، تاں بعد اچ آکھݨ آلا کوئی نہیں آہدا جو اے حرام ہے، سارے حلال ہن، کیونکہ قرآن اور سنت دی مخالفت کوئی نہیں کر سڳدا۔ اس ڳالھوں اگر حرام کوں حلال کرݨا، حلال کوں حرام کرݨا، او صرف اللہ ہی کریندے، نبی وی نہیں کر سڳدے۔ اڄ اگر کوئی مشرک دی ذبیحہ کوں حلال آکھسی، او پوری امت اوندے نزدیک گمراہ ہے، پوری امت اوندے نزدیک مشرک ہے، اور اے فتویٰ ساری امت تے ویسی۔ تاں معلوم ہویا پوری امت کوں ایہو جیہا فتویٰ لاوݨ آلا، او اپݨا دھیان کرے، خیال رکھے اور اپݨے ایمان دی خیر مناوے۔ کیونکہ اللہ دے حلال کوں حرام کرݨا، حرام کوں حلال کرݨا، اے پیغمبر دے وس دی ڳالھ وی نہیں۔ نبی علیہ السلام فرمائے، شاید نہ کھاساں۔ اللہ فرمائے، میرا پیغمبر، تہاکوں کائیں آکھے توں نہ کھاساں؟ میرے حلال کوں حرام کرݨ دی تہاکوں قطعاً اجازت نہیں۔ باقی امام زجاج تفسیر کبیر ایہو مقام ونڄ کے تساں ݙکھائے، تفسیر جواہر القرآن، علامہ غلام اللہ خان رحمۃ اللہ علیہ، کروڑہاں رحمتاں ہوون انہاں لوگاں دے اتے، اے ونڄ کے ویکھو، انہاں لکھیا ہے کہ جیڑھا حلال کوں حرام آہدے، حرام کوں حلال آہدے، او بندہ مشرک ہے۔ حوالہ پیش کیتے امام زجاج دا تفسیر کبیر دے اندر۔ اور انہ لفسق، فسق دا اعلیٰ درجہ کفر ہے پیا۔ اعلیٰ درجہ فسق دا کفر ہے، او ایہو ہی کفر ہے، حلال کوں حرام قرار ݙیوݨا، حرام کوں حلال قرار ݙیوݨا۔ اس ڳالھوں حضرت ابن عباس دی تفسیر مقیاس اس وچ وی ہے۔ باقی جیڑھا اصول دیاں کتاباں تساں پڑھدے ہو، انہاں دے وچ تساں کتے ݙیکھو، لکھا ہوئے ڳالھ کہ جیڑھا حرام کوں حرام سمجھ کے کھاوے، او کبیرہ گناہ دا مرتکب ہے۔ جیڑھا حرام کوں حلال سمجھیندے، او بندہ کافر ہے۔ اے انہاں لکھیا ہے، میں نہیں آکھا، کیونکہ انہاں قرآن دی آیات دا انکار کیتے۔ پوری امت ہک سائیڈ تے آہدی کھڑی ہے، حرام ہے، حرام ہے، حرام ہے۔ اڄ دا کوئی ملا اٹھے صرف چندے گھنݨ واسطے، یا ملا اٹھے اپݨا لوکاں شہرت پیدا کرݨ واسطے، آکھے حلال ہے، حلال ہے، پہلے کوں فیصلہ کرݨا پوسی، پوری امت گمراہی تے ہے یا توں گمراہی تے؟ کیونکہ مد مقابل ہے، آپ منݨا پوسی یا پوری امت قرآن دے خلاف ہے معاذ اللہ، یا وت آکھݨا پوسی میں قرآن دے خلاف ہاں۔ ݙو ڳلاں چوں ہک ضرور ہووے۔ جی، حراست التوحید۔ تاں اس ڳالھوں لوگاں چ مغالطہ ہے۔ باقی رہ ڳئی مشرک تے اہل کتاب آلی۔ اڄ کوئی اہل کتاب کوئی نہیں، اپݨی شریعت دے پابند رہوݨ والے کوئی نہیں، نہ پاکستان اچ ایہو جیہے اہل کتاب ہن۔ باقی جیڑھے ہن اہل کتاب، اتھے قیاس کرݨ دی ضرورت وی کوئی نہیں۔ قیاس والا دروازہ او بند ہو چکے، او کم ہے مجتہد دا۔ چاہے اڄ میں ہاں یا میرے توں کوئی اچا ہے یا میرے سوا ہے، مفتی ہے یا مولوی ہے، اوکوں قیاس دی قطعاً اجازت کوئی نہیں۔ صرف او اپݨے قول ہی پیش کر سڳدے، ناقل بݨ سڳدے، پچھوں حوالے ݙے سڳدے، ورنہ قیاس نہیں کر سڳدا۔ اڄ ملا قیاس تے اٹھی پوندا ہے۔ اڄ توں کئی سو پہلے قیاس دے دروازے بند ہو چکے ہن۔ ہݨ قیاس نہ چلسی، ہݨ ناقل بݨسی، پچھے حوالے نقل کریسی۔ اے لوگ آ کے ملا ٻہہ ویسی، ݙیکھو جی، او عزیر کوں خدا دا پتر آہدا ہا، او یہودی حضرت عیسیٰ علیہ السلام کوں شئی خدا دے پتر آہدے ہن، تریجھا جز آہدے ہن، اللہ منیندے ہن، ایݙا وݙا شرک واتی اللہ حلال قرار ݙتے۔ اور اے آکھݨا کہ نص یہودیاں اہل کتاب دی ذبیحہ دے حلال ہووݨ تے نص ہے، اے جھوٹ ہے، سراسر جھوٹ دے اتے مبنی ہے۔ اہل کتاب دی ذبیحہ ہووݨ تے قطعاً نص کونی انہاں دے حلال ہووݨ تے۔ اے طعام وی اگر گھدا ہے تاں پوری امت دے اجماع نال ہوئے۔ اور ایہا ڳالھ تفسیر مواہب الرحمن وی کیتی ہے، تساں ونڄ کے ویکھ لو اس کوں وی۔ اے اجماع نال حلال ہوئے۔ ورنہ طعام دے کئی معنی ہن۔ طعام اگر ہزار ذبیحہ دے واسطے ہوندی تاں ذبیحہ ٻولیندے۔ طعام دا معنی روٹی پکی ہوئی وی آندی ہے، طعام دا معنی اٹا وی آندا ہے، طعام دا معنی گندم وی آندا ہے۔ لیکن پوری امت سوچ وچار کیتی اس ڳل دے اتے کہ انہاں کافراں دے گھر دا روٹی توں، گوشت توں ہٹ کے باقی تاں سکی چاہ پاݨی بندہ پی کھا گھندے۔ آیا کیڑھی چیز ہے جیڑھا اے تخصیص پیا کریندے اللہ؟ سارا کی اس ڳل دے اتفاق ہے، اس توں مراد انہاں دی ذبیحہ ہے۔ امت دے اجماع نال ثابت ہے، جیڑھے لوگاں دا خیال ہے کہ اہل کتاب دی ذبیحہ دے اتے نص قطعی ہے، انہاں دا خیال غلط ہے، بالکل سراسر غلط ہے۔ اور یہ کتاب الطعام، باب الطعام، اے کتاب، اے سارے فقہ دے وچ باب ٻدھے ہوئے اس ڳل دے اتے کہ طعام توں کیا کیا چیز مراد ہے۔ اس ڳالھوں امت دے اجماع نال اگر اتھے ذبیحہ مراد ہے، اتھے وی جنہاں امت دے اجماع نقل کیتا ہے، او ذبیحہ ہے، تے اتھے وی پوری امت دے اجماع نال حرام کیوں نہیں ہو سکدی؟ اور جنہاں لوگاں اے پیش کیتا ہے، او مفتیان عرب، انہاں لوگاں جیڑھے حرم دے مفتی ہن سب توں وݙے، انہاں اے آیت پیش کیتی ہے اس ڳل دے اتے کہ اے آیت مردار اور مشرک دے ذبیحہ دے حرام ہووݨ تے نص قطعی۔ اور باقی امام ابو بکر جصاص انہاں احکام القرآن دے اندر اتھے وی بحث کی ذبیحہ دے گھن کے، انہاں آکھے کہ مشرک دی ذبیحہ دے حرام ہووݨ تے نص ہے بھئی، نص وارد ہے۔ حالانکہ او پراݨے کئی سو سال پہلے صدی دے گزر چکے ہیں، جنہاں دا لقب ہی امام ابو حنیفہ ثانی ہئی پیا، حنفی ہن، لیکن بعد وچ انہاں لوگاں کوں مشہور کر ݙتے، اے معتزلہ ہے، معتزلہ ہے۔ کیونکہ اے اصل معتزلہ دے فتوے لاوݨا ہی مولویاں کول عوام سکھدی ہے، مفتیان کول سکھدی ہے۔ انہاں جیڑھے ݙٹھا بھئی اے تاں اے کریندا پئے، ساݙے کھاوݨے بند ہوندن، فلاں ہوندن، آکھݨ لڳے معتزلی ہے، فلاں ہے، فلاں ہے، فلاں۔ انہاں دے اتے معتزلے انہاں فتوے دٻن، جیڑھے انہاں رد کیتے، جادو دا وی تے نال ذبیحہ دا وی دٻے، کہ مشرک دی ذبیحہ دے حرام ہووݨ تے اس نص آکھیا، نص ہے، ما ذبح علی النصب، وہ آیتاں پیش کر کے اس آکھیا ہے۔ اور جادو والیاں روایتاں دے بارے وچ اس رگڑا کڈھیا ہے کہ جتنیاں روایتاں ہن، اے زندیق تے ملحد دیاں ہن، اے مسلماناں دیاں روایتاں نہیں۔ لوگاں سمجھا ہی نہیں کہ پیغمبر دی عزت کیا چیز ہوندی ہے۔ انہاں کوں پیغمبر دی شان دا وی پتہ نہیں، پیغمبر دے معجزے دا وی پتہ نہیں، انہاں کوں جادو دا وی علم کوئی نہیں۔ انہاں پیغمبر دے اتے بہتان تراشیاں، اے نا علم ہووݨ دی وجہ توں انہاں لوگاں پیغمبر دے اتے آہدن جادو چڑھ ڳئے۔ اے اصل روایتاں جتنیاں وی جادو والے ہن، اے زندیقاں تے ملحدین دیاں گھڑیاں ہوئیاں ہن پئیاں۔ اس ڳالھوں جیڑھی ذبیحہ ہے، باقی حبطت اعمالہم، کئی مولوی آہدن اے حبطت کوئی دلیل ہے، حبطت کوئی دلیل ہے۔ کیوں؟ حبطت سب توں وݙی دلیل ہے۔ اے وی سعودی آلیاں دے کتاباں ہن جنہاں لکھے اس ڳالھ حبطت مشرک دی ذبیحہ دے حرام ہووݨ تے نص پیش کیتی ہے۔ اے ذبیحہ عمل ہے، اگر ذبیحہ عمل نہیں، امام ابو حنیفہ آہدا پئے، باقی امام آہدے، جیڑھا ڄاݨ ٻجھ کے مسلمان چھری نال ذبح ہی کریندا پئے اور ڄاݨ ٻجھ کے تکبیر نہیں پڑھدا، اوندی ذبیحہ حرام کیوں ہے اگر عمل نہیں تاں؟ صاحب ہدایہ پیا آہدے فعل مشروع ہے، عبادت ہے۔ اور قرآن پیا آہدے کوئی آکھے یا نہ آکھے، نماز توں بعد سب توں اچی عبادت اگر ذکر کیتی ہے، اے نال قربانی دی ذکر کیتی ہے۔ اس ڳالھوں قربانی دے موقع دے اتے اپݨیاں قربانیاں برباد نہ کیتیاں کرو۔ ایویں لوگ برباد کر ݙیو جی، جیڑھا ہی آیا ٹھیک ہے بادشاہ، جیڑھا نپ کے ذبح چا کرو، ساریاں برباد ہووے سرے۔ حتیٰ کہ اتنے تک کہ آکھے، ہک مسلمان ہے، جانور ذبح کریندا پئے، اوندی چھری اوں کول نہیں پئی چلدی، ایݙی طاقت اس بندے دے نہیں، ٻڈھڑا ہے یا ٻچہ ہے، مشرک آ ڳئے، اس اوندے اتے ہتھ چا رکھے تے اوندی چھری کوں نال چلویندا پئے، انہاں آکھے ایندی وی اے تاں ہی ذبیحہ حرام۔ مکسنگ ہو ڳئی ہے اتھے۔ اور جتھے شبہے آ ونڄن، شبہے والی چیزاں حرام ہے۔ اس ڳالھوں کوئی آ جائے تے کتاب نہیں۔ قرآن کول پچھو، قرآن مستقل شریعت ہے، باقی ونڄݨ دی ضرورت نہیں۔ فلاݨے قیاس، فلاݨا انج تے فلاݨا، اگر او انج ہے تاں مشرک یہودی دا پرے کھڑے، نال مشرک ابو جہل ہی تاں کھڑے تھیا، عتبہ شیبہ وی تاں کھڑے ہے، تاں لہذا قطعاً اے جائز نہیں۔ باقی باقی کہیں دی ملاں نہ ݙیکھاں، فلاݨا ملاں انج تے فلاݨا انج۔ کوئی حجت نہیں مولوی کوئی ساݙے واسطے، کچھ وی حجت نہیں۔ ہر جگہ تے اڄ شخصیت پرستی، لوگ چڑھ کے تے بس فلاں فلاں۔ اسی اس چیز دا میں قطعاً قائل نہ، نہ میرا ایمان ہے اس چیز دے اتے۔ میں قائل ہاں شرع دے دلائل دا، میں بند پابند ہاں اور میں پرست ہاں توحید دا۔ لوگاں کوئی بانبڑ دکھی ہوئی ہے، جیڑھا کوئی جن تے پھرا ونڄے، جن تے تبدیل ونڄے، انہاں دا اپݨا مسلک ہے، فلاݨا ایں نہیں، فلاݨا۔ اسی کوئی، جیڑھا بندہ توحید دا دشمن ہے، چاہے کوئی بھی ہووے، کسی نال ساݙا کجھ نہیں، ساݙا تعلق کوئی نہیں، او اللہ دے قرآن دا دشمن ہے، رسول دا بھی دشمن ہے۔ اس ڳالھوں قرآن دی رو نال ݙٹھا کرو۔ باقی قیاس والے دروازے شروازے کوئی نہیں، کوئی ملاں تہاکوں آکھے قیاس، اور قیاس مولوی و قیاس او کرسی جیڑھا مجتہد ہوسی۔ اڄ کوئی مجتہد کوئی نہیں، کیڑھا مجتہد ہے اڄ؟ شروع کر دے فلاں انج تے فلاں انج تے فلاݨا انج تے فلاں انج تے۔ ݙیکھو جی، اتنی دیوار ہے، اہل کتاب دے من قبلکم دی قید آئی کھڑی ہے۔ تہاݙے توں جیڑھے پہلے لوگ ہن پئے، اور پہلے لوگ او کیڑھے لوگ ہن؟ یہود و نصاریٰ ہن، اڳے آندا ݙو طائفے ہن۔ حتیٰ کہ یہودیاں نصاریٰ توں وی ہٹ کے باقی دے بارے وی اختلاف ہے۔ یہودیاں دے ذبیحہ دے بارے وی اختلاف ہے کہ حلال ہے یا حرام ہے۔ حضرت علی فرماندن، جیڑھے بنو تغلب والے یہودی ہن، انہاں دی کٹھی حرام ہے۔ اگر سارے یہودیاں دی حلال ہے، حضرت علی قرآن دی نص دے خلاف کیوں کیتے؟ اگر کافراں کلوں دی حلال ہے، اگر قیاس جائز ہوندا، امام ابو حنیفہ کیوں آہدا ویندے کافراں دی حرام ہے؟ کیونکہ الکفر ملۃ واحدہ، کفر ساری ہکا جماعت ہے، سارے، چاہے او مجوسی ہے یا قبر پرست ہے، چاہے ستارے پرست ہے یا اڳ پرست ہے، چاہے او بتاں کوں پوڄݨ والے، چاہے او مزاراں کوں پوڄݨ والے، چاہے او مولوی کوں پوڄݨ والا ہے۔ مولوی دے پوڄݨ دا وی اے شرک ہے پیا۔ اللہ دے مقابلے دے اندر مولوی دی ڳل منݨا اے وی شرک ہے، اے وی اونج مشرک ہے جیویں قبر کوں سجدہ کرݨ والا مشرک ہے۔ قرآن دے مقابلے دے اندر امیر دی، پیر دی، بزرگ دی ڳل مقابلے چ منݨا قرآن دے مقابلے چ، اے اوویں مشرک ہے جیویں قبر دا طواف کرݨ والا مشرک ہے، اے اونج مشرک ہے جیویں قبر دے اتے سجدہ کرݨ والا مشرک ہے۔ لہذا قطعاً جائز نہیں انہاں لوگاں دی۔ او لوگ سارے آہدے پئے ناجائز، ناجائز۔ الکفر ملۃ واحدہ، کفر ہکا جماعت ہے۔ اگر اے قیاس کیتا ہویا تاں کݙہیں وی امام اے ڳل نہ آہدے۔ اس ڳالھوں خیال رکھو، قرآن کوں کھولو۔ یہودی او تاں منݨ والے منسوخ کتاب دے، اڄ دا جیڑھا منݨ والا ہے تاں ناسخ کتاب ہے۔ یہودی منݨ والے موسیٰ علیہ السلام کوں، عیسائی منݨ والے عیسیٰ علیہ السلام کوں۔ اس امت دا جیڑھا کلمہ گو ہے پیا، کلمہ پڑھ کے شرک کریندے، اے تاں موسیٰ کلیم اللہ کوں وی منݨ والے، عیسیٰ روح اللہ کوں وی منݨ والے، اور نبی علیہ السلام دا منݨ والے۔ باقی اے قرآن دا منݨ والے، او تورات انجیل دے منݨ والے۔ رتی جتنا وی انہاں دے اندر ملاوٹ نہیں ہو سکدی، ہر ہک وکھو وکھ ہے، اے قیاس ہو سکدا ہی نہیں۔ قرآن توں پچھو، اے مستقل شریعت 30 سپارے۔ ثم جعلناک علی شریعۃ من الامر فاتبعھا۔ میرا سوہݨا، اے قرآن تیکوں شریعت ݙتی سے، ایندے پچھوں چلیں، اگر اس توں توں وی ہٹ ڳیا تاں تیرا ساݙا واسطہ کوئی نہ ہوسی۔ قرآن کول پچھو کہ جیڑھا بندہ کلمہ چھوڑے، اوندا قرآن کے حکم لائے۔ کل پڑھیا تساں سورۃ انعام، مائدہ دے وچ کہ انعام دے اندر پچھے گزر ڳیا ہے۔ پڑھیا ہی تساں کہ قل أندعو من دون اللہ ما لا ینفعنا ولا یضرنا ونرد علی اعقابنا بعد اذ ہدانا اللہ۔ کہ میرا پیغمبر انہاں کوں آکھ، جیڑھا بندہ انہاں کوں سݙے جیڑھا نفع نقصان دے مالک نہیں تاں مرتد ہووݨ والی ڳل۔ جیڑھا بندہ انہاں کوں سݙے جیڑھے نفع نقصان دے مالک نہیں، او بندہ مرتد ہے۔ من اضل، جیڑھا انہاں کوں سݙے جیڑھے سݨدے نہیں، یوم القیامۃ، قیامت تک، لا یستجیب لہ، او جواب نہیں ݙے سڳدے، قیامت دے ݙینہہ تک جواب نہیں سڳدے۔ من اضل، اے سب توں وݙا گمراہ۔ ما دعاء الکافرین وما یؤمن اکثرہم باللہ الا وہم مشرکون۔ اکثر لوگ مشرک ہن۔ قرآن کسی مقام دے اتے اس قرآن دے منݨ والے کوں اہل کتاب نہیں آکھا۔ اگر کسی کوں گمراہ آکھیس، مرتد آکھیس، زندیق آکھیس، کافر آکھیس، مشرک آکھیس، سب کچھ آکھیس، لیکن اہل کتاب نہیں آکھیس۔ جمہور امت دے نزدیک جݙاں قرآن دے اندر مطلق مشرک دا لفظ ٻولا ڳئے، اس وقت او مطلق مشرکاں دے اتے ٻولا ڳئے، اہل کتاب اوندے وچ شامل ہی نہیں۔ اور تساں ویندے آندے ہو، قرآن نکھیڑا کریندا آندے، مشرک دا علیحدہ ناں چیندا آندے، اہل کتاب دا علیحدہ ناں چیندا آندے، ہر ہک کوں وکھو وکھ کریندا آندے، فرق بیان کریندا آندے کہ مشرک اہل کتاب نہیں، اہل کتاب مشرک نہیں۔ مطلق جݙاں ٻولا ونڄے شرک دا ناں، مشرک دا ناں، اس وقت اوندے وچ اہل کتاب شامل نہیں۔ ایہا ڳل کنہاں مولویاں شودیاں کوں وݙی کاوڑ لڳی ہے، بڑی غصے لڳی ہے۔ میں آہدا ملاں کاوڑ کیوں کریندا ہے، سڑدا کیوں ہے؟ میں تے نہیں لکھیا، جمہور امت لکھیا ہے۔ کنز الدقائق دی جیڑھی شرح ہے، اس وچ لکھیا ہے، حوالہ ہے، ونڄ کے باقاعدہ ویکھے ملاں۔ لیکن او شودے کوں تکلیف ہے، درد اٹھدا ہے بھئی میں جو کچھ آکھاں، او قرآن پڑھے ویندا۔ سوال ہی پیدا نہیں، قرآن نہیں۔ جیڑھا کوئی ملاں آکھے قرآن دے خلاف ہووے، کوئی میݙا آکھے یا کوئی ٻئے دا آکھے، قرآن دے خلاف ٻولیسی، اللہ دی قسم ہے، میری زبان بند نہ ہوسی۔ سوال ہی پیدا نہیں ہو سڳدا، میں برداشت نہیں کر سڳدا اوکوں۔ باقی اے جیڑھی میں آہدا ٻیٹھاں کہ جمہور امت پئی آہدی ہے، جمہور امت اس ڳل دے اتے انہاں دا اتفاق ہے کہ قرآن دے اندر مطلق جیڑھا مشرک دا لفظ ٻولا ڳئے، اس وچ اہل کتاب شامل نہیں۔ باقی انشاءاللہ اڳے میں تخصیص کر ݙیساں کہ اہل کتاب جیڑھے لوگ ہیں، ساݙا جیڑھا دعویٰ ہے کہ او لوگ ہیں جیڑھے اپݨی شریعت دے پابند ہیں، اگرچہ ساݙی شریعت دے مطابق او کافر ہی کیوں نہ ہیں، انہاں دیاں کٹیاں حلال ہیں۔ اور اے صرف میں نہیں آکھیا، تفسیر مظہری والے آکھیا ہے، ثناء اللہ صاحب پانی پتی آکھیا ہے، ونڄ کے ویکھو، صرف علامہ احمد سعید خان رحمۃ اللہ علیہ نہیں آکھیا۔ باقی پڑھ کے ویکھو، سورت آل عمران پڑھ کے ویکھو، اللہ تخصیص کریندا آندے اکثر اہل کتاب، لیکن کجھ نہ کجھ داݨے وچوں چھڑیندا، کجھ نہ کجھ وچ ہن پئے، سارے برابر نہیں، کجھ نہ کجھ وچ ہن پئے۔ اے جیڑھے کجھ نہ کجھ بچے ہوئے، اصل ڳل انہاں دی آئی، ورنہ اللہ دا ایک قانون ہی نہیں کہ بعض مشرک دا آکھے حلال ہے تے بعض مشرک دی آکھے حرام ہے، بعض آکھے حلال انہاں نال نکاح کرو، بعض آکھے نکاح۔ اے قرآن انج نہیں کریندا۔ جیڑھا قانون وی ہے، پیغمبر کوں وی ݙتس اگر قانون تاں امت واسطے برابر ہے، جیویں امت دے قانون ہے، ایویں پیغمبر دا وی قانون۔ ساریاں واسطے قانون برابر ہوسی۔ اللہ اے کیا آکھے جو اے امت دے مشرک دی تاں ٹھیک ہے، مکے والاں دی تاں حرام ہے، تے باقی جیڑھے پچھلے مشرک ہن انہاں دی دٻی رکھو، کھادی پیتی رکھو۔ سوال ہی پیدا نہیں ہو سڳدا۔ اگر اے ڳل ہوندی تاں حضرت علی کرے تے بنو تغلب والاں دی حرام۔ اور باقی وی اگر کوئی یہودی نبی علیہ السلام دی بعثت توں بعد کوئی بندہ اپݨے آپ کوں یہودی آکھݨ لڳ ڳئے، تاں وی اوندی کٹھی حرام ہے۔ ویکھ کے ݙیکھو فقہاء دی کتاب۔ نبی علیہ السلام دی تشریف آوݨ توں بعد اگر کوئی ناں دا یہودی بݨ ڳئے، او لکھ دفعہ آکھے کہ میں اصل ہی پیدائشی یہودی ہاں، میری نسل ہی یہودݨ، میں اصل ہی پچھوں آندا پیاں، تاں وی اوندی ذبیحہ حرام ہے۔ بعد وچ اگر دعویٰ کیتے بعثت توں بعد کوئی مسلمان رہی، اللہ نہ کرے، اللہ نہ کرے، اس اسلام کوں چھوڑ کے مرتد بݨیا ہے، یہودی بݨ ڳئے، آہدے میں یہودی ہاں، یا آہدے میں عیسائی ہاں، یہودی بݨ ڳئے، نصرانی بݨ ڳئے، اسلام توں ہٹ کے سارے آہدے پئے نے مرتد ہے، ایندی کٹھی وی حرام ہے۔ حالانکہ بݨا تاں یہودی ہے، یہودیاں دی مطلق حلال ہے، بس حلال تاں ہووݨی چاہیدا ہے۔ نصرانی بݨیا ہے، حلال ہووݨی چاہیدی ہے، لیکن نہیں، ساریاں لکھیا ہے کہ مسلمان بندہ اگر ہا، ہٹ کے یہودی بݨ ڳئے یا عیسائی بݨ ڳئے، اے مرتد ہو ڳئے، ایندی ذبیحہ حرام ہے۔ اس ڳل لوکاں غلط تے مغالطے چاڑھے ہوئے، بادشاہ فلانا ہے، اے اتنا اختلافی مسئلہ ہے، علماء چ راہوݨا چاہیدے، فلاں۔ علماء کیوں راہوݨا چاہیدے؟ علماء کوئی وکھرے؟ علماء چ راہوݨا چاہیدا ہے۔ کوئی اختلافی نہیں، صرف ملا اختلاف کیتا ہے۔ امامہ تک، اربعہ تک، اڄ دی تک کئی اختلاف ہی نہیں کیتا صوفیہ دے وچ، کئی اختلاف کیتے۔ اڄ دے ملا اختلاف کیتے، اڄ دے ملا پیٹ دی خاطر اختلاف کیتے۔ اے ݙی مرݨا ضرور ہے، مر ونڄݨے، ہمیشہ نہیں رہݨا، لیکن اڳے اللہ کوں جواب دہ وی ہووݨا ہے۔ ساݙے کول اللہ پچھݨا ہی ہے، اگر غلط اڄ سبق پڑھا کے ویسوں، ݙینہہ قیامت کوں اللہ کوں کے اساں منہ ݙکھاوݨے، کے جواب ݙیسوں؟ اس ڳالھوں اللہ دا ناں ہے، غلط مسئلے بیان کرݨ دی ضرورت وی نہیں۔ اڄ دا قرآن مستقل شریعت ہے، کوئی تہاکوں آکھے، اوکوں آکھو قرآن چا گھنا۔ اساں اے ݙیکھݨا ہے کہ جیڑھا نبی علیہ السلام دا منݨ والا امتی ہے، اے بندہ اگر اسلام توں پھر ونڄے تاں قرآن ایندے تے حکم کے ہے۔ جتنے وی قرآن حکم لائن، زندیق دا لائس، مرتد دا لائس، مشرک دا لائس، کافر دا لائس، سارے حکم احناف ہی لیندے پئن کہ انہاں ساراں دی حرام۔ اڄ دی تک کہیں کوں پتہ ہی نہیں لڳا۔ اگر اس ڳل دے اتے آؤ تاں وت تہاکوں میں تاں ساری امام ابو حنیفہ رحمہ اللہ دے فقہ دے اتے وی طعن تشنیع کرݨی پوسی کہ او کوئی قرآن سمجھ نہیں آیا۔ ݙو ڳلاں منݨیاں پوسن، یا او حلال ہے انہاں لوکاں دی جیڑھے اپݨے اعتبار نال مسلمان ہن، تے یا وت اپݨے مورد دے اتے بند ہے، کیونکہ مثل معقول اور مثل غیر معقول، جیڑھا مثل معقول ہووے او تاں قیاس ہو سڳدے، جیڑھا مثل غیر معقول ہووے، اوندے اتے نص آ ڳئی ہووے، او اپݨے مورد تے بند ہوندا ہے، او اڳے قیاس نہیں ہو سڳدا۔ استاد محترم، نبی علیہ السلام نے جو امی عائشہ رضی اللہ عنہا کے سوال پر فرمایا تھا کہ بسم اللہ پڑھ کر کھا لیا کریں، ملا کہتے ہیں وہ اس لیے کہا تھا کہ ان کو ذبح کا طریقہ نہیں آتا، انہاں کوں ذبح۔ ہاں پترا، تے ملا دے خلاف ڳل ہے نا، ملا دے خلاف ہی ڳل ہے نا، خلاف ہی ڳل ہے نا، ملا دے اپݨے خلاف ڳل ہے۔ کیوں؟ کیونکہ او پہلے نہیں کھاندے نا تے تاں پئے پچھدے نا، نہیں کھاندے تاں پچھدے نا۔ اور ڳل ہے نویں مسلماناں دی، جیڑھے نویں مسلمان ہن، آیا انہاں دی ذبیحہ ساݙے واسطے حلال ہے یا حرام ہے؟ اساں کیا کروں؟ اللہ دے رسول فرمایا، بسم اللہ پڑھ کے کھا گھدا کرو۔ اگر او ہر ہک دی کھاندے ہوندے تاں پچھݨ دی ضرورت وی کوئی نہیں، پچھݨ دی لوڑ وی کوئی نہیں، اگر ہر ہک دی کھاندے ہوندے۔ باقی بسم اللہ پڑھݨ نال کوئی حلال نہ ہوویسی، یعنی مسلمان ہن، تساں جیویں اڳے بسم اللہ، اللہ دا ناں گھن کے کھاندے ہو، ہݨ وی ایویں کھا چھوڑو۔ اے مطلب نہیں جو اگر کوئی ہک ذبیحہ دے اتے ناں نہیں پڑھ، ذبیحہ کریندے ٹائم تکبیر نہیں پڑھدا، بھل ڳئے، تے کھاندے ٹائم بسم اللہ پڑھے، حلال ہوویسی؟ قطعاً نہیں۔ اور اے وی یاد رکھو، نفس جانور دے اندر اصل حرمت ہی ہے۔ نفس جانور وچ اصل حرمت ہی ہے۔ ویکھو، حلال جانور ہے، ڳاں ہے، منجھ ہے، ٻکری ہے، ایویں مرغی ہے، اپݨی موت آپ مر ونڄے تاں او کے ہے؟ حرام۔ اگر حلال تے تاں تھیسی جݙاں او طریقہ شریعت والا اپنایا ویسی۔ اگر اپݨی موت مرسی تاں کے مرسی؟ حرام۔ تاں معلوم ہویا نفس اصل جیڑھی ڳل ہے او حرمت والی ہے وچ۔ اور وہ پاک کیویں ہوسی؟ یا مسلمان بندہ ہوسی تاں ہی پاک ہوسی۔ اگر مسلمان نہیں، ذبح کرݨ والا مسلمان ہووے، تکبیر وی پڑھے، صحیح طریقے نال ذبح کرے، تاں او پاک بݨسی۔ کیوں؟ مشرک تاں خود پلیت ہے، نجس ہے۔ اصل چیز پاک کرواوݨی ہے، نجس پاک نہیں کریندی ہوندی۔ اے ہمیشہ ایک کپڑا ہے، اس کپڑے دے اتے کوئی پلیت چیز لڳ ڳئی ہے، گندا پاݨی لڳ ڳئے، میں لکھ دفعہ وی اس کپڑے کوں پلیت پاݨی نال دھوواں، پاک نہ ہوسی۔ اساں تاں جانور پاک کراوݨا ہا، تے پاک او کریسی جیڑھا مسلمان ہوسی، صحیح معنی ہوسی، طریقہ شریعت دے مطابق ہوسی۔ جیڑھا خود مشرک پلیت ہے، انما المشرکون، عقیدے دے اعتبار نال ٹٹی ہے، گندگی ہے۔ تاں تے امام شافعی آہدے، وقت دا قاضی وی مسجد وچ نہ ٻاہوے۔ مشرک آسی، مشرک کوں مسجد وچ آوݨ دی اجازت نہیں۔ اور ٻیا جسم دے اعتبار نال ہووے یا نہ ہووے، وکھری ڳل ہے، علیحدہ مسئلہ ہے۔ عقیدتاً تاں ٹٹی ہے نا، نجس ہے، عقیدتاً تاں گندگی ہے، پلیتی ہے۔ اور جݙاں اساں پاک کراوݨے، جیڑھا آپ پلیت ہے، پاک نہیں تھیندا، ساکوں کے پاک کر ݙیسی؟ تاں لہذا اس ڳالھوں ذبح کرݨ والا مسلمان ہو، ورنہ باقی جتنے بے دین آلے، کہیں کول نہ کرائے کرو تے نہ کہیں کول گھدی کرو۔ لکھ دفعہ مولوی تہاکوں آکھے رہندے، اہل کتاب ککھ اہل کتاب نہیں، صرف پیٹ دی پوجا۔ اور اگر اے ݙیکھݨا ہوئے، نیلوی شاہ صاحب رحمۃ اللہ علیہ دی کتاب وی ہے ذبائح دے اتے، باب پورا کتاب ٻدھی ہے انہاں، اور نہ فرمائے نے نہ اے اہل کتاب ہے، نہ اہل کتاب دے حکم وچ ہے۔ بڑی بہترین کتاب ہے۔ اللہ دے رحمتاں ہوون اس دے اتے۔ باقاعدہ بحث کیتی ہے، بعض لوگ آہدن اہل کتاب مشرک کوں، بعض آہدن اہل کتاب دے حکم وچ ہن۔ انہیں ݙو ڳلاں چھیڑیاں وچ، نہ اہل کتاب ہن، نہ اہل کتاب دے حکم وچ۔ طاہر رحمۃ اللہ علیہ دا وی حوالہ گھن کے آئے، اور تے ناں چا کے ݙسائے۔ تساں پڑھ کے ویکھو، لبھو کتاب اور مطالعہ کرو انہاں کتاباں دا، ویکھو انہاں لوگوں۔ صرف اڄ دا ملا اٹھی کھڑے ݙو چار، جا کے باز باز جیویں، خبردار کہیں دی ڳل معتبر نہیں۔ ہاں، اے بکواس کریندا کھڑے تاں مطلق اعلان ہے، ورنہ ثواب والی ڳل تے ککھ نہیں اس دا۔ الا بقایا من اہل کتاب والی حدیث مکمل، جزاک اللہ۔ والک صاحب لکھوا دیں، انشاءاللہ لکھوا دوں گا، مکمل بحث کرویساں علیحدہ۔ حوالہ میرے کول اتھے لکھا ہوئے، ذہن کونی میرے کول۔ ایکوں تاں بے ایمان کوں مسجد دی وڑݨ دی اجازت ہی کوئی۔ انہ لفسق، فسق دا اعلیٰ درجہ ہے کفر۔ فسق دا اعلیٰ درجہ کفر ہے۔ جیڑھا اے کھاسی، حرام کوں حلال سمجھیسی، او کفر دے، قرآن دے آیات دا منکر بݨسی۔ باقی ملا لکھ تاویلاں کریندا رہوے، ملا آں بشرط کہ چپ نہ شون۔ ملا ہوندا وی اوہے جیکوں چپ نہ آوے۔ جیڑھا چپ کر ونڄے، اوکوں کوئی ملا آہدا نہ۔ لکھاں تاویلاں مریندا رہوے، سب کجھ اپݨے ذہن نال لڑیندا رہوے، لیکن انشاءاللہ حوالے والی ڳل کوئی نہیں۔ چلو، ان الشیاطین لیوحون الی اولیائہم لیجادلوکم، بے شک شیطان وسوسے ڈالتے ہیں اپݨے دوستوں دی طرف۔ کیوں وسوسے پیندے؟ جیڑھے توں قربانی کریسیں، او وی قربانی کریسی۔ توں حصے پیسیں جانور اچ، توں آکھسیں چھی حصے مکمل ہن، ستویں دی ضرورت ہے۔ او آکھسی میکوں رلا چا، توں آہدیں نہیں رلیندا۔ بھڄ ونڄ، نہیں رلیندا۔ چھیاں دی قربانی برباد نہیں کرݨی۔ اوکوں غصہ چڑھسی، شیطان آکھسی تیکوں مسلمان نہیں سمجھیندا۔ تیکوں مسلمان سمجھیا، ڳوانڈھی ہاسے۔ ہکے دروازہ ہئی سا تیݙا سارا۔ ہک ٻئے کول ݙے گھن اڑا پیا۔ کٹھے راہندے ہاسے، ݙیکھو تیکوں مسلمان نہیں سمجھیندا۔ جیڑھے اے کرسی، شیطان اوندے ذہن اچ وسوسے پیسی، لیجادلوکم، او تیݙے نال لڑسی، تیݙے نال بھیڑیاں مریسی۔ ہیں، پچھے او تیکوں آکھسی پٹرول تے تیل حرام ہے، چینی حرام ہے دکان دی، مشرک دی دکان توں چینی نہیں گھننی چاہیدی، پٹرول نہیں پواݨا چاہیدا پمپ دا۔ مولویاں دے اے دلیلاں نہیں، اے کس کافر دا قول ہے؟ کافر دے ذبیحہ دا رولا ہے، مطلق کافر دی تاں روٹی وی گھر دی جائز ہے، سارے فقہا نہیں آکھا۔ ڳل مسئلے دی ہے، چینی کوں ذبح کیتا ویندا رہندے، چلو کوئی ذبح کر کے ݙیوے تاں ٹھیک ہے، نہ کھاساں۔ تیل کوں کٹھا ویندا رہندے، تکبیر پڑھݨی پوندی ہے، روڈاں دے اتے نہیں چلݨا چاہیدا۔ ایندا مقصد ہے اسی نہ چلیے، کوئی ڳل نہیں، تو باقی جیڑھا بے دیناں نال رلا رہوے، او خیر۔ اے اسلام صرف ساݙے واسطے۔ شکر اتنا تاں پتہ لڳے نا بھئی علامہ مسیح خان وچ اسلام ہے، باقی والی ڳل کوئی نہیں۔ ہیں؟ آپ صلی اللہ علیہ وسلم نے امی عائشہ رضی اللہ عنہا سے جو فرمایا کہ بسم اللہ کیا کر، کہا کیا کرو، اچھا۔ اس مراد یہ ہے کہ گوشت دینے والے کوئی بھی ہو، کہ مسلمان بھی اور دوسرے عقیدے والے بھی گوشت دیتے تھے، تو اس میں ذبیحہ حرام ہونے کا جواز نہیں۔ اور بچو، اتھے واضح مسلمان دی ڳل، اس حدیث وچ واضح مسلمان دی ڳل ہے کہ ساکوں جیڑھے نویں نویں مسلمان تھئے تے گوشت آ ݙیندے نے، اندر بارے کے۔ اماں عائشہ کولوں مسئلہ آ پچھو دے۔ اماں سئیݨ، عورتاں لڑکیاں جیڑھیاں ہوندیاں، اے گݙی گݙے بݨیندیاں، بݨیندیاں، چھوٹے چھوٹے گݙیاں گݙے بݨے پئے ہوندے ہن کپڑے دیاں۔ اڄ تاں اوہ بڑیاں بڑیاں ملدیاں نا، پہلے لڑکیاں کپڑاں دیاں بݨیندیاں ہوندیاں ہن، انہاں دے سر وی دھاڳا مریندیاں ہوندیاں ہن تے نکیاں نکیاں بڑیاں سجائی پئیاں ہوندیاں ہن۔ گھر مٹی دیاں بݨیندیاں ہن، کوڈلی بݨیندیاں ہن انہاں دیاں۔ وت گݙی تے گݙے دا منگیوا کریندیاں ہن۔ وت انہاں دے جشن چڑھیندیاں ہن۔ وت انہوں اپݨی دیگ چاڑھ باندیاں ہن، دیگڑے شیگڑیاں۔ لیکن دور جاہلیت دے وچ جیڑھے ہن، اس ٹائم دے لوگ گݙی تے گݙے کر کے تے عورتاں کریندے ہن۔ آیا کوئی اس قسم دی اگر گݙی گݙے تے شادی دے اتے خیرات کرے تاں کیا اوندی اے ٹھیک ہے ذبیحہ؟ اماں عائشہ فرمایا، نہیں، او وی حرام۔ اے من دون اللہ دے اندر ہے، غیر اللہ واسطے۔ اس ڳالھوں لیجادلوکم، تیرے نال جھڳڑا کریسی، تیرے نال لڑسی، تیرے نال بھڑسی، قربانی دا گوشت ݙیوا بھڄیسی تیکوں، توں آکھسیں میں نہیں کھاندا تیرے ہتھ دی، او واپس ول ویسی، وت او تیکوں آکھسی مسلمان نہیں سمجھیندا ساکوں۔ وت ایویں کوئی گھر اوندی ٻکری مرسی، آپ چھرا چا پھریسی، وت تیرے ہتھ، کہیں دے ہتھ تیکوں خیرات ݙیوا بھڄیسی، کݙہیں تیری کندھ دے اتوں تیرے گھر دے وچ سالن کٹوری ݙیوا بھڄیسی۔ تیں نہیں کھاوݨا، شیطان اوندے دل وچ وسوسہ پاوݨے، ݙے کے مسلمان نہیں سمجھیندے۔ لیجادلوکم، او تیرے نال لڑسی، تیرے نال بھیڑی بھڑسی، تیرے نال جھیڑا لیسی۔ سب توں ہلکا جھڳڑا کیڑھا ہے؟ ہک ٻئے نال جھیڑا لاوݨا۔ جھیڑا لاوݨا سمجھدے ہو؟ ہاں؟ اڳے مشہور ہوندا بھئی، اے سے نہیں ہوندی، سے کنڈیاں آلی۔ اے بھئی کنڈا پور کھڑا ہوندا کہیں دے گھر، اتھوں تے جھیڑے لڳ ویندے ہوندے۔ اے انہاں چ مشہور ہوندا بھئی لاؤ تے جھیڑے لڳ ویندے ہوندے۔ اے جھیڑا لیسی تیرے نال، مئیاں آلی کار ݙسکسی تیرے نال، رٹھیوے کریسی تیرے نال۔ اے تیرے نال بھیڑیاں بھڑسی، جھڳڑے کریسی۔ اے جھڳڑے کرݨ دی وجہ کیا ہے؟ توں ایکوں جیڑھے کش نہ گھنسیں، اس وقت شیطان لیوحون الی اولیائہم، انہاں دے دل وچ وسوسہ پیسی، تیکوں مسلمان ہی سمجھیندا۔ توں ایݙا نمازی ہیں، توں تہجدی ہیں، اے تازہ حج کر کے توں آئیں، ٻال تیݙے ایݙے پکے مسلمان ہن، توں روزہ نہ چکیندا، زکوٰۃ توں ݙیندا ہے، غریب مسکین کوئی دروازے تے آوے تاں خالی نہ ولیندا، ہر مہینے توں پھنڈر کونے تے کھویندے لوگاں کوں، اتنے توں صدقے ݙیندا ہے، اتنا مال خرچ کریندا ہے، اے کریندا ہے، او کریندا ہے، صاف ستھرا ہوئے، وضو کیتا ہی تے تاں ذبح کیتی وی، وت وی اے تیرا نہیں کھادا۔ شیطان ایہو جے دل وچ خیال پیسی، جیڑھو پیسی، لیجادلوکم، او تیرے نال جھڳڑے کریسی۔ میں ہک جگہ تے ڳیا اپݨے علاقے چ، میں لاوݨا مرغی، تے میں اس کوں آکھیا بھئی بابا، اورے مرغی تے ݙے نا زندہ۔ او پہلے مرغی نپے نا، ہاں پترا کتنی گھنسیں؟ میں آکھیا چلو تول ہی زندہ کوں۔ اس مرغی کوں تولا، تول کے نا تے جیڑھے ہݨ چھری چائی کھڑے، میں آکھیا اورے بابا، اورے مرغی ݙیویں نا۔ او سمجھے گھر نے پئے جیندی۔ میں مرغی گھدی چا تے میں آکھیا اورے ݙیویں نا ذرا میکوں چھری وی۔ میکوں آہدے، لازم تاں ویندا رہ ڳیا۔ پر میں کے اوندے کوں ویکھݨا ہا۔ چھری میں گھدی چا، میں اتھے ذبح چا کیتی۔ ذبح کر کے، ہاں بھئی ٹھیک ہو صاحب۔ پترا میں ڳل سمجھ ڳیا۔ میں ڳل سمجھ ڳیا۔ میں آکھیا بابا پتہ لڳ ڳیا ہوسی تیکوں۔ آکھیا ہاں لڳ ڳئے۔ اے میکوں پتہ ہے جتنے وی اتھاں نال والے ٻیٹھے نے بغیر وضو توں ذبح کریندے۔ تیں اس ڳالھوں ذبح کیتی ہے میرے کولوں۔ میں جݙاں حج تے ڳیا، حج تے میں ڳیا، میکوں اتھاں پتہ لڳے جو مرغی یا کوئی جانور ہووے، وضو کر کے ذبح کرݨا۔ ہاں پترا، توں ہی سچے۔ میں ہک وقت بابا میکوں تے ایہو شک ہا۔ ہݨ کیا پتہ جو توں توڑی وضو نہ کیتا ہووے، توڑی صابݨ بوائے نال دھو کے آویں، تاں وی حرام ہے تیری۔ اے ڳل تاں کوئی نہ، لیکن بابے کوں آپے توں کھٹکی، میں کہ ڳل ہی ہے کہ ہاں بس ہݨ تاں پتہ ہوݨا چاہیدے میں وضو ہو، میں باوضو ٻاہنا، میکوں پتہ ہوݨ لڳے، اے واقعی جتنے ٻیٹھے نا کہ بے وضو کرے، ذبح کرے، میں کہ ڳل ہی نہیں ہے۔ توں وضو نہ کر تے بھاویں ڈیٹول استعمال کر، پہلے توں اپݨے اندر دی صفائی تے کر۔ اس ڳالھوں لڑائیاں پیسے تہاݙے نال۔ اݙے تے ویسو، اڳلے کھڑے ہوسن 10، تساں گوشت گھنݨا ہوسی، سارا نے اوکوں آکھسے، بابا ݙے چھری میں ذبح کرینداں۔ جیڑھے چھری گھنسے، اڳلے کھڑے ہوسن، ہاں ݙٹھی ہے، تیݙے ہتھ وی نہیں کھاوݨ۔ توں ونڄ نہ ولا ونڄ انہاں دے پچھے نماز پڑھ۔ پڑھ۔ ہیں؟ تیݙا جمعہ اتھاں نہیں، کریں کریں انہیں ہی بھڄ پوندے تے انہیں چس زیادہ آندی ہے کھڑے۔ ہیں؟ توں اتھاں کھڑدا ہے نا، ہݨ ݙٹھے، ݙٹھے چھوہر ہو کے خراب کریندا۔ اے کیڑھے؟ اے کریندے انساناں چوں شیطان ہوسن، جیڑھے اوندے کن بھریسن۔ نہ ݙتی کر انہاں کوں، اے فلاں تھی ویسی آ، تیݙی دکان بند تھی ویسی، اے گاہک خراب تھیسن، سارے گاہک اعتبار تیݙے تے نہ کریسی، اعتبار اٹھ ویسی تیݙے اتے۔ سارے ہکو چھوہر آ کے پوری ݙیہاڑ توں ذبح کریندا رہندے، پنج وقتی نماز پڑھدے، جوڑا توں ٻیا رکھی کھڑے، اتھاں جوڑا ٻیا استعمال کیتی کھڑے، اے تیݙے بندے تیݙے گاہک خراب کیتے، اے کیتا ہی، ݙیکھ بندے متنفر ہو کے ویندے پئے۔ او فلاݨا بندہ میں ݙیہدا کھڑا ہم، اے کل جیڑھے آئے، تیݙے کول گوشت گھنوں جیڑھے ݙٹھے چھوہر کوندا کھڑے، او ہٹا ڳئے، ݙٹھی، اے سارا کم تیݙا خراب ہوندا پئے۔ توں ایویں کم نہیں، اے کیڑھے کن بھریسن؟ اے شیطان دے کریندے۔ من الجنۃ والناس، اے انسان ذہن ہی سٹیسن، دکانداری خراب تھیسی آ، اس قسم دے کم ہوسن۔ جݙاں توں اوکوں آپ نہ کھووݨ ݙیسیں، لیجادکم، تیݙے نال کیا کریسی؟ ہاں، وت آ ویسی 10 محرم۔ ہاں بھئی، او آ شئے ونڈیندے پئے 10 محرم۔ اے لے لے۔ توں آکھسیں گھن ونڄوں نہیں۔ قبراں تے مار، او شئے نہیں گھن۔ ساݙی ونڈا ونڈا قبراں دے اتے، ہیں؟ وت آ ویسی 12 محرم۔ ہاں جی، اے تھالی چاولاں دی نپ گھنو۔ وچ تھالی کوئی توں جیڑھے ݙیکھسیں ویندا بیدام وی ہوسن۔ ہیں، وچ چھوارے وی ہوسن، رتے پیلے وی ہوسن۔ تے توں آکھسیں او موذیا پرے ہو ونڄ، لے ونڄ اپݨے کول۔ وت تیݙے نال لڑسی او۔ ہیں، قل خوانی پکیسی، سارا دے گھر ݙیوا بھڄیسی، تیݙا ٻوہا ہی کھڑکیسی، آ نکل آ، گھن ونڄ۔ اڳوں موبائل دی آواز ہوسی، اپݨے کول لے ونڄ، جلدی نسݨ آلی کار۔ وت تیݙے نال لڑسی، ݙٹھی، اے تیݙے پیو دی خرید کوں جائز نہیں سمجھیندا۔ تیݙے پیو دی خرید کوں وی اے جائز نہیں سمجھیندا۔ تیݙے پیو کوں چنڳا نہیں، تیݙے پیو کوں اصل چنڳا نہیں ڄاݨدا، خرید تاں چنڳی نہیں سمجھیندا۔ اے تیݙے پیو کوں چنڳا سمجھیا تے جنازہ نہ پڑھیا تیݙے پیو دا۔ ہیں، چنڳا سمجھیا تے دعا نہ منگیا تݙے تے ہتھ اٹھا کے۔ تیݙے پیو کوں چنڳا سمجھیا تاں گوانڈھی ہئی، ترائے ݙینہہ تیݙے نال تݙے تے ٻیٹھا رہوے، ڳکڑا نہ بݨیا۔ تیݙے پیو کوں چنڳا سمجھیا تے پہلے پہلے آیا کھڑا ہویا۔ ہاں، ایکوں تاں اساں آکھے قبر چا کھٹوائی، آکھے موذیاں دی قبر نہیں کھٹیندی ہوندی۔ اے قبر مسلماناں دی ہوندی، بے دینیاں دی قبر مشرکاں دی نہیں ہوندی۔ انہاں واسطے ککڑ نال ڳڑا کھٹݨا پوندے، کھٹ کے تے وچ سٹݨا پوندے۔ ݙیکھ، باقی ساریاں دی کھٹیندے، ساݙی اے نہیں کھٹیندے۔ اے تیکوں اس قسم دے چا کے کجھ انساناں چوں شیطان، کجھ جناں چوں شیطان، لیجادلوکم، او تیݙے نال بھڑسن، جھڳڑے کریسن۔ لیکن خیال رکھیں، نذر و نیازاں دے تیکوں تھالیاں آ ݙیون، بھاویں 12 رجب دے کو کوڈے آ ݙیون، کنجر منیسن، حضرت معاویہ دی موت دے اتے خوشیاں منیندے ہوسن، پیغمبر دی وفات دے اتے ودے جشن منیندے ہوسن۔ ہائے، اے اپݨے سارے بدعت آلے کم کڈھی ودے ہوسن تے نویاں نویاں شیرنیاں ودے تقسیم کریندے ہوسن، جوس کھڑے تقسیم کریندے ہوسن۔ خیال رکھیں نہ گھنیں تو اگر تیں نذراں آلیاں چیزاں تے انہاں دیاں گھن کے چا کھادیاں، ان اطعتموہم، اگر توں عقیدہ انہاں آلا چا من ڳیا یا عمل تیں انہاں چا کیتے، توں وی انہاں دی طرح ݙیکھ کے تے اے حرکتاں جمعراتاں شروع کر گھدیاں، توں وی ایویں جشن مناوݨے شروع کر ݙتے، توں وی ایویں مویاں دے اتے خوشیاں مناوݨ لڳ ڳیا، توں وی قبراں دے طواف کرݨ لڳ ڳیا، توں وی درباراں تے ونڄ کے دیگاں چاڑھݨ لڳ ڳیا۔ اگرچہ تیرا نظریہ کیوں نہ ہووے کہ نہیں سݨدے، نہیں ڄاݨدے، نفع دے مالک نہیں، لیکن ونڄ کے وت وی درباراں تے توں دیگاں چاڑھیں، تاں وی ونڄ کے مٹھائیاں تقسیم کریں، تاں وی توں ونڄ کے اتھے چھاڑ پاویں، لائٹاں جلاویں، بتیاں جلاویں، اتھے ونڄ کے تیل سٹیں تے ٻالیں، قبراں کوں غسل ݙیویں، نظریہ نہ وی ہووی سݨݨ والا، تاں ان اطعتموہم، اگر تیں انہاں جیہیاں حرکتاں کیتیاں، انہاں دی اطاعت کیتی تاں سݨ گھن، انکم لمشرکون، توں وی مشرک۔ تیݙے مشرک ہووݨ اچ شک، کلمہ وی انہاں لائس تحقیق دا، تحقیق دا کلمہ لائس۔ جتھاں تیݙی ساݙی زبان اچ قسم دا معنی آوے، میں اللہ قسم چا کے آہدا وت توں اوہے بے ایمان ہوسیں جیویں او بے ایمان ہوسن۔ اس ڳالھوں تک ایمان وی سلامت نہیں رہ سڳدا جب تک مشرک بے دین بدعتی نال بائیکاٹ نہ کریسیں۔ او تک تیرا ایمان ہی سلامت نہیں رہ سڳدا، او تک تیرا ایمان ہی سلامت نہیں رہ سڳدا، جب تک تیݙے بھانڈے اس توں جدا نہ ہوسن، جب تک تݙی بسترا جدا نہ کریسیں، گلاس جدا نہ کریسیں، جے تک رہݨ، کھاوݨ، پیوݨ، رہائش جدا نہ کریسیں، او تک تیرا ایمان سلامت نہیں رہ سڳدا۔ صحابی آکھیا، یا رسول اللہ، اساں شکار کریندے ہیں، اہل کتاب دیاں زمیناں چ ونڄ کے کریندے ہیں، لیکن یا رسول اللہ، ساݙے کول بھانڈے نہ ہوون، اساں پکاوݨا ہوندے شکار، کے کروں؟ فرمایا، اگر تہاݙے کول شکار، بھانڈے، پہلی ڳالھ تاں اپݨے بھانڈے رکھے کرو، بھانڈے ہووݨے چاہیدے تہاݙے کول، دیگڑی، چمچہ، پیالے، ہر چیز۔ اگر تہاݙے کول اپݨے موجود ہوون تاں اہل کتاب دے بھانڈے چ پکاوݨا وی ٹھیک ہے۔ اگر تہاݙے کول برتن موجود نہ ہوون تاں وت جیڑھے انہاں کول برتن گھنائے، چنڳا کر کے اوکوں منجائے، ستھرا کر کے، چنڳی کر کے کچی لوائے اوندی اندروں، چنڳا دھو دھا، صاف دھوا کے، دھو کے بعد وچ اپݨے کھاݨے انہاں وچ پکائے۔ جیڑھا رسول بھانڈے وی اپݨے ہوندے ٻئے دا استعمال نہیں کرݨ ݙیندا، او کینج ہو سڳدے؟ تاں سارے جتنے مشرک ہن بھئی اہل کتاب، انہاں دے کٹھے کھاوݨ دے۔ بھانڈے تے لڳڑی ہے تاں کوئی کنوں گوشت ہے۔ اے تاں ودا ہوندے معاش ہو، خیر ہے، کوئی ڳل نہیں۔ آخر کے کریے، کݙے کݙے آخر جیندے جہان دو ہے، وسݨا ہی تاں ہے نا۔ جیندا جہان دو ہے، آخر گوانڈ ہے، محلہ ہے، محلے دے ہیں پئے بس۔ اے اوہا ڳل ہے۔ آکھے جیڑھی رن بدکار، اوہا محلے دی سردار۔ جیڑھی رن ہی بدکار، اوہا محلے دی سرداری والی ڳل۔ محلے دی دعائیں کے کری؟ بچو، جتھے شریعت دا مسئلہ آ ڳیا نا، قرآن دا، محلہ تاں وݙا دور دا ہے، سکے پیو نال ہی ڳل کوئی نہیں۔ جتھے شریعت دا مسئلہ آ ڳیا، محلہ تاں وݙا دور دا ہے، دروازہ وݙا دور دا ہے، رشتہ داری وݙی دور دی ہے۔ جتھے شریعت دا مسئلہ آ ڳیا، اتھے تاں پیو پتر والے رشتے وی ترٹ ویندے۔ اتھاں تاں پیو پتر والے رشتے ترٹ ویندے۔ اتھاں تاں بابا والے رشتے وی نہیں رہندے، شریعت دے مطابق تاں باپ ہی نہیں رہندے ہن۔ جتھاں شریعت دا مسئلہ آ ونڄے، اتھاں تاں وراثتاں وی ختم ہو ویندیاں ہن۔ إن أطعتموهم إنكم مشركون۔ اس ڳل امام رضا فرماندے، جیڑھا بندہ اللہ دے حلال کوں حرام سمجھے یا اللہ دے حرام کوں حلال سمجھے، او بندہ مشرک۔ چلو۔ أو من كان ميتا فأحييناه وجعلنا له نورا يمشي به في الناس۔ مشرک تے کافر دے مابین فرق بیان کریندا پہلا، مثال پیش کر کے۔ أو من كان، جو کوئی میتا، مردہ، فأحييناه، پس ہم نے اس کو زندہ کیا، وجعلنا له نورا، بنا دیا ہم نے اس کے لیے نور، روشنی، يمشي به، چلتا ہے اس روشنی کے ساتھ، في الناس، لوگوں میں، كمن مثله في الظلمات، مثل ہو سکتا ہے اس شخص کے جو ہو اندھیروں میں، ليس بخارج منها، نہ نکلنے والا ان اندھیروں سے۔ كذلك، اے كذلك علت ہے ليس بخارج دی، کہ او نہیں نکل سکدا۔ اس ڳالھوں زين للكافرين، مزین کیا گیا ہے کافروں کے لیے، ما كانوا يعملون، جو کچھ وہ عمل کرتے ہیں۔ اب دیکھو، مثال ہے مشرک تے کافر اور مومن دے مابین فرق دی۔ مشرک تے کافر ہے مردہ، مشرک تے کافر ہے، تے مومن مسلمان ہے زندہ، مسلمان ہے۔ نورا توں مراد ہے ایمان۔ پہلے سارے ہکا چیز، وت جیڑھا مسلمان بݨے، اے بݨ ڳیا روشنی، اے بݨ ڳیا زندہ۔ کافر مشرک ہویا مردہ۔ تے اے زندہ ہوئے جیڑھے ایندے وچ ایمان آئے، ایمان دی روشنی پھیلی، روشنی پھیلی ہے۔ تے جیڑھا روشنی آلا ہووے بندہ، او کتنے کتنے سفر کر ویندا، لوکاں دے وچ چلدا پھردا رہندے۔ ایمان اوندا محفوظ رہندے، لوکاں دے وچ رہندے۔ اور ہک بندہ او ہے جیڑھا اندھیرا چ رہندے، مشرک تے کافر رہندے ظلمات اچ، شرک اچ رہندے، کفر اچ رہندے، بدعات اچ رہندے، اور کݙہیں شرک، کفر، بدعات اچوں نکلݨ دی امید ہی کوئی۔ ہک بندہ مسلمان ہے، اوندے اچ ایمان ہے، سارے دی روشنی اچ رہندے۔ او ہے زندہ، مشرک ہے مردہ۔ کیوں مردہ ہے؟ شرک اچ رہندے، کفر اچ رہندے، بدعات اچ رہندے۔ اے ہے مردہ، ظلمات اچ ہے، اور کݙہیں نکلݨ دی امید وی۔ لوگو، اے ݙوہیں برابر ہو سڳدے؟ کیوں؟ کیونکہ کافر لوگاں واسطے او برے عمل سوہݨے کر کے ݙکھائے۔ کریندا شرک ہے، سمجھیندا ثواب ہے۔ کریندا بدعت ہے، سمجھیندا ثواب ہے۔ کریندا شریعت دے خلاف ہے، سمجھیندا عبادت ہے۔ برے عمل سوہݨے کر کے ݙکھائے ڳئے۔ اور ایہو جیہاں لوگاں واسطے اے ݙوہیں مسلمان تے مشرک برابر، مسلمان زندہ ہے، مشرک مردہ ہے۔ كذلك زين للكافرين ما كانوا يعملون۔ وكذلك جعلنا في كل قرية۔ اے مسئلہ نہ منݨ دی وجہ پئی بیان ہوندی ہے، چھیویں وجہ، نفی شرک فعلی۔ شرک کیوں کریندے ہن؟ كذلك، اس ڳالھوں، جعلنا في كل قرية، بنایا ہم نے ہر بستی میں، أكابر مجرميها، وݙے وݙے دھڑلے دے مجرم، ليمكروا فيها، تاکہ مکر کریندے راہون، شرارتاں کریندے راہون اوں وستی دے اندر۔ لیکن وما يمكرون، نہیں ہے مکر انہاں دے، شرارتاں انہاں دیاں، إلا بأنفسهم، مگر اپݨے جاناں دے نال، وما يشعرون، او شعور وی رکھدے نہیں، جاہل ہن۔ اساں ہر وستی دے وچ چنڳے چنڳے وݙے مجرم تیار کیتن، دھڑلے دے کافر، نکے سکے وی، أكابر مجرميها، أكابر مجرميها۔ نکا سکا نہیں، چنڳا، ہݙی کاٹھ، موٹا، تازہ، گھٹا، مالدار۔ ہر وستی دے اندر مجرم بݨائے سے، جیڑھے شریعت دے دشمن بݨے رہ ڳئے۔ وݙے وݙے خان، وݙے وݙے ملک، وݙے وݙے چودھری، وݙے وݙے سردار، وݙے وݙے نواب، وݙے وݙے صاحبزادے، وݙے وݙے مجرم تیار کیتن، وستیاں دے اندر بݨا ݙتن۔ او شرارتاں کردے رہ ویندے رہندن، ڄاݨ ٻجھ کے مسلماناں کوں کھڑیندے رہ ویندے رہندن، شرارتاں کردے رہ ویندے رہندن، مسلماناں دے داخلے ممنوع، منع کرویندے رہندن۔ او وݙیاں وݙیاں شرارتاں کرویندے رہندن۔ لو مسلماناں کوں کڈھاوݨ دے چکراں چ رہ ویندے رہندن۔ وݙیاں وݙیاں شرارتاں کریندے رہ ویندے رہندن۔ اللہ دے گھراں کوں اجاڑݨ دے چکراں چ رہ ویندن۔ وݙیاں وݙیاں شرارتاں کریندے رہ ویندے رہندن۔ اللہ دے گھراں کوں اپݨے قبضے چ گھن آوݨا چاہندن۔ او وݙے وݙے مجرم ہے، بھیکڑ مجرم، چاہے او مولویاں چوں وی کیوں نہ ہوون، مفتیاں چوں وی کیوں نہ ہوون، دنیا داری دے اعتبار نال وی کیوں نہ ہوون، وݙے وݙے مجرم، ليمكروا فيها، مکر کریندن، شرارتاں کریندن۔ وما يمكرون، لیکن انہاں دیاں شرارتاں، انہاں دیاں تدبیراں، انہاں دے منصوبے، انہاں دے آپس وچ ٻہہ کے جیڑھے مشورے، اے اپݨی بربادی کریندن، ہور کجھ وی نہیں کر سکدے۔ ہور کجھ وی۔ کیونکہ پیغمبراں دے وی جیڑھے سب توں وݙے دشمن بݨن نا، اے مالدار لوگ بݨن۔ یا مولوی دشمن ہن تے یا پیر دشمن ہن تے یا مالدار دشمن۔ اے ترائے طبقے پیغمبراں دے وی دشمن ہن۔ ہر دور دے وچ علماء حق دے وی اے ترائے طبقے دشمن بݨ ڳئے۔ وݙے وݙے مکر کریندے رہ ڳئے، لیکن إلا بأنفسهم، اپݨا نقصان کریندے رہ ڳئے۔ وما يشعرون، اور او شعور وی نہیں رکھدے، جہالت دی اتنی انتہا کوں پہنچے پئے۔ شعور رکھے نا تاں مسجد دے ویران کرݨ دی سوچن وی نہ۔ شعور وی رکھدے نہیں۔ ہاں، تے باقی لکھتاں میرے اللہ ول ڳیاں۔ جتھے داݨے پاݨی مک ونڄن، اتھے رہ سڳدا کوئی نہیں۔ وَإِذَا جَاءَتْهُمْ آيَةٌ، جب آتی ہے ان کے پاس کوئی نشانی، قالوا، کہتے ہیں، لن نؤمن، ہرگز نہیں ہم ایمان لائیں گے، حتى نؤتى مثل ما أوتي رسل الله، ہاں، ہرگز نہ ایمان گھن آسوں، حتى نؤتى، یہاں تک کہ ہم بھی دیے جائیں، مثل، مثل اس کے، ما أوتي رسل الله، مثل اس دے جیڑھا اللہ دے رسولاں کوں ملے۔ خطاب، ساکوں وی کتاباں ملݨیاں چاہیے جیندے اتے اساں خود ایمان گھن آؤں۔ کیوں؟ انہاں کوں کتاباں ملیاں تاں ساکوں وی کتاباں ملݨیاں چاہیدیاں۔ انہاں دے اتے وحیاں آئیاں تاں ساکوں وی وحیاں ملݨیاں چاہیدیاں۔ اللہ فرمائے، اللہ، اے جواب شکوہ ہے۔ ݙیکھ انہاں بے ایماناں دی حالت۔ اے خود نبی بݨنا چاہندے۔ اللہ فرمائے، الله أعلم حيث يجعل رسالته۔ اللہ تاں خوب ڄاݨدے ایہو جیہاں موقعاں کوں کہ بݨا ݙیندے اپݨی رسالت، او یصیب، بݨا ݙیندے اپݨی رسالت، جتھے ویندے رسالت دی جگہ، اتھائیں رسالت دے جھنڈے لین۔ اتھائیں سجیندا ہے نبوت کوں۔ اے تاں اللہ دیاں مرضیاں ہن پیاں۔ انہاں دے دل تاں بخیل ہن، تے جیڑھے بخیل ہوون اتھے رسالت نہیں آ سڳدی۔ اس ڳالھوں الله أعلم، اللہ خوب ڄاݨدا ہے سو اس موقع کوں، يجعل رسالته، بݨاندے اپݨی رسالت کوں جگہ۔ سيصيب الذين، تخویف اخروی، عنقریب پہنچیں گے ان لوگوں کو، أجرموا، جنہوں نے جرم کیا، صغار، ذلت۔ انہاں لوگاں کوں ضرور سزاواں ملسن۔ او جنہاں لوگاں سے أجرموا، جنہاں نے جرم کیتا ہے، جیڑھے لوگاں جرم کیتا ہے، گناہ کریندے رہ ڳئے، صغار، ذلت پہنچسی، عند الله، اللہ دے ہاں، وعذاب شدید، اور عذاب ہوسی دردناک۔ کیوں عذاب ملسی؟ بما كانوا يمكرون، بسبب اس کے تم مکر کردے رہ ڳئے۔ جیڑھے بندے گناہ کریندے رہ ڳئے، جرم کریندے رہ ڳئے، انہاں کوں جرماں دیاں سزاواں ضرور ملسن۔ ہاں، اتھئیں دنیا تے وی ملسن، صغار، اے ذلت۔ انہاں کوں جرماں دی سزا ملݨی ہے، ذلت، رسوائیاں ملݨیاں انہاں کوں اللہ دے ہاں وی، اور عذاب وی ملسی انہاں کوں، انہاں دے برے مکراں دی وجہ توں، جیڑھے بریاں تدبیراں تے سوچاں بریاں رکھدیاں ہن پئے، انہاں دی سزا اللہ انہاں کوں ضرور ݙیسی۔ فمن يرد الله، اور جس نال ارادہ کرے اللہ، أن يهديه، کہ اللہ رب العزت اوندی رہنمائی کرے، تو يشرح صدره للإسلام، جیندے نال اللہ بھلائی دا ارادہ کریندے، اللہ اوندا سینہ اسلام واسطے کھلا چا کریندے، کھول ݙیندے سینہ اوندا اسلام واسطے۔ ومن يرد الله، ومن يرد، اے صفات مرہومین، اور جنہاں نال اللہ ارادہ کریندے، أن يضله، کہ گمراہ کرے انہاں کوں، گمراہ کرے انہاں کوں، يجعل صدره ضيقا، بݨا لیتا ہے اوندے سینے کوں تنگ، حرجا، بڑا ہی تنگ۔ اسلام دا ناں گھنݨا وی برداشت نہیں کر سڳدا، مسلمان دا ناں گھنݨا وی برداشت نہیں کر سڳدا، قرآن سݨنا وی برداشت نہیں کر سڳدا۔ ضيقا حرجا، بس تنگ ہی تنگ رہندا ہے۔ كأنما يصعد في السماء، گویا کہ وہ چڑھنا چاہندے آسمان دے اتے۔ جیڑھا بندہ آسمان تے چڑھدا رہوے تے اتے چھکیندا رہوے تے سینہ چڑھ ویسی آسمان تے۔ ہک بندہ تو اتھے آکھا، میں آسمان تے چڑھاں، جتنا وی لمبا تھیوے سینہ تنگ نہیں تھی سڳدا۔ اے تاں ایویں ہے جیویں آسمان تے چڑھنا، چڑھݨ والے دا سینہ تنگ ہوندے۔ کیا مطلب؟ جیڑھا بندہ مسلماناں دا دشمن ہوسی، مسلماناں دے خلاف مکر کریسی، جیویں اسمان تے چڑھݨ والا چڑھ نہیں سڳدا، ایویں مسلمان دا دشمن مسلمان دے وال کوں وی سیک نہیں ݙے سڳدا۔ اے ایویں ڳل ہے پیا، فرمائی، من يرد، جس نال ارادہ چا کرے اللہ، ارادہ جو ارادہ چا کرے، أن يضله، اوکوں گمراہ کرݨ دا ارادہ چا کرے، يجعل صدره ضيقا حرجا، او تاں چڑھدے توں میرے اتوں تے القاب ملسن، او تاں چڑھدے توں میݙے ناں روشن ہوسن، او تاں چڑھدے توں میں دنیا تے بلے بلے تے ہائے ہائے ہوسی۔ نہیں، نہیں، جیکوں بندہ جس کوں اللہ گمراہ چا کرے، جیویں اسمان تے چڑھݨ والا تݨ تݨ کے اتوں آہدے میں چڑھاں، چڑھ نہیں سڳدا، ایویں مسلماناں دا دشمن کݙاہیں کامیاب۔ كذلك يجعل الله الرجس على الذين، كذلك، اسی طرح بݨا دی اللہ نے گندگی، شرک والی گندگی، کفر والی گندگی، بدعات والی گندگی، على الذين، انہاں لوکاں دے دل دے اتے، لا يؤمنون، جیڑھے ایمان نہیں گھن آندے۔ شیطان دا ٹھکاݨا وی انہاں دا دل ہے، شرک دا ٹھکاݨا وی اوہو ہے، بدعت دا ٹھکاݨا وی اوہو ہے، کفر دا ٹھکاݨا وی اوہو ہے، تے مسلمان دے دشمناں دے مشورہ دا ٹھکاݨا وی اوہو ہے۔ اے بندے لا يؤمنون، جیڑھے ایمان نہیں گھن آندے، اس وجہ توں تاں اسلام، اس ایمان توں محروم رہ ویندے۔ هذا صراط ربك، اوئے لوگو، اے هذا، یہ اسلام، اے جیڑھا اسلام ہے، صراط ربك، تیرے رب دا رستہ ہے مستقیما، بس ایندے اتے جپھا مار کے رہ ونڄ۔ مستقیما، اس دے اتے مستقیم رہ، مستحکم رہ، پکا رہ، ڈٹا رہ، اتے ڄم ونڄ، جپھا مار کے ڈھہہ ونڄ۔ ایہو رستہ صراط مستقیم ہی پیا۔ قد فصلنا الآيات لقوم يذكرون۔ اساں صراط مستقیم دی ایݙی وضاحت کیتی، ایݙے کھول کھول کے اساں بیان کیتے، لیکن ڳل اے نصیحت قسمت آلے حاصل کریسن۔ قد فصلنا الآيات، تحقیق کھول کھول کے بیان کیتے نے اساں آیتاں، لقوم يذكرون، نصیحت حاصل کرݨ والی قوم واسطے۔ لهم دار السلام عند ربهم، پہلا سب واسطے ان کے دار السلام، سلامتی دا گھر ہے انہاں دے رب دے ہاں، یعنی جنت ہے۔ وهو وليهم، کنہاں واسطے؟ جیڑھے صراط مستقیم تے ڈٹ ڳئے۔ انہاں دا ثمرہ پہلا ہے نکلݨا ہے تے انہاں کولوں اللہ دے ہاں انہاں واسطے سلامتی ہے، جنت دے گھر ہے۔ وهو وليهم، تے اللہ انہاں دا دوست ہے۔ اے نتیجہ ہے اوندا، بما كانوا يعملون، کہ او اس ڳالھوں جو نیک عمل کریندے رہندن۔ سب توں وݙی نیکی انہاں دی عقیدے آلی، نمازاں پڑھدن، روزے رکھدن، زکوٰۃاں ݙیندن، حجوں کریندن، غریباں مسکیناں یتیماں دا وی خیال رکھدے رہندن۔ بما كانوا يعملون، بسبب اس کے وہ عمل کرتے ہیں۔ ويوم يحشرهم جميعا، تخویف اخروی، جس دن جمع کرے گا اللہ ان سب کو، عابدین کو بھی جمع کرے گا، معبودین کو بھی جمع کرے گا، عبادت کرݨ والا کوں وی جمع کریسی تے جنہاں دے عبادت ہوندیاں رہن اللہ انہاں کوں وی جمع کرائے۔ تے يا معشر الجن، اے تذلیل مجرمین، مجرماں کوں ذلیل کرݨ واسطے اللہ آکھݨا ہے، يا معشر الجن، اے يا معشر کول پہلے فعل محذوف ہے، يقال لهم يا معشر الجن، کہا جائے گا ان کے لیے توبیخا، ڈانٹ کے لیے، اے جناں دی جماعت، قد استكثرتم من الإنس، تم نے بہت ساروں کو گمراہ کیا انسانوں سے۔ اے جنو، تساں انساناں کوں وݙا گمراہ کیتا ہے۔ اے میدان محشر وچ اللہ آکھے، کیونکہ قبر دے وچ جیڑھے ٹی ٹی کریندے نے، کرݨ والے کون ہن؟ اے جن ہن بھائی ماں۔ قبراں دے اتے، ہاں، جیڑھے قبراں دے اتے ٻیٹھے ہوندے ڈنڈے چا کے، جن ہن بھائی ماں۔ کجھ جن انساناں چوں تے کجھ اے جن ہن۔ اللہ پچھدے، او جنو، قد استكثرتم من الإنس، تحقیق تم نے بہت سارے جن انساناں کو گمراہ کیتا ہے۔ تحقیق اے تباہ کروائیے تساں بہت سارے انساناں چوں، بڑے انساناں کوں تساں گمراہ کیتے۔ قال أولياؤهم، اقرار مجرمین۔ کہیں گے دوست ان کے واقعی سچ ہے میݙا رب۔ من الانس، انساناں چوں۔ ہݨ ݙیکھ، آکھا اللہ جناں کوں ہے تے کھٹکی انساناں کوں ہے۔ آکھا جناں کوں ہے کہ اے جنو، تساں انساناں کوں وݙا گمراہ کیتا۔ تے اڳوں انسان آکھسی، اللہ سچ پیا آہدیں، سچ پیا آہدیں توں۔ قال اولیاؤہم، کہیں گے دوست ان جنوں کے من الانس، انساناں چوں، واقعی میݙا ربا سچ پیا آہدیں۔ ربنا، لیکن ڳل ہے ساݙا ربا، ربنا استمتع بعضنا ببعض، بلکہ ہم تو نفع اٹھاتے رہے بعض ہمارا بعض سے۔ اساں تاں ہک ݙوجھے کول کے کریندے رہے؟ نفع اٹھیندے رہ ڳئے۔ جن گھنا دا تے اساں 500 دا تعویذ وچیندے رہ ڳئے۔ ہک پہکیا کریندے رہ ڳئے۔ کیویں بھئی؟ اے تاں ٻیٹھا ہویا ونڄے تاں پیر کولوں۔ آہدے، کتھوں آئے؟ ککڑ ہٹے چوں آئے؟ تیری 10000 دی چوری تھی ڳئی ہے، 10000 دی تھئی۔ زیور ہی چوین۔ ہاں۔ اے ایندے آنے تلی جان۔ مارو پیر ظالم بھائی، پہلے پتہ لڳ۔ سچ آکھے۔ اے اصل ڳل ہوندی ہے، جیڑھا او آوݨ والا ہا نا، اوندا جیڑھا شیطان ودا تے ایں شیطان دا جیڑھا شتوگڑا ٻیٹھا ہا نا، اے کتاب ݙیکھݨ والے دا۔ لوگ آہندے نا، کتاباں ݙکھیندن، بھئی ݙیکھ ݙیو کتاب ݙیکھاں، ساݙی چوری ہو ڳئی ہے تے پتہ لڳے تے چور کون ہے۔ اے جیڑھا آہندا ہے چور، جیندی چوری ہو ویندی ہے، ایندا جیڑھا شیطان ہوندے تے ایں جیڑھے ٻیٹھے شیطان دا جیڑھا شیطان ہوندے، آپاں دی گفتگو کر گھندے نے۔ اے جیڑھے گفتگو دا شیطان ایکوں ݙسے بھئی میں اوکوں گمراہ کر کے اتھائیں تیݙے کول گھن آیا، کتاب ݙکھا، توں ایمان توں اکا فارغ تھی۔ تاں گھن آیا میں اتھے۔ اے ولا اوندے کن جے شیطان آپاں دی گٹ مٹ کر کے تے او شیطان، شیطان والا جیڑھا شیطان، او کتاب ݙیکھݨ والا شیطان، او ولا شیطان اوکوں کن اچ ݙسیندے، ایندے نال اے اے معاملہ پیش آئے، اے اے ڳلاں۔ جیڑھے او ݙسیندے، او اڳوں اے ڳل کریندے، ایندے آنگر مار پتہ لڳے پیر پہنچی ہوئی سرکار ہے۔ اے پیر، اے پہنچی ہوئی سرکار ہے۔ اصل ڳل اے ہے، اساں تاں ہک ٻئے نال فیدے اٹھیندے رہ ڳئے۔ اڄ وی جیڑھا اے پیش آندا پئے، جتنا وی آندا پئے، اکثر لوگاں کوں ایہو کجھ ہی اے چیزاں پیش آندیاں پئے۔ ساریاں لوگاں دے اندر اصل جیڑھے گمراہ ہوندے پئے نے، شیطاناں دیاں محنتاں تھیاں ہر پاسوں۔ اکثر اللہ ہک ݙوجھے کولوں نفع اٹھیندے ہوندے ہاسے۔ وبلغنا أجلنا الذي أجلت لنا۔ ایویں نفع اٹھیندے اٹھیندے موت آ ڳئی تے اڄ اٹھی کھڑے ہیں۔ بلغنا، پہنچے ہم اپݨی مدت کو، الذي، وہ جو، أجلت لنا، تو نے مقرر کیتی ہے ساݙے واسطے۔ قال، ثمرہ کے نکلݨا ہے؟ قال النار، کہے گا اللہ، النار مثواکم، اڳ تہاݙا ٹھکاݨا ہے، خالدین فیہا، ہمیشہ ہمیشہ اتھائیں رہوݨے۔ الا ما شاء اللہ، مگر جسے چاہے اللہ۔ اے کون ہوسی جیکوں اللہ چاہسی تے ولا کڈھسی؟ بعض تاں آکھے جیڑھے عملاں دی کوتاہی والا ہوسی تے کمی پیشی ہوسی او، لیکن ڳل اللہ اپݨی قدرت ݙسیندا پئے، تو میں کڈھاں تاں نکلسن، ولا نکلݨ والی ڳل اتھے کوئی نہیں۔ الا ما شاء اللہ، قدرت بیان پیا کریندا ہے۔ اوئے میں تاں قادر ہاں تو کڈھاں چا، لیکن ہور کوئی ایہو جیہا کونی جیڑھا سفارشاں نال کڈھا کے گھن ونڄے۔ ان ربک، بے شک رب تیرا، حکیم، حکمت والا ہے، علیم، ڄاݨݨ والا ہے۔ ڄاݨدا ہے کس کوں کتنی سزا ݙیوݨی چاہیدے۔ حکیم وی ہے، ہر ہک دی بیماری دے موافق دوائی ݙیندا ہے۔ وکذالک نولی بعض الظالمین بعضا، اسی طرح ہم دوست بنا دیتے ہیں بعض ظالموں کو بعض، ہک ݙوجھے دے سنگی بݨ ویندے ہن۔ بما کانوا یکسبون، اے دوستی کتھوں لڳدی ہے؟ بسبب اس کے جو وہ کسب کرتے ہیں۔ بدعقیدگی توں دوستی لڳ ویندی ہے۔ ݙوہیں قل خوانی آلے ہوئے، ݙوہیں تیجاں آلے ہوئے، ݙوہیں چلیسواں آلے ہوئے، ݙوہیں یارویاں آلے ہوئے، ݙوہیں تویزاں آلے ہوئے، ݙوہیں حرام دیاں کٹھیاں، حرام کھاوݨ آلے ہوئے، سود دا مال کھاوݨ آلے ہوئے۔ ایہو جیہاں کوں اساں بعض توں بعض دا دوست چا بݨینے ہیں۔ او جیڑھیاں کمائیاں کریندن، اتھوں ہک ٻئے نال محبت۔ ہک جاہ توں دیگ ونڈیندی پئی ہووے چاولاں دی، توں گھن کے ویندا پئے، ݙوجھے کتھوں گھدی آندے ہوئے؟ ونڄ او بھیڑیا، اے نوں کبیر آل دے پرلی سائیڈ دے اتے او مدرسے دے اڳوں ونڈیندی کھڑے۔ اچھا بابا، تے اے ہک ٻئے کول پچھ پچھ کے کے کریندے؟ پچھے لڳے رہندے۔ ہاں، اوئے کتھاں ویندے پئے پنج بندہ کوں گھن کے؟ اڄ ختم ہے، پنج ٻیاں دی جاہ کونی، اساں ہی لڳے ہوواں دے۔ اے ہک ٻئے دے کے بݨ ویندے نے؟ عمل جیہو جے کریسن، عمل دے مطابق ہک ٻئے دے دوست۔ جیویں موحد موحد کوں ملدے، کیویں دل کوں چھکی لڳدے، آ میرا بھرا مسلمان آ۔ ہاں، اے ہر ہک دی کمائی دے اتے دوستی تے محبت ہے۔ فرمایا، یا معشر الجن، تخفیف اخری، او جناں دی جماعتو، والانس، اور انسانو، الم یأتکم رسل منکم یقال لہم، الم یأتکم رسل منکم، ݙسو تہاݙے کول رسول کوئی نہیں آئے تہاݙے، تم، منکم، تم میں سے، یعنی بشری، جیویں تساں بشر ایویں ہوئے، او بشر رسول کوئی نہیں آئے، یقصون علیکم، اے فریضہ ہے پہلا انہاں دا فرض آ، بیان کریندے تہاݙے اتے آیاتی، میری آیتیں، جنہاں نال تہاݙے عقیدے وی تے اعمال وی سیٹ ہو ونڄن ہا۔ کیا بیان کوئی نہ کریندے رہے رسول آ کے؟ وینذرونکم، اور ڈراتے رہے وہ تم کو، لقاء یومکم ھذا، تم کو اس دن کی ملاقات سے۔ قالوا، اقرار مجرمین، او آکھسن، شہدنا، ہم گواہی دیتے ہیں، علی انفسنا، اپنی جانوں کے اوپر، وغرتہم الحیاۃ الدنیا، اساں اپݨیاں جاناں دے اتے اقرار کرینے ہیں، میں دھوکے میں ڈالا ان کو دنیا کی زندگی نے، وشہدوا، اور گواہی دینے اساں، علی انفسہم، اپݨیاں جاناں دے خلاف گواہی دینے ہیں کہ انہم کانوا کافرین، بے شک اساں ہݨ تک کافر ہی رہ ڳئے۔ ویکھو، قیامت دا منظر اللہ بیان کر ݙتے۔ اپݨی زبان آپ کھڑے آہدے ہوسن کہ ہݨ تک اساں کافر رہ ڳئے ہیں۔ قرآن پڑھݨ والے پڑھدے رہ ڳئے، سݨاوݨ والے سݨیندے رہ ڳئے، سمجھاوݨ والے سمجھیندے رہ ڳئے۔ قیامت دے ݙیہاڑے توں وی ݙریندے رہ ڳئے، ݙر ڳئے، ݙر ونڄو اللہ دے بندیو۔ حق مسئلہ نہ چھپاؤ، لوگاں کوں قرآن بیان کرو، حق بیان کرو، حق مسئلہ ݙسو۔ ݙسدے وی رہ ڳئے۔ 50,000 سال دا ہک ݙیہاڑا ہووݨا ہے، ماں باپ وی کم کوئی نہیں آوݨا، میاں بیوی وی ہک ٻئے دے کم نہیں آوݨا، پیو باپ وی ہک ٻئے دے کم کوئی نہیں آوݨا۔ نفسی نفسی دا عالم ہووݨا ہے۔ ݙریندے تاں رہ ڳئے، لیکن ساݙے کول تاں قل خوانیاں تے تیجے چالیسویں نین چھوڑ، یارہویں نین چھوڑدیاں، نذر و نیازاں نین چھوڑدیاں، سود نین چھوڑدے، رشوتاں نین چھوڑدیاں، ساݙے کول تاں حرام دے مال نین پئے چھوڑدے۔ کے کروں ہاں؟ اڄ ساکوں پتہ لڳے، جیویں ساکوں دنیا تے مرکزی والے آہدے ہن، ہنا نامی کراڑ، اڄ واقعی اساں ہاسے اونویں کراڑ، اڄ پتہ۔ شہدوا علی انفسہم، اپݨی جاناں دے اتے آپ گواہی کھڑے ݙیندے ہوسن، اپݨے بارے آپ گواہی پئے ݙیندے ہوسن، انہم کانوا کافرین، بے شک اساں کافر رہ ڳئے ہیں، قرآن دے دشمن رہ ڳئے ہیں، نافرمانیاں کریندے رہ ڳئے ہیں۔ ذلک، ذلک، یہ سب کچھ، ان لم یکن ربک مہلک القری بظلم۔ اوئے بندیا، متاں توں سمجھیں جو اللہ ایویں ستے پئن تے لوگاں کوں برباد چا کیتس۔ نہیں، نہیں، کݙاہیں غفلت اچ اساں کہیں کوں نہیں مارا ہویا۔ نہیں تاں رب تیرا ہلاک کرنے والا دنیا میں قری، کسی بستی والا کو، بظلم، بسبب ظلم کے، واہلہا، اور اہل اس کی، غافلون، بے خبر ہوئے۔ جئیں وی ظلم کیتے، پہلے اللہ اوکوں خبردار کیتے جو ظلم پیا کریندیں، بچ ونڄ ایں ظلم توں، چھوڑ ݙے انہاں ظلماں کوں۔ جݙاں او خبردار وی ہو ڳئے، علم وی ہو ڳئے، تے وت جݙاں نہیں چھوڑا، وت اوں ٹائم خدا دے عذاب آ کے لوکاں دے جڑاں وی پٹ کے سٹ چھوڑی۔ لکل درجات مما عملوا، ہر ہک بندے واسطے درجہ ہے جیڑھے عمل کریندے رہن، ہر عمل کرݨ والے واسطے درجہ اس، ہر ہک دے درجے ہن۔ وما ربک بغافل، نہیں ہے رب تیرا بے خبر انساناں توں، عما یعملون، جو کجھ عمل کریندے ہن۔ کوئی چنڳا کریندے تاں وی او ڄاݨدا ہے، کوئی ماڑا کریندے تاں وی ڄاݨدا ہے، اپݨا نقصان کریندے تاں وی ڄاݨدا ہے، بیگانہ دا نقصان کریندے تاں وی ڄاݨدا ہے، تھوڑے عمل کریندے تاں ڄاݨدا ہے، کثرت نال کریندے تاں ڄاݨدا ہے، نیک نیتی نال ٻہندا ہے تاں ڄاݨدا ہے، بد نیتیاں نال ٻہندا ہے تاں ڄاݨدا۔ ربک الغنی، رب تیرا بے پرواہ ہے، ذو الرحمۃ، بڑا ہی رحمت والا ہے میرا پیغمبر۔ ہاں، اے رسول اس ڳالھوں بھیڄے ہن جو عبادت دا محتاج ہاں، اپݨی تعریف کراوݨا چاہندا ہاں؟ شبہے دا جواب ہے۔ اس ڳالھوں رسول بھیڄے ہن تاکہ میری تعریف تھیوے دنیا دے اتے، عبادت دی ضرورت ہے۔ فرمایا، نہیں، نہیں، ربک، رب تیرا غنی، بے پرواہ ہے، کو کہیں دی عبادت دی ضرورت کوئی نہیں۔ ذو الرحمۃ، لیکن صاحب رحمت والا ہے پیا، او آہدے سارے میری رحمت دے مستحق بݨ ونڄن۔ ان یشأ یذہبکم، اگر چاہے تو لے جاوے تمہیں، ویستخلف من بعدکم، اور خلیفہ بنائے بعد تمہارے، ما یشاء، جس کو چاہے، کما انشأکم، جیسا کہ پیدا کیا تم کو، من ذریۃ قوم آخرین، دوسری قوم کی اولاد سے۔ ذریت مطلب اولاد۔ دوسری کو، اللہ چاہے تہاکوں ختم چا کرے، ٻئی قوم گھن آوے، وت اتھوں نسل چا ودھاوے۔ او جیویں تہاکوں آباد کیتے، قوم لوط کوں سارا کوں برباد کیا، حضرت نوح علیہ السلام دی ساری قوم کوں برباد کیتے، چند بچ ڳئے۔ ایویں تبدیلیاں کریندے، چاہے تاں ہݨ تہاکوں چا ختم کرے تے ٻہہ ڳئے۔ کے بݨاوے تہاکوں؟ یستخلف۔ ہاں، پچھے خلیفہ گزرا، تے خلیفہ او ہوندے جیکوں سارے، اللہ آکھے نا، او فرشتیو، میں خلیفہ بݨیندا پیاں ہاں۔ ملائکہ کوں زمین تے ہک خلیفہ بݨا کے بھیڄیندا پیاں ہاں۔ تے آکھݨ لڳے، اے نا او بد دماغ، او دماغ دے تھوڑے۔ انہاں آکھے، ݙیکھو بادشاہ، اللہ آکھے میں خلیفہ بݨیندا، خلیفہ او ہوندے جیڑھے سارے اختیار جیکوں ݙتے ونڄن۔ اللہ اپݨی جاہ تے نائب بݨیندا پئے نا، تاں سارے اختیار ݙتے نے۔ معلوم ہویا کلی اختیار پیغمبر کول، ہر جگہ حاضر ناظر مختیار کل، نفع نقصان دا مالک اللہ انہاں کوں اختیار ݙتے۔ وت اتھے کیا آکھسوں، یستخلف، اتھاں تاں ساری امت خلیفہ بݨ ویسی، سارے حاضر ناظر مختیار کل، تو سارے مختیار کل تے غیب دان بݨ ونڄن تاں ولا بھیڄݨ دی ضرورت کیڑھی؟ نائب بݨیساں جیڑھی میری توحید آ کے بیان کریسن۔ انما توعدون لآت، بے شک جو تم وعدہ دیے گئے ہو لآت، آنے والا ہے۔ وما انتم بمعجزین، اور نہیں ہو تم بھاگ کر اس سے نسنے، جان چھڑانے والے۔ قل، میرا پیغمبر کہہ دے، یا قوم، اے میری قوم، اعملوا، عمل کرو تم، علی مکانتکم، اپنی جگہوں پر۔ انی عامل، بے شک میں بھی عمل کرݨ والا۔ فسوف تعلمون، عنقریب تساں ڄاݨ گھنسو جو اصل عمل کیندے معتبر ہن پئے۔ من تکون لہ عاقبۃ الدار، کس کے لیے انجام آخرت دے گھر دا، اچھا گھر کیکوں ملݨا ہے، اچھا نتیجہ کیندا نکلے گھر والا۔ انہ لا یفلح الظالمون، بے شک نہیں کامیاب ہوتے ظالم، حق تلفیاں کرݨ والے کامیاب نہیں ہوندے، حق کوں چھپاوݨ والے کامیاب نہیں ہوندے۔ وجعلوا للہ مما ذرأ من الحرث، اے نیازات غیر اللہ دا بیان آ ڳئے، نیازات غیر اللہ۔ او نیازات جیڑھے غیراں دے ناں دے اتے نیاز ݙتی ونڄے، او کے ہے؟ حرام۔ ذرا ݙیکھو بھیݨو، جیڑھے مشرک ہن نا، او کھیتیاں چوں پیراں دے حصے کڈھدے ہن، جانوراں چوں وی حصے کڈھدے ہن، تے اپݨے پتراں چوں وی حصے کڈھدے ہن۔ کھیتیاں چوں کڈھدے ہن، اللہ دا وی کڈھدے ہن تے اپݨے پیر دا وی کڈھدے ہن۔ ہن مشرک، اللہ دے ناں تے وی ݙیندے ہن تے پیر دے ناں تے وی ݙیندے ہوندے ہن۔ ݙیکھو، مشرک ہو کے وی اپݨی کھیتیاں چوں اللہ دا حصہ وی کڈھدے ہن، اگرچہ نال پیراں دا وی کڈھدے ہن۔ اڄ مسلمان ہو کے تے عشر زکوٰۃ نہیں ݙیندا۔ مشرک ہو کے وی آہدا ہا جو اللہ جو پیدا کیتی آخر، اوندا حصہ اللہ دا کڈھدا ہوندا، تے نال مشرکاں اپݨے پیر دا حصہ وی کڈھدا ہا۔ جانور ہووے نا، او وی اوندے توں حصہ کڈھدا ہا۔ اس دفعہ اے جیڑھا ڳاں ہے نا، سوئی کھڑی ہے، جیڑھا وچھا ہے، اے فلاں بابے دے ناں، اے ڳئوں فلاں دے ناں، اے وی ݙیندا ہوندا ہا۔ تے ایویں اولاد، جیڑھا پتر مل ونڄے ہا، اوندوں اپݨے بابے دے ناں دے اتے ذبح وی کریندا ہوندا ہا، اوکوں ذبح وی کریندا ہوندا ہا۔ اے اللہ رب العزت مشرکاں دی اے شرکیہ غیر نیازات غیر اللہ بیان کیتی۔ فرمایا، جعلوا للہ، بناتے ہیں وہ اللہ کے لیے، مما ذرأ من الحرث، حصے جو ذرأ پیدا ہوئے، من الحرث، کھیتی سے، والانعام، اور چوپایوں سے، نصیبا، حصہ۔ فقالوا، کہتے ہیں اپنی زبان سے، ہذا للہ بزعمہم، اے حصہ اللہ واسطے پیا، بزعمہم، اپݨے گماناں نال، وہذا لشرکائنا، اے ساݙے پیراں دا حصہ اے پیا۔ اے اللہ دی ڈھیری اے، ایویں نال رکھیا نا ڈھیری، اینوں 5 کلو انج سمجھو اللہ دے ناں دے پئے، اینوں پیر دے ناں۔ اے اللہ دے ناں آلا داݨا گھر کے ونڄے نا پیر دے ناں تے، اے ولا واپس اللہ دے حصے تے نہیں سکدا۔ خیر، خیر، اللہ امیر ہے، کوئی ضرورت۔ تے جݙاں پیر دا کوئی داݨا ڈھہہ پووے نا، کݨک دا یا چݨے دا، تے لڳا ونڄے اللہ آلی ڈھیری دے اتے، ہک دے بدلے ݙو چا گھندا، تے ساݙے پیر سودے کری۔ مشرک دا عقل نہیں ہوندا، اونوں اوندے ناں دا حصہ ݙیندا پئے تے کلی اختیار ہن، تے اونوں آہدے شودا محتاج ہے، اللہ دا حصہ، اللہ تاں وت ہی قادر۔ ویکھ، اے دے کم ہے۔ فرمایا، تے اللہ دے ناں دا ہے پیا تے میرے پیراں دے ناں دا ہے۔ فما کان لشرکائہم، پس نہیں تھے ان شرکاء کا، فما کان، پس جو تھے نہ لشرکائہم، ان کے شرکاء، پیر ملنگاں دا حصہ، فلا یصل الی اللہ، پس نہیں پہنچتا تھا وہ اللہ دی طرح، اللہ دے حصے دی طرح۔ وما کان للہ، جو تھا اللہ کے لیے، فہو یصل، پس وہ پہنچ جاتا تھا، الی شرکائہم، انہاں دے پیراں دے حصہ دی طرف۔ ساء ما یحکمون، بہت برا ہے لوگو جو فیصلہ کریندے ہیں۔ وکذالک، اسی طرح، زین لکثیر، اے نیازات غیر اللہ، اسی طرح زین، مزین کیا گیا، لکثیر من المشرکین، بہت سارے مشرکوں سے، قتل اولادہم، اپݨے بیٹا کوں قتل کرݨا، اپݨے پیراں دے ناں دے اتے پتر ذبح کریندے ہن، خود اندازہ لاؤ، اپݨے پتراں کوں ذبح کرݨا، شرکاؤہم، اور شرکاء ان کے، شریک ان کے، لیردوہم، تاکہ انہاں کوں تباہ کر ݙین۔ اے شرکاء انہاں کوں کے کریندے ہن، کیوں شریک کریندے ہن؟ تاکہ انہاں کوں تباہ کرن۔ ولیلبسوا علیہم دینہم، تے ݙوجھی ڳالھ ہے تاکہ خلط ملط کر ݙیون انہاں دے اتے انہاں دا دین، انہاں کوں پتہ ہی نہ لڳے کہ سنت ابراہیم کے تے ملت اسماعیل نال، سنت ابراہیم تے ملت ابراہیم نال، کیونکہ بابا ابراہیم پتر ذبح پیا کریندا، اے وی سمجھیندے ہن جو اساں وی اپݨے پیراں دے ناں تے اے او کم ودے کریندے ہن۔ اے کیوں کریندے ہن؟ پیر اس ڳالھوں کرویندے ہن تاکہ تباہ تے برباد ہو ونڄے، دنیا والا مال و متاع سارا ساݙے کول آوے۔ تے ݙوجھا اس ڳالھوں کریندے ہن تاکہ انہاں دا دین مخلص راہوے۔ جو دین انہاں دا خالص ملت بابے ابراہیم والی آ ڳئی، تے جیویں او ڳچیاں لہیندا ہئی، اے ساݙیاں ایویں لہیسن۔ اس ڳالھوں انہاں کوں دین دا نکھیڑا وی پیدا۔ ایہو کم اڄ مولویاں دا ہے۔ مسئلہ حق فرق نہ کریسن۔ اے وی سچ تے اے وی، اے وی حق تے اے وی، بس ݙوہیں رلے ملے رہن۔ نہ بھید دا پتہ لڳے تے نہ بھیدورے دا۔ ٹھیک ہے، بادشاہ کٹھے ودے رہو، سارے مسلک حق ہے۔ اڄ وی ایہو کم ہے، لیلبسوا علیہم دینہم۔ اصل ڳالھ ہے، خلط ملنا چاہتے تھے، ملاوݨا جلاوݨا چاہندے ہن انہاں دے اتے انہاں دے دین کوں۔ لو شاء اللہ، اگر چاہندا اللہ تاں ما فعلوہ، او فعل نہ کریندے۔ فذرہم، چھوڑ ݙے میرا پیغمبر انہاں کوں، ما یفترون، جو کچھ کرتے ہیں اس میں اللہ دی ہی رضا ہے، چھوڑے نہ۔ قالوا، کہتے ہیں، اے آدھے تعلیمات غیر اللہ، کہتے ہیں، هذه أنعام وحرث حجر، یہ جانور مخصوص ہے، حرث کھیتی مخصوص، حجر رکی ہوئی ہے۔ ایں جانور دا کھیر کوئی نہیں پی سڳدا، اے بابے دے ناں دا ہے۔ ایندی کنڈ تے سواری کوئی نہیں کر سڳدا، بابے دے ناں دا ہے۔ ایکوں کلے نال نہیں ٻنھݨا، سارے ݙینہہ چھٹا رہ ونڄے، بابے دے ناں دا ہے۔ اڄ وی لوکاں ایہ کم کیتا ہے۔ او موٹیاں موٹیاں ڳائیاں بابے دولے شاہ دے دربار تے لوگ پوترو ونڄ کے ݙیندے اور بابے دولے دے ناں تے ونڄ کے اتھے ڳاواں چھوڑ ݙیندے۔ تے اڄ وی انہاں ایہ کم کیتا ہے، حرث حجر، اے کھیتیاں وی بابے اوہنی دے ناں دے، اے ساریاں کھیتیاں بابے دے ہیں۔ 27 ماہ رمضان کوں میں بول چڑھیس، حلیم چڑھیس، حلیم ڄاݨدے ہو؟ ساݙے در شہر دے وچ ہک دربار ہے شاہ حسین، اتھے 27 ماہ رمضان کوں حلیم چڑھدے۔ اوندے چ لوک ساہن ݙیندے، وݙے وݙے ہو، اور باقی کݨک ݙیندن، گھی ݙیندن، دیڳاں چڑھدین، بارساں تیاں دے لوک، اور چٹیندے جیویں برکت سمجھ کے، برکت سمجھ کے اوکوں چٹیندے جیویں وچ گوشت تے ہر چیز وی۔ او حلیم ہے۔ انہاں نہ روزہ افطار کرے، انہاں بے ایماناں دا روزہ ہی کوئی نہیں، چلو یہ حرام ہی کھاندی رہے۔ اے او اتنا غیر اللہ دے ناں تے چڑھݨ والی چیز حرام، تو خنزیر توں وی ودھ کے حرام ہے۔ لا يطعمها إلا من نشاء بزعمهم، لا يطعمها، نہیں کھاتے تھے اس کو، إلا من نشاء، جو چاہتے، بزعمهم، اپݨے گمان دے مطابق۔ وأنعام حرمت ظهورها، اور چوپائے حرام کیے گئے، ظهورها، ان کی پشتیں ان پر۔ وأنعام، اور چوپایا دے دی پشت اتے چڑھنا کوئی نہیں، حرام ہے، بابا ناراض ہو ویسی۔ وأنعام، اور دوسرے چوپائے وہ تھے، لا يذكرون اسم الله، نہیں ذکر کرتے تھے اللہ کا نام، عليها، اس پر۔ جݙاں ذبح کرݨ لڳے نا، اللہ دا نام نہ گھندے، آہدن بسم بابا۔ اے بابا ہبل، لات منات، اے بابا دولے شاہ، کانواں آلی سرکار، سپاں آلی سرکار، بابا کلی، بابا کبیر، بابا سکندر۔ اے ایہو کجھ گھن کے تے کہ بابا کلی وی ہے ہک گجرات دے وچ۔ بابا کلی۔ بابا کلی اڳے کیڑھی کم ہئی جو ہݨ کھلسی۔ أنعام لا يذكرون اسم الله۔ جانور ذبح کریندن تاں اللہ دا ناں نہیں گھندے، بے ادبی سمجھیندن، پیر دا ناں گھندن۔ ایہو جہے مسلک آلے وی ودن جیڑھے ماہ رمضان دے روزے نہیں رکھدے نا، انہاں دے پیر ہن کراچی دے چھلے مچھلے گھنگرو۔ او کیا کریندن؟ او انہاں توں سوا باقی کہیں کوں کش ݙیندے وی نہیں۔ کراچی دے آندن سال وچ، او اپݨے تصویراں ݙتی ویندے رہندن۔ او کندھاں نال لٹکا کھڑیندن، آہدن ساݙیاں تصویراں نال برکت پوسی۔ پڑھے لکھے لوگ جہل تے سخت جیڑھے ایں مہینے چ ماہ رمضان چ روزہ نہ رکھسن، انہاں دا کوئی ہک ہور مخصوص مہینہ ہے، اوندے چ روزہ رکھسن۔ اے جے لوگ وی پئے۔ اے وی انہاں چوں ہن جو اللہ دا ناں گھنݨا جانور دے اتے ذبح ٹائم کریندے، بے ادبی سمجھدے ہوندے ہن، پیر دا ناں گھندے ہن۔ تاکہ پیر ساݙا خوش ہو ونڄے۔ نام لیتے تھے، لا يذكرون اسم الله، نہیں ذکر کرتے تھے اللہ کا نام، عليها، اس پر اللہ دا نام نہیں ذکر کریندے۔ افتراء علی اللہ، گھڑتے ہیں وہ اس کے اوپر جھوٹ۔ سیجزیہم، عنقریب بدلہ دے گا ان کو اللہ، بما کانوا یفترون، جو کجھ جھوٹ گھڑیندے رہندے۔ آہدن کہ اس ڳالھوں نہیں گھندا جو اللہ کہ ایندے ناں تے وی ذبح کیتا رکھا کرو، میݙے ناں نہ گھدے کرو۔ اے خدا تے جیڑھے کوڑ مریندن، اللہ سزا انہاں کوں ضرور ݙیسی۔ قالوا، کہتے ہیں، ما فی بطون ہذہ الانعام خالصۃ۔ میݙو ݙیکھو، میں سمجھاواں تے میں چلدے آ جی۔ جانوراں دے وچ سائبہ، بہیمہ، بحرہ، اے اس قسم دے جیڑھے جانور ہوندے ہن نا، انہاں دے عام یا اپݨا جانور کوئی، او آہدن جیڑھا اگر ایندے ٻچہ ای او ذبح کریندے ٹائم زندہ نکل آیا نا، تاں اے صرف اساں مذکر کھاسوں۔ تو اگر نکل آیا مویا ہویا، وت مذکر مؤنث ݙوہیں کھاسوں، مرد وی کھاسن تے ساݙیاں عورتاں وی۔ اگر زندہ نکل آیا تاں وت اساں، صرف اساں کھاسوں، ساݙیاں عورتاں تے کھاوݨا حرام۔ اے مشرکاں دا طریقہ ہا پیا۔ اے منتاں ہن نا انہاں دیاں، منتاں مریندے ہوندے ہن۔ قالوا، کہتے ہیں، ما فی بطون ہذہ الانعام، جو اس جانور کے پیٹ میں بچہ ہے، خالصۃ لذکورنا، وہ خاص کر اساں مذکراں واسطے ہے، اساں نراں واسطے۔ وہ خالص کون کھاسن؟ اساں نر کھاسوں۔ بھئی ما محرم علی ازواجنا، حرام کیا گیا ہماری بیویوں کے اوپر۔ ساݙیاں جیڑھیاں بیویاں ہن انہاں دے اتے حرام ہے۔ اساں تاں کھاسوں لیکن ساݙیاں عورتاں نہ کھاسن۔ وَإِن يَكُن مَّيْتَةً فَهُمْ فِيهِ شُرَكَاءُ، اگر ہوتا وہ بچہ مردہ، فَهُمْ، پس وہ، فِيهِ، اس بچے میں، شُرَكَاءُ، شریک، شرکاء، شریک ہو جاندے ہیں۔ مرد وی کھاسن تے نال عورتاں وی۔ جیڑھا مردہ پیدا ہوسی، اساں وی کھاسوں تے نال زنانیاں ساݙیاں وی کھاسن، تریمتیں ساݙیاں وی۔ اے وی ٻوٹی مریسن تے اساں وی۔ اے انہاں دا طریقہ۔ اللہ فرمائے، سَيَجْزِيهِمْ وَصْفَهُمْ، عنقریب بیان کرے گا اللہ، بدلہ دے گا ان کو ان کے ان وصف دا، یعنی انہاں حرکتاں دا اللہ انہاں کوں ضرور سزا ݙیسی۔ إِنَّهُ، بے شک اللہ، حَكِيمٌ، حکمت والا ہے، عَلِيمٌ، ڄاݨݨ والا ہے۔ او حکمت اوندی وت وی مہلت ݙتی پئے، ڄاݨݨ والے جو کتنا سزا دا کیڑھا مستحق ہے۔ قد خسر الذين قتلوا أولادهم۔ اے اعادہ نیازات غیر اللہ، غیر اللہ دے ناں دیاں نیازاں کے ہن؟ حرام ہے۔ پیر دے ناں دی نیاز کے؟ حرام ہے، خنزیر توں ودھ کے حرام۔ قد خسر الذين، تحقیق نقصان میں وہ لوگ، قتلوا، جنہوں نے قتل کیا، أولادهم، اپنی اولاد کو، سفہا بغیر علم، نادانی کی وجہ سے، بغیر علم، بغیر کسی دلیل کے۔ وحرموا ما رزقهم الله، اعادہ تحریمات غیر اللہ۔ جیڑھے غیر اللہ دے ناں دے اتے حرام کرا ݙیندے، جنہاں جانوراں کوں اللہ حلال کیتے، اپݨے پیر دے ناں تے حرام کریندے، نہ دودھ پیوݨا جائز ہے تے نہ چڑھݨا تے نہ کھاوݨا۔ اے لوگ جیڑھے، حرموا، حرام قرار دیتے ہیں، ما، اس چیز کو، رزقهم الله، جو رزق دیا اللہ نے ان کو، افتراء علی الله، اے وی اللہ دے اتے جھوٹ گھڑیندے ہن۔ قد ضلوا، تحقیق گمراہ ہو ڳئے۔ ساراں دا خلاصہ ایہو نکلے جتنے حرکتاں آلے۔ قد ضلوا، تحقیق سارے گمراہ ہو ڳئے ہو۔ وما كانوا مهتدين، اور نہیں ہے وہ ہدایت پر آنے والے، ہوں گمراہی توں نکل سڳدے۔ وهو الذي، اللہ وہ ذات ہے، أنشأ جنات معروشات، اے نیازات غیر اللہ، نیازات غیر اللہ، غیر اللہ دے ناں دیاں نیازاں، جیڑھے تبرکاً سمجھیندے ہوندے ہن، مٹھائیاں، کھیرڑیاں کھاوݨا خنزیر توں وی ودھ کے حرام۔ هو الذي، اللہ وہ ذات ہے، أنشأ جنات معروشات، جس نے پیدا کیے باغات چھتریوں والے بھی، وغیر معروشات، بغیر بیلوں والے بھی، جنہاں دے تنے ہوندن، او منڈھ آلے درخت، تے او درخت جنہاں دے تنے، منڈھ شنڈھ نہیں ہوندے، تلے دگر ویندی ہے ول، جیویں خربوزے دی، اے چیزاں دی۔ والنخل، کھجور، والزرع، کھیتی، مختلفا أکلہ، مختلف ہے کھانے اس کے، والزیتون، زیتون، والرمان، انار، متشابہا، رنگت دے وچ ملدے جلدے، غیر متشابہ، ذائقے دے وچ جدا جدا۔ کلوا، کھاؤ تم، من ثمرہ، اس کے پھلوں سے، إذا أثمر، جب وہ آئے پھل، وآتوا حقہ، لیکن خیال رکھݨے تساں ݙے ݙیوائے حق اس دا، یوم حصادہ، جیڑھی ݙیہاڑ کٹائے تساں۔ اللہ دا حق ضرور ادا کرݨے، جیڑھی تساں کے کرݨے؟ کٹݨے۔ لیکن مشرک پیر دا حق ݙیندا، لیکن اللہ دا حق، جیندا حق کو نہیں، اوکوں حق ݙیندا ہا، تے جیندا حق آ، اوکوں، حق کوں ناحق تے ناحق کوں حق۔ ولا تسرفوا، فضول خرچیاں نہ کرو۔ پیراں دے ناں تے ݙیوݨا اے فضول خرچیاں ہن۔ اپݨے مال برباد نہ کرو۔ انہ، بے شک اللہ، لا یحب المسرفین، نہیں پسند کرتا حد سے تجاوز کرنے والوں کو۔ ومن الانعام، تحریمات غیر اللہ، اور چوپایوں میں سے، حمولۃ، کجھ تاں او ہن جیڑھیاں اچیاں اچیاں قداں آلین، جنہاں تے تساں چڑھ ٻاہندے ہو، تے فرشا، کجھ چھوٹیاں چھوٹیاں قداں آلین۔ کجھ جانور جیویں اٹھ ہو ڳیا، گھوڑا ہو ڳیا، ٹھیک ہے، اچیاں اچیاں قداں آلا، تے ہو ڳیا شودا کھوتا، چھوٹی قد ہوندی ہے نا، خچر تے ہک ہور ہوندے، او تاں لیدا ہے۔ فرشا، او خچر، اللہ دے بندے، تساں سمجھو بھئی سادو آہدے جیڑھا جاہل قسم دا بندہ ہے، لڳدا توں کوئی بڑا جوڑا خچر ہے۔ اے مشرک خچر توں وی ݙو دانے اڳے ہوندے بھائی۔ وفرشا، چھوٹیاں چھوٹیاں قداں آلے وی۔ کلوا، کھاؤ یارو تساں، مما رزقکم اللہ، جو رزق دیا تم کو اللہ نے۔ ولا تتبعوا خطوات الشیطان، شیطان دے قدماں تے نہ چڑھو۔ شیطان دی تھک تے، ہاں، لیسی تہاکوں تھک۔ فصلاں ݙیوݨیاں میں ہن، کھیتیاں ݙیوݨیاں میں ہن، مال ݙیوݨا میں ہے، تے آکھسی، نہ، بابے دا حصہ کڈھا ہی کہ کوئی نہیں کڈھا۔ اے کیوں نقصان پیا ہوندے؟ شیطان ہے تہاکوں سبق پڑھیسی تے شیطان دی پٹڑی تے نہیں چڑھنا۔ رزق حلال کھاوݨ واسطے میں ݙیساں تے آکھسی، نہ، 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 اے حرام وی نہیں، نہ کھا، بابے دے ناں تے ݙے۔ اے ٹھیک وی ہے، تہاکوں غیراں دے ناں تے ݙیسی، تے اے کم ہے اصل شیطاناں دا، مسلماناں دا کم ہے نہیں۔ خیال رکھو مسلمانو، شیطاناں دے قدماں تے نہیں چلنا۔ ولا تتبعوا خطوات الشیطان، مت پیروی کرائے شیطان دے قدماں دی۔ انہ، اے علت شیطان دے قدماں تے کیوں نہیں چلݨا؟ اس ڳالھوں نہیں چلݨا جو لکم عدو مبین، او کھلا دشمن ہے تہاݙا۔ تے جیڑھا دشمن ہووے، او کݙہیں سڄݨ نہیں بݨ سڳدا۔ ثمانیۃ ازواج، اٹھ جوڑے، من الضأن، بھیݙ چوں، دنبہ، دنبی، اثنین، دو، ومن المعز، ٻکری چوں، ٻکرا تے ٻکری، چار۔ اٹھ جوڑے۔ ݙو ݙو پہلے ضأن، دنبہ، دنبی، من المعز، ٻکری چوں، اثنین، دو، ٻکرا، ٻکری۔ قل، اے نفی حرمت کے لیے، کیوں جو اپݨے اتے حرام حلال قرار کریندے ہن، اے حلال ہے تے اے، اللہ فرمائے، قل، ݙسو، جیڑھا ماں دے پیٹ چوں پیدا ہوون نر، او سارے حرام ہن یا ہک حرام ہے؟ جیڑھا ماں دے پیٹ چوں پیدا ہووے مادہ، او ہک حرام ہے یا سارے حرام ہن؟ یا آیا جیڑھا جا ماں دے پیٹ دے اندر ہووے، او حرام ہے؟ دلیل گھن کے آؤ۔ قل، میرا پیغمبر، آلذکرین حرم ام الانثیین، آیا مذکر حرام ہن ݙوہیں یا ݙوہیں مؤنث حرام ہن؟ تساں تاں اے حلال ہے تے اے، ہک ہی ڳاں دے ݙوہیں ٻچے ہوندے نے، آہدے اے پیر، اے حرام ہے تے اے حلال۔ اے ݙوہیں حرام ہن یا ݙوہیں حلال ہن؟ ݙسو، ݙوہیں مذکر حلال ہن یا ݙوہیں مذکر حرام ہن یا ݙوہیں مؤنث حرام؟ اما اشتملت علیہ ارحام الانثیین، آیا مشتمل ہے جس کے اوپر ماں کی رحم ہے، وہ مؤنث حرام ہے؟ اچھا، جیڑھا ماں دے پیٹ وچ ہن، او حرام ہن؟ ݙسو۔ نبئونی، ذرا خبر دو مجھے، بعلم، کوئی دلیل گھن کے آؤ، جیڑھا اللہ آکھا ہووے تو ݙوہیں مذکر حرام، ݙوہیں مؤنث حرام، جیڑھا ماں دے پیٹ وچ ہووے ٻچہ، او حرام ہے نہیں کھاوݨ۔ نبئونی، خبر دو مجھے، بعلم، کوئی دلیل لے کے، ان کنتم صادقین، اگر تساں سچے ہو۔ اے جو تساں آہدے ہو جو اے اساں مذکراں واسطے ہن، اے حلال ہن، اے عورتاں ساݙیاں واسطے ہن، اے حلال، انہاں واسطے حلال ہن، اے ساݙے واسطے حلال تے ساݙیاں بیویاں واسطے حرام، اے مذکر ساݙے واسطے حلال تے فلاں واسطے حرام، اے مذکر حلال تے اے عورتاں حرام، مؤنثاں حرام۔ اے ݙسو جیڑھا ماں دے پیٹ چوں ٻاہر آون مذکر، او ہک حرام ہے یا سارے حرام ہن؟ مؤنث جیڑھی ٻاہر آوے، او ہک حرام ہے یا ساریاں حرام ہن؟ جیڑھے ماں دے پیٹ وچ ہووے، ہک حرام ہے یا سارے حرام؟ من الابل، اونٹ سے، اثنین، دو، ومن البقر اثنین، اور گائے کولوں وی ݙو، اٹھ اٹھݨی، تے ڳاں کولوں ڳاں تے ݙاند۔ بیل بقرہ ویسے وی ݙوہاں دے اتے ٻولا ودلا۔ قل، اللہ فرمیندے، الذکرین حرم ام الانثیین، ݙسو اے ݙوہیں مذکر حرام ہن یا ݙوہیں عورتاں حرام ہن، انہاں دیاں ڳاواں؟ اما اشتملت علیہ ارحام الانثیین، یا مشتمل ہے جن کے اوپر رحم انثیین، دو مونث، انثیین مونث کے۔ ام کنتم شہداء، اے ݙسو تاں سہی مشرکو، اے جو تساں جو حلال ہے حرام ہے، جس وقت اللہ اے ڳل آکھی ہے تساں ویلے موجود ہاوے؟ ام کنتم، أأنتم شہداء، حاضر تھے، اذا وصاکم اللہ، جب وصیت کی تم کو اللہ نے، بہذا، اس کے ساتھ، اے جیڑھے تساں دے حلال ہے تے حرام ہے، اوں ویلے تہاکوں اللہ وصیت کیتی ہے تے موجود ہاوے؟ اگر موجود کوئی نہ تاں فمن اظلم، من اظلم، ݙسو کون بڑا ظالم ہے، ممن، اس شخص، افتری علی اللہ، جیڑھا اللہ دے اتے جھوٹ گھڑے، کذبا، جھوٹ گھڑے، لیضل الناس، تاکہ گمراہ کرے لوگاں کوں، بغیر علم، بغیر دلیل۔ اس توں وݙا گمراہ کیڑھا ہے جیڑھا تساں اللہ دے حلالاں کوں حرام بݨیندے ہو، اللہ دے حراماں کوں حلال بݨیندے ہو، تے اللہ دے اتے کوڑ مریندے ہو، جو اللہ ساکوں آکھیا ہے، خود وی گمراہ ہیوے تے نال لوگاں کوں وی گمراہ کریندے ہو۔ آپ وی گمراہ ہیوے، نال ݙوجھا کوئی آہدے جو میرا پتر بیمار آ، بابے دے ناں تے ٻکرا ݙتے، ٹھیک ہو ڳئے، چل او یارا، تیرا وی پتر بیمار ہے، بابے دے ناں تے ٻکرا ݙے تے توں وی ٹھیک ہویسیں۔ اسی طرح جھوٹ ٻولیندے ہو، لیضل الناس، لوگاں کوں وی نال گمراہ کریندے ہو، بغیر علم، بغیر کسی دلیل دے۔ ان اللہ، بے شک اللہ، لایہدی القوم الظالمین۔ او لوگو، اللہ ظالم قوم کوں کݙاہیں ہدایت نہیں ݙیندا۔ ظالمین، اے مشرکین، مشرک قوم کوں۔ قل، میرا پیغمبر آکھ، نیازات غیر اللہ، غیر اللہ دے ناں دیاں نذراں حرام ہن، او بچ ونڄو مسلمانو، نہ پئے کھوائے۔ قل، اے سارے حرام حلال بیان تاکہ تہاݙا ایمان محفوظ رہ ونڄے۔ قل، میرا پیغمبر ٻول، لا اجد، میں نہیں پاتا، فیما، اس چیز میں، اوحی الی، جو وحی کی گئی ہے میری طرف، محرما، حرام شدہ، علی طاعم یطعمہ، کھانے والے پر کھانا۔ اے جو تساں آہدے ہو جو اے وچھا ساݙے مرداں تے حلال ہے تے وچھی عورتاں تے حرام ہے تے اے ساݙے واسطے حلال ہے تے رل کے حرام ہے۔ اللہ جیڑھیاں چیزاں میݙے اتے حرام بیان کیتے، اللہ تاں کتھائیں نہیں ݙسایا جو اے مرداں واسطے حرام ہے تے عورتاں واسطے حرام ہے۔ تساں اے جیڑھے کم کریندے ہو، ذرا ݙسو، الا، مگر، ان یکون میتۃ، ہاں، جیڑھے حرام اللہ میرے نال بیان کیتن، میکوں تذکرے کیتن حرام دے، او اے ہن، میں تہاکوں ݙسداں۔ اللہ فرمائے، ہور کوئی حرام نہیں کیتا، انہاں چوں اے حرام ہے، ان یکون میتۃ، کہ مردہ ہووے جیڑھا اپݨی موت آ مر ونڄے، او دما مسفوحا، یا جیندا دم مسفوح ہووے، رڳاں چوں نکلݨ والا خون ذبح دے ٹائم، اے وی حرام ہے۔ او لحم خنزیر، یا خنزیر دا گوشت، اے وی حرام ہے۔ فانہ رجس، بے شک ساریاں گندگیاں ہن۔ اے ساریاں گندگیاں ہن، ساریاں ناجائز، ساریاں گندگیاں ہن۔ او فسقا، یا گناہ دیاں چیزاں ہن لوگو۔ اہل لغیر اللہ بہ۔ اللہ توں علاوہ غیر اللہ دے ناں دے اتے جیڑھی چیز ݙتی ونڄے، او وی کے ہے؟ اہل لغیر اللہ بہ، او وی حرام ہے۔ چار مقامات دے اتے تقریباً اے چار چیزاں اللہ ذکر کیتیاں نے، مردار، دم مسفوح، لحم خنزیر، تے اہل لغیر اللہ بہ۔ ایہا ترتیب ہے، جیویں پہلے اتھے مردار ہے، وت دم مسفوح ہے، وت خنزیر ہے، وت غیر اللہ دے ناں دی چیز ہے۔ باقی جگہ دے اتے وی ایویں مردار ہے، دم مسفوح ہے، خنزیر ہے اور غیر اللہ دے ناں دی چیز ہے۔ اصل اساں حرمت ݙساوݨی ہے اللہ کہ اوئے مردار وی حرام ہے، ایندے وچ کوئی شک نہیں حرام ہے، لیکن جیڑھا دم مسفوح ہے نا، اے ݙو داݨے زیادہ حرام ہے وی مردار توں۔ ایویں دم مسفوح وی حرام ہے، ایندے وچ کوئی شک نہیں۔ مردار حرام ہے وی، دم مسفوح حرام ہے وی، اے وی حرام ہے، لیکن جیڑھا خنزیر ہے نا، ترائے داݨے اچا حرام ہے، اے چوکھا حرام ہے۔ اور چوتھے نمبر دے اتے اہل لغیر اللہ بہ، مردار وی حرام ہے وی، دم مسفوح وی حرام ہے وی، خنزیر وی حرام ہے وی۔ بابے دے ناں تے کھیر تقسیم کرݨ آلی انہاں تریہاں توں ودھ کے حرام ہے۔ اے حرمت بیان کیتی کہ بابے دے ناں دے اتے چوپڑے، ٹافی، جلیبی، کھیرݨی، لاچی داݨے، مونگ پھلی، اے چیزاں، دیگ چڑھے چاول، اے وی اوویں حرام ہن جیویں دم مسفوح حرام ہے، خنزیر حرام ہے، مردار حرام ہے، بلکہ اے ہک درجہ اتے حرام ہے۔ فمن اضطر غیر باغ، ہاں، اگر تو ہوویں مجبور، جنگل اچ پھس ڳئے، تو مجبور ہے، جنگل اچ پھسا کھڑے، تیری موت حیات دا مسئلہ ہے، بکھ کولوں مردا ہے، اے چار چیزاں پئین تھیاں، مردار وی پئی ہے، نال ڳاں وی موئی پئی ہے، مشک پیا آندا ہے، تے نال دم مسفوح پیا ہے، ترکا پیا ہے، تے نال خنزیر دا گوشت ہی پئے، کیڑے پئے پئے نے، تے نال غیر اللہ دی چاول آلی تھالی وی پئی ہے تے ستھری تھالی پئی ہے، مردار پئے، ترکا ہے، بو آندے پروں کولوں نسدی ہے ہر شے۔ تے نال پیا ہے دم مسفوح، او وی پئے لیکن پیا کریڑ، ترکیڑ مچی پئی ہے۔ انتہا درجے دی غلاظت بݨی پئی ہے۔ تے نال خنزیر ہے تے کیڑے وی پئے پئے۔ تے نال اینوں بابے دے ناں دی ہک پلیٹ چاولاں دی وی کھیرݨی، تے نال ایݙیاں ایݙیاں چمچیاں وی، تے اتوں ہر شے ٻوری وی، تے نال وچ لڳے وی پئن بیدام وی۔ ہاں، تیری جان دا خطرہ ہے، مردیں تاں مر نہیں، لیکن انہاں پیلیاں کیڑیاں آلیاں چوں، ترکیاں چوں کجھ کھا گھن، وت وی کول بچ ونڄ۔ بابے دے ناں دے نہ کھا، بچ ونڄ۔ ترکیاں ہویاں کھا گھن، کیڑے آلیاں کھا گھن، بدبو کھا گھن، گزارا چلدے نہ چلا گھن، وت وی کجھ نہ کجھ عزت وت وی رکھ، اگرچہ معاف میں کریساں، معافیا انی، لیکن انہاں چمچیاں ول نہ ویکھیں۔ اے چوتھے درجے دے حرام دے مقابلے، اے تاں تریہاں کول ودھ کے۔ اس ڳالھوں کے کریں تو؟ او مردار اچوں کھا گھنیں، او دم مسفوح دے کجھ چک مار گھنیں، ترکے ہوئے خنزیر اچوں کھا گھنیں، لیکن اے ستھری تھالی کوں نہ ݙیکھیں، اوندے نال وت ہی تیݙا اندر صاف ہوویسی، لیکن اے ودھ کے سیاہ ہوویسی۔ چواں درجہ دے اتے اللہ ایہا ترتیب رکھی ہے، ترتیب حرمت ݙسائی ہے اس کہ ہن او وی حرام، اے وی حرام، لیکن اے کئی گنا زیادہ حرام وی، بچ ونڄ۔ دم مسفوح، دم اندر خون، مسفوح او نکلݨا۔ اوہو معنی ہے، ہاں، صرف لفظ اوہو ٻولے۔ فمن اضطر غیر باغ ولا عاد، باغی نہ بݨے۔ ہک معنی ہک مفسر اے وی کیتے، ولا فمن اضطر، جیڑھا مجبور ہووے تے باغی نہ بݨے، ڄاݨ ٻجھ کے نہ کھاوے۔ ڄاݨ ٻجھ کے کھاسے تاں بغاوت کریسے میں۔ باغی نہ بݨے، ولا عاد، تے عادت نہ بݨا گھنے۔ عاد، عادت نہ بݨاوے، اپݨی عادت نال اے نہ کرے۔ ہاں، کے کرے؟ فمن اضطر باغ، اڄاں مجبور ہووے، مرݨ دے قریب ڳیا پیا ہووے، ساہ نکلݨ دے قریب ہووے تاں باغ کھا تاں گھنے، لیکن باغ لذت نہ اٹھاوے، چوس چوس کے چس آندی پئی ہوئے۔ لذت نہ اٹھاوے، اندروں ݙو چار لقمے بھکا سٹے، لذتاں نہ پیا گھنے۔ ولا عاد، حد توں زیادہ نہ ودھے، جتنی ضرورت ہووی، جیندے نال جان بچی، اوہو کجھ کھاوے۔ اے اگر اے توں چا کریں تاں وت سݨ گھن، فإن ربک غفور رحیم، بے شک رب تیرا غفور بخشݨ والا ہے۔ ہن تاں اوویں حرام، لیکن گناہ تیکوں کوئی نہیں ہووݨ۔ رحیم بڑا ہی مہربان ہے کہ اتنیاں پلیت چیزاں حرام والیاں وی مرݨ وت وی نہیں ݙیندا، وت وی آہدے توں اپݨی جان بچا۔ ہے وݙا رحیم، ہے وݙا، وݙا رحیم بندہ، رحیم ذات ہے۔ وعلی الذین ہادوا، اور باقی رہ گئی یہودیاں دی ڳل، ان لوگوں پر، ہادوا جو یہودی ہیں، حرمنا کل ذی ظفر، حرام کیا ہم نے ہر سنب والا۔ او جانور جیڑھا سنب والا، جیندے چوں چیرا نہ ہووے، جیویں اٹھ ہو ڳیا۔ یہ ہم نے بنی یہودیوں پر حرام کیا۔ ومن البقر، اور گائے سے بھی، والغنم، اور بکریوں سے بھی، حرمنا، گھوڑے وغیرہ بھی ہم نے حرام کیے ان پر، شحومہما، اصل تاں اساں انہاں تے حرام کیتا سنب والا جانور، لیکن ڳل ہے اساں پنجیاں والے بھی حرام کر چھوڑیا، تے کھراں والے بھی، گاں، بکری ہو گئی، گھوڑے ہو گئے۔ حرمنا علیہم، ہم نے حرام کیے ان پر شحومہما، انہاں ݙوہاں دیاں چربیاں بھی حرام کیتی ہے، الا ما حملت ظہورہما، ہاں جو اٹھائے پشتیں ان دونوں دی، اگر انہاں دیاں پشتاں دے اتے ہوون تاں او ٹھیک ہے، او الحوایا، اگر آنتڑیاں نال لڳیاں ہن تاں تاں وی ٹھیک ہے، او ما اختلط بعظم، ہاں جو ہݙیاں نال لڳیاں ہویاں ہن تاں تاں وی۔ باقی اس توں علاوہ انہاں دیاں چربیاں وی حرام۔ ذلک جزیناہم ببغیہم، یہ ہم نے بدلہ دیا ان کی بغاوتوں کی وجہ سے۔ اے اساں حرام کیتے تاں سے جو شرارتاں کریندے ہیں، اے انہاں دے اپݨے شرارتاں دا نتیجہ آ پیا۔ ہم نے بدلہ دیا ان کو ببغیہم، انہاں دی بغاوت دی وجہ توں۔ وَإِنَّا لَصَادِقُونَ، بے شک ہم صادقون، سچے ہیں۔ فَإِن كَذَّبُوكَ، اگر جھٹلائیں وہ تجھ کو میرا پیغمبر، فَقُل رَّبُّكُمْ، کہہ دے رب تمہارا ذو رحمۃ، صاحب رحمت والا ہے، واسعۃ، وسیع وسعت والا ہے، وَلَا يُرَدُّ بَأْسُهُ عَنِ الْقَوْمِ الْمُجْرِمِينَ، نہیں لوٹاتا وہ اپنے عذاب کو مجرم قوم سے۔ سَيَقُولُ الَّذِينَ أَشْرَكُوا، بے شک عنقریب کہیں گے وہ لوگ، اشرکوا، جنہوں نے شرک کیا، لو شاء اللہ ما اشرکنا، اگر چاہتا اللہ تو نہ ہم شرک کرتے، ولا آباؤنا، نہ ساݙے باپ دادا، ولا حرمنا من شیء، نہ حرام قرار دیتے کوئی چیز۔ ݙیکھو، مشرکاں کول دلیل کوئی نہیں نا۔ او آکھے اصل ڳل اے، اے جیڑھا شرک ہے نا، اگر اللہ نہ چاہندا تاں اساں شرک، اللہ نہ چاہندا تاں ساݙے پیو ݙاݙے، ہاں، اللہ نہ چاہندا تاں اساں اپݨے اتے کوئی چیز حرام، اے اللہ چاہندے، ساݙی ادا اللہ کوں پسند ہے۔ کیوں بھئی؟ ݙیکھو، اساں ٹر کے ویندے ہیں، ڈبے بھر کے ویندے ہیں، عورتاں نال لائے ویندے ہیں، لکڑیاں چا کے ویندے ہیں، جانور کوں پٹھا چا ٻنھدے ہیں چھت دے اتے۔ ہیں؟ اساں ویندے ہیں، ہر چیز گھن کے ویندے ہیں۔ اگر اللہ قادر ہے یا نہیں؟ قادر ہے۔ طاقتور ہے یا نہیں؟ بالکل۔ زبردست ہے یا نہیں؟ اساں اڳدیاں اتھے ڄنگھاں بھن سڳدے نا، ساکوں نہ ونڄݨ ݙے، ساکوں روک سڳدے یا نہیں روک سڳدا؟ روک سڳدے۔ لیکن کہیں روکس؟ نہیں روکا۔ ایندا مطلب ہے ساݙا اللہ ایں فعل تے راضی ہے، ٹھیک ہے، ڳئے۔ اے مشرک دی دلیل ہے۔ ایویں ساݙے پیواں کوں اللہ روک سڳدا یا نہیں روک سڳدا؟ اساں تاں ہݨ کئی چیز کھاندے ٻیٹھے ہو، اللہ قادر ہے یا نہیں، منہ بند چا کرے، بالکل کر سڳدے، لیکن اساں تاں چنڳے ڈھور جتنا دب کے کھاندے، کرے خدا روکا ہی نہیں۔ تاں معلوم ہویا اللہ ساݙا اے نذر نیازاں کوں کھاوݨا وی کے سمجھیندے؟ جائز ہے تہاݙے واسطے، کھاؤ، اے اللہ اجازت ݙتی۔ اڄ دے مشرک کوں وی ایہو دھوکا لڳے۔ او آہدے، یارو، اللہ قادر ہے یا نہیں؟ بالکل قادر ہے۔ اگر اے کم ناجائز ہوندا تاں اللہ میکوں ونڄݨ ہی نہ ݙیوے۔ اے میں اوں تے وینداں، سر اچ درد ہوندے، او ہی دور تھی ویندے۔ اللہ تاں کݙے میرے کوں روکا ہی نہیں۔ تے اس توں معلوم ہے اللہ میرے فعل توں راضی ہے۔ اللہ فرمائے، اصل ڳالھ اے نہیں، بچیو، تہاݙے توں پیو جیڑھے تہاݙے ایہو جہیں عادتاں والے پیو ݙاݙے تہاݙے گزرے نا، انہاں دی عادتاں وی ایہی ہن۔ جیڑھا تہاݙیاں عادتاں ہن، ساریاں عادتاں ایہے عادتاں ہن، ایہے ڳلاں کریندے ہن، لیکن اساں انہاں کوں تباہ تے برباد کیتا ہے سے، انہاں کول دلیل کوئی نہیں، دلیل تہاݙے کول کوئی نہیں، تساں وی ایویں تباہ تے برباد ہو۔ میں سمجھا چکا ہوں کہ اللہ دی مشیت کوں رضا دا دلیل بݨیندے۔ اللہ دی چاہت مشیت ہر کم نال ہوندی ہے۔ اللہ چاہندے غیر اللہ کوں سݙݨا، سݙے نہیں بندہ، اور اللہ اے وی چاہندے سݙے، اللہ اے وی چاہندے غیر اللہ دے ناں دی چیز نہ کھاوے، اے وی چاہندے کھاوے۔ اے مشیت ہے، مشیت اللہ دی رضا دی دلیل نہیں۔ اللہ راضی اس چیز وچ ہے کہ غیر اللہ دے ونڄ کے طواف، غیر اللہ کولوں نہ منگݨ ونڄے، نہ انہاں دی چیز ناں دی کھاوے۔ اے ہے رضا۔ اللہ انہاں کماں چ راضی ہے، غلط کماں چ راضی۔ مشیت اللہ دی رضا دی دلیل نہیں بݨ سڳدی۔ چلو ݙیکھو، کذالک، اے جواب شکوہ، کذب الذین من قبلہم، جھٹلایا ان لوگوں نے جو ان سے پہلے تھے، حتیٰ ذاقوا بأسنا، ثمرہ یہ نکلا جھٹلاوݨ دا، چکھا انہوں نے ہمارے عذاب کو۔ قل، میرا پیغمبر جواب دے دے، ہل عندکم، کیا ہے تمہارے پاس، من علم، کوئی دلیل اس ڳل دے اتے، فتخرجوہ لنا، ظاہر کرو اس کو ہمارے سامنے، ذرا لے آؤ۔ اصل دلیل تاں تہاݙے کول ہے کونی، تہاݙے بد عقیدے دے اتے، غلط نظریے دے اتے، لہذا ان تتبعون، نہیں تم پیروی کرتے، الا الظن، مگر صرف گمان دی، وان انتم، اور نہیں ہو تم، الا تخرصون، مگر اٹکل پنجو لڑاتے اقوال میں، اٹکل پنجو لڑاتے اقوال میں۔ بدعتی دے کول کوئی دلیل نہیں، او وی اٹکل پنجو لڑاتے، یار واقعی نیکی دا کم تاں ہے، ہاں، ایندے وچ کیا حرج؟ قل، میرا پیغمبر کہہ دیا، فللہ الحجۃ البالغۃ، اے اللہ دی حجت تام ہو چکی ہے۔ ولو شاء، اگر چاہتا، لہداکم اجمعین، تم سب کو ہدایت چا ݙیندا۔ لیکن قل، میرا پیغمبر آکھ، ہلم، اے مطالبہ دلیل ہے نقلی دا، کہیں کولوں تاں دلیل گھن کے آؤ، ہلم، لے آؤ تم، امر دے معنی چ، شہداءکم، لے آؤ تم اپنے گواہوں کو، الذین، وہ جو، یشہدون، گواہ تھے، گواہی دیتے ہیں، گواہی دے وہ، ان اللہ حرم ہذا، بے شک اللہ نے حرام کیا۔ چلو گھن آؤ گواہ تساں کوئی، جیڑھے اللہ آکھے جو اے چیزاں تہاݙے تے حرام ہے، جیڑھا تساں پیراں دے ناں تے ݙیندے ہو، اللہ آکھے تہاݙے تے حرام ہے، لے آؤ گواہ۔ فإن شہدوا، اگر او گواہ گھن وی آوے نا، آخر مشرک ہن، کوڑے گواہ پیسہ والے گھن آسن۔ ایندا پتہ مشرک دا لڳدا۔ متاں کوئی کوڑے گواہ پیسہ والے نپی آوے نا، تے اوویں ہک ٻئے دے پچھوں کوڑی گواہی ݙیوے نہیں سہی، تے خیال رکھے میرا پیغمبر، اے کوڑ مارݨ توں تاں ݙردے نہیں، آکھے نہیں سہی نا، ہاں اللہ آکھے ہے، تاں خیال رکھے، فلا تشہد معہم، توں انہاں نال گواہی نہ ݙیویں، تو کیوں جو میں تاں تیکوں ݙسدا پیاں، میں کونی آکھا، اے کوڑیاں گواہیاں ݙیسن۔ فإن شہدوا، اگر او گواہی ݙیوے، جھوٹی گواہی چا ݙیوے، تاں فلا تشہد معہم، توں انہاں دی گواہی دا اعتبار نہ کریں۔ انہاں دیاں ݙاڑھیاں نہ پیا ویکھ، انہاں دیاں صورتاں نہ پیا ویکھ، انہاں کوں حاجی نہ پیا ویکھ، نمازی نہ پیا ݙیکھیں، بلکہ فلا تشہد معہم، انہاں نال گواہیاں توں نہ ݙیویں گواہ اس ڳل دی کہ ہاں اللہ آکھا ہوسی، تو واقعی واقعی پیر اے تو ݙو چٹی ݙاڑھی والے آہدے کھڑے تو اللہ ساکوں آکھے ٹھیک ہے، بابے دے ناں تے ٻکرا ݙتا کر۔ ایندی کنڈ دے اتے سواری نہیں کرݨی۔ متاں اے کوڑے گھن آون تاں توں انہاں نال گواہی نہ ݙیویں۔ ولا تتبع اہواء الذین، اور مت پیروی کرنا ان لوگوں کے خواہشات کی، کذبوا بآیاتنا، جنہوں نے ہماری آیتوں کو جھٹلایا، جنہوں نے ہماری آیتوں کو جھٹلایا۔ والذین، وہ لوگ، لا یؤمنون بالآخرۃ، جو ایمان نہیں رکھتے آخرت پر، وہم بربہم، اور اپنے رب کے ساتھ، یعدلون، اوروں کو بھی شریک کرتے ہیں عبادت میں۔ قل، میرا پیغمبر کہہ دے، تحریمات اللہ، او اے جنہاں کوں تساں حرام قرار ݙیندے ہو، او حرام تہاݙے آکھݨ نال حرام نہیں ہو سکدیاں۔ لیکن میں تہاکوں پڑھ کے سݨینداں جو اللہ کیڑھیاں کیڑھیاں چیزاں حرام کیتیاں۔ قل، میرا پیغمبر انہاں کوں آکھ، تحریمات اللہ دا بیان۔ قل، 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 آ جاؤ، تعالوا، آ جاؤ تم، اتل ما حرم ربکم، پڑھتا ہے جو حرام کیا تمہارے رب نے تمہارے، میں پڑھتا ہوں ما، وہ چیزیں جو حرام کی تمہارے رب نے تم پر۔ پہلی ڳل تاں اے، پہلا اللہ میکوں حکم ہے تے الا تشرکوا بہ، اللہ تہاکوں حکم کیتے اللہ دے نال کہیں کوں شریک، اللہ دے نال کہیں کوں شریک کرݨا، اللہ دے نال کہیں کوں شریک نہیں کرݨا۔ اے کم کرݨے، اللہ دے نال شریک کہیں کوں نہیں کرݨے۔ شیئا، کوئی چیز وی شریک نہ پئے کرݨے۔ وبالوالدین، والدین، اللہ والدین نال احسان کرݨ دا وی حکم ݙتا ہے۔ ولا تقتلوا اولادکم، اور مت تساں قتل کرائے اپݨی اولاد کوں، من املاق، بکھ دی وجہ توں۔ اڄ لوگ بکھ دی وجہ توں منصوبہ بندی کریندن، بھئی اتنے ٻال تھی ویسن تے انہاں کوں کون کھویسی تے کون پویسی، تے لہذا منصوبہ بندی کرو تاکہ ٻچے تھوڑے تھی ونڄن۔ غلط ہے سراسر بالکل۔ بکھ دی وجہ توں منصوبہ بندی کریسن، سارا خلاف کریندن قرآن۔ اے قتل کریندن اے لوگ جیڑھے ٻالاں کوں بھریندن۔ ایویں جیڑھا بندہ اپݨے ٻچے کوں سکول دی تعلیم تاں ݙیندا ہے، کالج تاں پڑھیندا ہے، پروفیسر تاں بݨیندا ہے، لیکن دینی تعلیم نہیں ݙیندا، اوکوں حرام حلال دا اݙ کوئی نہیں، اوکوں عقیدے دا پتہ کوئی نہیں، اے وی انج سمجھے اپݨے ٻچے کوں زندہ مریندا پئے۔ ایویں او شخص جیڑھا اپݨے ٻال کوں انہاں مدارس وچ درج کرویندا ہے، داخلے ݙیندا ہے، جنہاں چ صحیح قرآن و حدیث دے مطابق تعلیم نہیں ݙتی ویندی رہندی، شرک دی تعلیم ہے، اور قرآن واضح نہیں ݙسا ویندا رہندا انہاں کوں، صحیح مفہوم بیان نہیں کیتا ویندا رہندا، صحیح مسلک انہاں کوں بیان نہیں کیتا ویندا رہندا، جنہاں لوگاں دے نظریے غلط ہن، اتھے ونڄ کے ٻچے کوں داخل کریندے، اے وی انج سمجھے اپݨے ٻچے کوں قتل پیا کرے۔ ولا تقتلوا اولادکم۔ اڄاں بڑا ٹائم ہے، اڳوں تے اساں چلݨا ہے۔ اڄ سبق ساݙا پاس تے کافی ہو۔ استاد محترم، پرندوں میں لالی اور چڑیا حلال ہے یا حرام ہے؟ حلال ہے، کھادا کر۔ جیڑھی چیز پنجے نال نہ کھاوے نا، او حلال۔ جیڑھی چونج نال کھاوے، او حلال ہے۔ جیڑھی پنجے چ نپ کے تے نال کھاوے، او حرام۔ بھیڑیا، تیکوں ہݨ یاد آیا؟ چڑیاں لالیاں تاں پہلے گزر ڳئیاں۔ اے ݙٹھا نا، میں خنزیر نہ کھاوݨا پئے، لالی۔ ولا تقتلوا اولادکم، مت قتل کرو تساں اپݨی اولاد کوں، من املاق، بکھ دی وجہ توں، تنگ دستی دی وجہ توں۔ او سمجھ آ ڳئی نے؟ ہاں، جیڑھا دین دی تعلیم نہیں ݙیندا تے ڈھول مرواوݨا ہی سکھویندے۔ آ پترا ٹھیک ہے ڈھول مر۔ پتہ لڳے تو واجہ پتر کیویں مرے۔ جیڑھا اپݨی دھی کوں دین دی تعلیم نہیں ݙیندا تے کنجری بݨیندا ہے، اوکوں ونڄ کے غلط وی ایندے اتے لیندا ہے، چکلے تے لیندا ہے، اے اپݨی اولاد کوں زندہ قتل پیا کرے۔ ولا تقتلوا اولادکم من املاق۔ تے جیڑھا اپݨی جوان دھی کوں پردہ نہیں ݙیندا، ہیں؟ سر تے بوشو رکھوا کے تے بازار بھیج، غیراں نال ودی پھردی ہوندی ہے، وی اپݨی ٻچی کوں کے کریندا پئے؟ قتل پیا کریندے۔ کیوں؟ جیندے چ ایمان نہیں، او برباد ویران ہے۔ جیندے چ ایمان نہیں، او کے ہے؟ او قتل ہے، او ویرانی ہے، ہور کیا چیز ہے؟ جیویں او پچھوں مشرک کوں اللہ مردہ آکھے تے مسلمان کوں زندہ آکھے۔ اس ڳالھوں جیڑھیاں عورتاں بغیر پردے دیاں پھردیاں ٹردیاں ہن، اے وی کے ہن؟ اے وی اپݨی عزت کوں انہاں قتل کر چھوڑیا ہے۔ عورت کوں بغیر پردے توں گھر توں نکلݨا ٻاہر جائز، قطعاً اجازت کوئی نہیں۔ بغیر شرعی عذر دے وی گھر توں ٻاہر انہاں کوں ونڄݨا جائز قطعاً کوئی نہیں۔ اے اڄ کل فیشن بݨا ہوئے، نک دے اتے چنی چا ݙتی، دوپٹہ تھوڑا ہی چا ݙتا ہے، پردہ کیتی ویندی ہے۔ کالا برقع فیشن ہی بݨایا، وجود سکڑا سگڑا ودے۔ اے پردہ بݨا ویندے، اصل فیشن بݨا ویندے، اے اپݨی عزت کوں قتل کیتی ویندی ہے۔ جیڑھے پیو ماں اپݨی دھی کوں پردہ نہیں ݙیویندا، سمجھے اپݨی دھی دی عزت کوں قتل پیا کرویندا ہے۔ جیڑھا اپݨی دھی کوں ادب نہیں سکھایا، گھر اچ پابند نہیں رکھا، او ودی ہے غیر محرماں دے نال پھردی، ودی ہے بے پردہ پھردی، پچھ گچھ کوئی نہیں۔ ایں اپݨی دھی دی عزت دا جݙاں قتل کیتے تاں جیڑھا بندے دی عزت نہیں، جیندے اچ ایمان نہیں رہیا، او برباد ہی ہو ڳئے، دنیا ہی برباد اس تے آخرت ہی برباد۔ ولا تقتلوا اولادکم۔ پردے والا مسئلہ آسی کتھے اڳوں؟ ہاں، انشاءاللہ کتھے آویسی، اللہ مالک، ایویں آسی جیویں اتھاں۔ ولا تقتلوا، ٹائم اتھاں کوئی نہیں تے میں تہاکوں ݙساں ہا بھئی واقعی ایندے نال پردے دی نسبت کتنی ہے۔ کیونکہ جیڑھے بندے دے اندر ایمان کوئی نہیں، ایویں سمجھے جئیں پیو دھی کوں عزت نہیں ݙتی، تے پیو دھی کوں عزت سب توں پہلا درجہ پردے والا ہے۔ اے جیڑھے بندے دھی کوں جہیز ݙیندن تے نال اپݨے بݨݨ آلے داماد کوں سلام پیا ݙیندن، تاں عزت کیا آہدن؟ ساݙی دھی دی بݨدی پئی ہے، عزت ساݙی دھی دی بݨدی پئی ہے۔ مݙی ݙیندن، سب کجھ ݙے ݙیوے۔ اللہ دی قسم ہے، اس تاں بعد وچ سب توں پہلے پیو دے اتے فرض ہے عزت پردے آلا۔ اگر جئیں پیو اپݨی دھی کوں پردہ نہیں ݙتا نا، او انج سمجھے اپݨی دھی دی عزت دے جنازے کڈھے نوں، اپݨی دھی کوں زندہ مار چھوڑیس۔ اے تاں گݙی پیا ݙیندے، جو اتھاں ہوائی جہاز ہی ݙیوے تاں تاں ہی کائے ݙیندے۔ کیوں کہیں اپݨی دھی کوں جیڑھے عزت ہی نہیں ݙتی، او عزت ہے پردے آلی۔ چلو، ولا تقتلوا اولادکم من املاق۔ اوئے لوگو، مت قتل کرو اپݨی اولاداں کوں من املاق، تنگ دستی دی وجہ توں۔ نحن نرزقکم، ہم نے رزق دیے تم کو بھی، و ایاہم، خاص کر انہاں کوں وی ݙیسوں، تہاݙیاں نسلاں کوں۔ ولا تقربوا الفواحش، مت قریب ونڄے بے حیائی دے، ما ظہر منہا، او بے حیائی جیڑھی کھلے مجمع دے وچ وی ہووے، مجلساں دے وچ وی ہووے، وما بطن، جیڑھی باطنی ہووے۔ ہاں، سمجھائے؟ ما ظہر منہا، اوں بے حیائی دے قریب نہ ونڄائے جیڑھی ظاہری ہووے، وما بطن، اوں بے حیائی دے نیڑے نہ ونڄائے جیڑھی باطنی ہووے، اوں بے حیائی دے نیڑے نہ ونڄائے جتھاں اٹھ 10 کٹھے رل کے بے حیا بݨے کھڑے ہوون تے بے حیائی پئے کریندے ہوون۔ وما بطن، اس بے حیائی دے نیڑے نہ ونڄائے جتھاں کلھے تساں آپ ودے کریندے ہو۔ اندرونی وی بے حیائی نہ کرائے، بیرونی وی بے حیائی نہ پئے کرائے۔ ولا تقتلوا النفس التی حرم اللہ، تے پنجویں اللہ تہاݙے اتے حرام کیتی ہے، مت قتل کرائے کہیں انسان کوں، بغیر بے گناہ انسان کوں قتل نہ کرائے۔ ہاں، التی حرم اللہ الا بالحق، التی وہ جو حرام کیا اللہ نے بالحق کے، مگر شرعی طریقے نال۔ شرعی طریقے نال اللہ کیڑھے حرام کیتے؟ شرعی طریقے نال قتل کرݨا جائز ہے۔ او شرعی اے ہے کہ مسلمان ہئی، مرتد تھی ڳئے، اوندا ہی واجب القتل۔ زندیق بݨ ڳئے، واجب ال۔ کہیں مسلمان کوں قتل کیتے سو، او وی کہ ہے؟ اوندے بدلے قصاص ہی واجب القتل ہے۔ شادی شدہ ہا، زنا چا کیتس، زنا کیتس، اس کوں او وی کون ہے؟ واجب ال۔ ہاں، اوندے اتے قتل ہے، شریعت اے قتل قرار۔ ذالکم وصاکم، اے تہاکوں اللہ وݙیاں تاکیدی حکم۔ ذالکم، اے ذالکم دا مشاعرہ سارا کتھوں کول ہے؟ الا تشرکوا بہ شیئا کول۔ جتنیاں چیزاں میں تہاکوں ہݨ ڳݨ کے سݨائے نا، ذالکم، اے ساریاں چیزاں تہاݙیاں وصاکم، اے ہکے تہاکوں پیو وصیت کریندے، ہکے اللہ وصیت پیا کریندے۔ اے پیو دی وصیت کوئی انتے انتے کریندے؟ تے کیا آہدے ہو، ݙینہہ قیامت دے کیا آکھسوں تو ابا جیڑھے مردا پیا ہا، تے اساں پیو کوں کے منہ ݙکھیسوں تو جیڑھی وصیت کر آئے او نافذ ہی نہ سی کیتی۔ تے اتھائیں پیو مرݨ لڳے تے وصیت چا کرے، تے ایکوں جو چیز لٹاوݨی پووس تاں ای وصیت نافذ کریندے۔ لوک کے آکھسن، اوئے انہاں کوں پیو وصیت کر ڳئے، انہاں وصیت دے اتے عمل ہی نہیں کیتا۔ لوکاں دی بدنامی۔ تے جیڑھا میں خدا تیکوں پیدا ہی کیتا ہے تے وصیت پیا کریندا، توں میری ڳل کیوں نہیں منیندا؟ اے وصیت میں تاکیدی حکم پیا کریندا، خیال رکھے، لازمی تے منݨے۔ ذالکم وصاکم، اے میں تہاکوں تاکیدی حکم دا کریندا بہ، اس کے دا، لعلکم تعقلون، تاکہ تم عقل رکھو، سمجھ کے عمل کرو۔ ولا تقربوا مال الیتیم، چھیویں چیز اے کہ یتیم دے مال دے قریب وی، او یتیم دے مال دے قریب ہی۔ ہاں، اس تھاؤں تاں مسئلہ کڈھے فقہا کہ جیڑھا بندہ فوت تھی ڳئے، اوندے معصوم ٻال ہن پچھوں، تاں اوندی خرید کرݨا وی میت دا پچھوں ٹھیک نہیں۔ کیوں؟ اے میت دا مال نہیں، ہݨ اے یتیماں دا مال ہے۔ تہاکوں سمجھ آئی ہے؟ ہاں، تو باپ آپ بھرا آکھے وی کھڑا نا، معصوم بھرا تے نال روندا ہی کھڑا ہوئے ابے دے، تے ابے دے چاروں پنج دیگاں چاولاں دے، تاں ہی شریعت آہدی ہے، نہ، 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 ایندے مال کوں محفوظ چا رکھ۔ اے تاں بادشاہ میت دے پچھوں سارے میت دا مال کے کریندے؟ خرید تے بعد ݙوجھے دی دیگ چاولاں دی چڑھدی پئی ہے۔ پھنڈو رہندا پئے، اے ٹھاؤ جی، وت ابا ہݨ وت کیسے نال بشکیسی؟ اے کݨک پویندے ہیں، بھت دی دیگ چڑھیندے ہیں، وت بھت دی دیگ چڑھ ویسی، وت ماہ رمضان آ ڳئے، ابا کیسے نال ویسی؟ بادشاہ دعوت کرو روزاں دی بابے دی طرف توں۔ ابے دے مال او وی پیا رگڑیندے، وت ابا کیسے نال راضی ہوسی؟ ہاں، او کیسے نال راضی، ہݨ ابے دے پچھوں کیسے راضی ہے؟ او جیڑھے ابے دے ݙاند ودے تھیا، بابے دا پسند، او نہ ذبح کرو چا۔ ہے اے سارے میت دے پچھوں سارا مال اوندا کے کر چھوڑیندے۔ حالانکہ ہݨ مال میت دا نہیں، اے ہݨ مال یتیماں دا ہے۔ ملاں وی یتیم دا مال کھا کے تے جہنم دا طوق بݨا کھڑے پائی مال۔ اے وی حرام کھاندے جو کجھ کھاندے۔ اس ڳالھوں خیال رکھیں، ولا تقربوا مال الیتیم، اوئے یتیماں دے مال دے نیڑے نہ پئے لڳائے، الا مگر بالتی ساتھ اس کے، ہی احسن جو اچھا طریقہ ہو۔ اچھا طریقہ ہے کہ حتی یبلغ اشدہ، اے پچھوں یتیماں دے مال چنڳی تفصیل نال میں سمجھایا۔ حتی یہاں تک کہ یبلغ اشدہ، جݙاں کڑیل جوان بݨ آوے یتیم، جوانی چڑھے، شالا جوانیاں ماڑیاں ہون، او جوانیاں نصیب ہون، حتی یبلغ اشدہ، جݙاں یتیم بالغ ہو ونڄے، بلوغت دے قریب پہنچ ونڄے، تاں ہݨ یتیم کوں یتیم دا مال سنبھال ݙیو۔ واوفوا الکیل والمیزان، تے اللہ میکوں ستویں اے چیز وی حرام کیتی ہے تہاݙے اتے، پورا پورا ماپ کے ݙیوائے، والمیزان، اور وزن وی کرائے تاں بالقسط، انصاف نال کرائے، منڈیاں دے اتے وزن کرݨ والاں دی طرح وزن۔ اللہ اے وی آکھے بھئی جیکوں ماپ کے ݙیوݨے نا، تھاں نال کوئی چیز برتن نال، تاں او وی صحیح صحیح ماپ کے، کمی پیشی نہیں کرݨی کہ ݙو کوں ماپ کے ݙیوݨے تے کجھ کمی کر۔ بعض ہوندے نا، تساں گندم کݙے مڑیندے ݙٹھا ہوسی، جیڑھے او مڑیندے نے رب توں چڑھ چڑھ آسن، تے جیڑھے ݙیوݨ لڳسی تھوڑا کہیں نہیں کر کے، بعض نال مک بھر کے ویٹ سٹیندے۔ اے ڄٹاں دی عادت ہوندی ہے، تساں ویکھے کر۔ ٹوپا ڄاݨدے ہو؟ پکی ڳل ہے؟ کیڑھا ہوندے جیڑھا ڈھائی پا دا ہوندے؟ ہیں؟ ہاں، ہک بندے 60 ٹوپا بھرا، 12 بوریاں جواں دے تھئیاں۔ ایس جو آ، جے کوئی بھرا۔ بوری چ کتنے ٹوپے آندے؟ ݙس سڳدے تہاݙے جو 10 روپے انعام ݙیساں۔ 10 روپے انعام ݙیساں، اگر تہاݙے چوں کوئی ݙسیندے کہ بوری چ ٹوپے کتنے؟ ہیں؟ 20 ٹوپے آندے۔ جی؟ اصل بوری جیڑھے ٹائٹ بھریندے نا، اوویں اوندی جیڑھے وزن رکھا ہوئے نا، معیار 21، 22 ٹوپا۔ بوری صحیح بھری۔ چلو۔ بوریاں وی بار دو قسم آسن۔ ہک کالیاں تے ہک، پر کیا پتہ۔ چٹ وی بݨنا ضروری ہے۔ کیونکہ قرآن چ نہیں آیا میزان تے وزن کون کریندے؟ واہ، اے ڄٹ بݨنا وی اے ضروری ہے۔ ڄٹ بݨائے، چور چپٹ نہ بݨائے۔ ہاں، جیڑھے ماپ کے ݙیوݨے نا ڄٹو، تاں خالی ہتھاں نال جیڑھے ٹوپے کوں چاوݨے، انج کر کے۔ انج نہیں نال تھپا انوں وی تے کلو انوں وی، ہاں بھئی اے گھن۔ اے ݙٹھے تساں کݙے ملے؟ ہاں، سخاوت اے وی ݙٹھی کرو بے ایماناں دی۔ تے ول میں اڳے کے کرݨے تساں، والمیزان بالقسط، انصاف وی، کیسے نال تول وی کرائے تاں انصاف نال۔ کئی ہوندن نا، وصل ٹماٹر تولیسن نا، تے اگر وصل ترے چڑھسن نا، تے او ݙیکھسی تے ترے تے چا کے وصل کوں مریسی، تلے تھا لڳسی، تلے لڳسی، چا کے اتار۔ اے لے او گھن ونڄ ٻہوں توں۔ اے ہوندن نا ایہو جہے سخی وی۔ اے ساریاں عادتاں ہن حضرت شعیب علیہ السلام دی قوم وچ۔ ایہے عادتاں اللہ اپݨے پیغمبر کوں ݙسائے، توں انہاں کوں ݙسا ݙے، توں اے حرکتاں تساں ہی نہ کرائے۔ اے چیزاں اللہ تہاݙے تے حرام کیتی۔ اوفوا الکیل والمیزان بالقسط۔ اوئے پورا پورا مپائے تے پورا پورا وزن کرائے انصاف نال۔ لا نکلف نفسا الا وسعہا۔ اے احکام اساں جتنے وی ݙسن، کوئی ہک وی مشکل کونی جو جیندے تے تساں عمل نہ کر سڳو، بلکہ لا نکلف نفسا الا وسعہا، نہیں مکلف کرتے ہم کسی نفس کو الا وسعہا، مگر اوندی طاقت دے موافق۔ واذا قلتم، تے اٹھویں چیز اللہ اے وی ݙسائی ہے میکوں، اذا قلتم فاعدلوا، جݙاں تساں کہیں کوں کوئی ڳل آکھݨی ہے تاں انصاف دی آکھݨی۔ ݙو ݙو لڑدے پئے ہو، ڳل کے کرݨا ہے تساں؟ انصاف دی کرݨی۔ اوئے، کیوں لڑے؟ تیں تیری زیادتی ہے، تیں پہل کیتے، فلانا تیری۔ انج نہیں جو توں آ کے تے پچھوں ہٹ، ہک تھپ کیوں مارنی، ݙو مارنی ہے۔ ہیں؟ اللہ دا بندہ کہیں دا آہدا نہیں کہ ہک سوٹی مارݨی، کوئی ݙو چار ول ماریاں مریندا ہی آوے۔ نہ، اے کم نہیں کرݨی۔ کہیں کوں ڳالھ آکھݨی ہے تاں انصاف دی آکھݨی ہے، بے ایمانی نہیں کرݨی۔ اذا قلتم، اے ساریاں عادتاں پچھوں کیڑھیاں قوماں دیاں ہن؟ گزر چکے نا، بنی اسرائیل دیاں ہن۔ ہاں، انہوں ہٹے نہ تے چوکھیاں لاوݨیاں ہن ݙو چار۔ دل یا نہیں پتہ۔ سٹݨیاں ہن۔ او جیڑھے انہوں ٻئے دول، توں کساویں ہوئے، توں کو گھٹ آویں، اوں تیکوں ݙو مار گھدے تاں ہک ہی نہیں بݨی۔ او آہدے نہیں، ہک تاں میں مار گھدی، مزہ تاں نہیں آیا، وت موقع جیڑھے چڑھی توں بدلہ تاں لا۔ انہوں پھر ڳیا تاں توں کو گھٹ آویں، ݙو کیوں مارے نہیں، پنج مارݨیاں۔ نہیں، نہیں، اینج نہ کرے، بلکہ اذا قلتم فاعدلوا۔ جݙاں تساں کہیں کوں کوئی فیصلہ وی کرݨے یا گواہی ݙیوݨی ہے تاں فاعدلوا، انصاف کرے تساں۔ لو کان ذا قربیٰ، اگرچہ قریبی رشتہ دار وی کیوں نہ ہوئے، سکا تیݙا بھرا وی کیوں نہ ہوئے، انصاف دی جݙاں ڳالھ آوݨی پووے تاں اللہ ولی ڳالھ کرے۔ اڄ اے کون کریسی؟ ہیں؟ ہک بھرا کہیں دا ٻئے نال بھڑا کھڑا ہووے تے زیادتی اوندے بھرا دی، اڄ کون ݙیندے بھرا دی ڳالھ؟ مسلمانگی تاں اتھاں پتہ لڳدے نا، جتھاں قریبی رشتہ دار ہوون تے ڳالھ انصاف دی کرݨی پووے۔ اے لو کان ذا قربیٰ، اے اللہ کوں ذکر نال کر کے ݙسا ݙتے، متاں توں آکھیں رشتہ داراں اچ تاں کجھ نہ کجھ گنجائش، قطعاً گنجائش کوئی نہیں، رشتہ داراں واسطے تاں خصوصاً ہے کہ تیکوں حکم، لو کان ذا قربیٰ، اگرچہ قریبی رشتہ دار وی کیوں نہ ہو، وبعہد اللہ، اوئے لوگو، اللہ نویں چیز جیڑھی اللہ فرمائے، اے کہ کرو، اللہ نال کیتے ہوئے وعدے، اوفوا، پورے کرو۔ اگر منت اللہ دے ناں دی منی نے تاں تاں وی پورے کرو، روزے منے نے تاں تاں وی پورے کرو۔ باقی جیڑھے اللہ دے نال تساں وعدے کر چکے ہو، الست بربکم، قالوا بلیٰ، وعدے پورے کرو سارے۔ ذالکم، اے سارے جتنے حکم کرے، وصاکم بہ، اللہ تہاکوں تاکیدی حکم پیا کریندے انہاں نال، لعلکم، اللہ کیوں ساکوں اتنیاں وصیتاں پیا کریندے؟ کیوں؟ یار، بڑا عجیب انداز ہے قرآن دا۔ امت نبی علیہ السلام دی وصیت اللہ پیا کرے۔ کتنا عجیب انداز ہے، ہاں؟ انج نہیں آکھا، سوہݨا توں انہاں کوں آکھ ݙیندا اے ڳلاں، توں چا آکھ، نہیں۔ فرمایا، میں انہاں کوں وصیت، توں آکھ ݙے، تو اللہ تہاکوں وصیت انج پیا کرے۔ تاکیدی حکم اللہ تہاکوں پیا کریندا پئے، تو اے کم تساں نہیں کرݨے۔ اے لعلکم، کیوں میں تہاکوں ݙسائی اس ڳالھوں، تذکرون، تاکہ تساں نصیحت حاصل کرو۔ وان ھذا صراطی مستقیما، بے شک اے، ھذا دا مشار الیہ، اے دین اسلام، بے شک اے دین اسلام لوگو، میرا رستہ ہی نے مستقیما، سدھا، فاتبعوہ، تو اسی دے پچھوں لڳ ونڄو۔ اے میرا صراط مستقیم ہی نے، ایہو صراط مستقیم میرا سدھا رستہ ہی نے، اسی دے پچھوں لڳ ونڄو۔ فاتبعوہ، چھوڑو نہیں، ایندے اتے چلائے۔ ہاں، ولا تتبعوا السبل، مت تساں لڳائے پچھے انہاں رستاں دے، تفرق بکم عن سبیلہ، جیڑھا اللہ دے رستے توں تہاکوں جدا کر چھوڑیس۔ انہاں رستاں دے پچھوں نہ لڳائے جیڑھے مختلف رستے ہن، جیڑھے اللہ دے رستے توں ہٹ کے رستے ہن، دین اسلام توں ہٹ کے ہن، انہاں دے رستے دے اتھاں نہ چڑھائے۔ اگر صراط مستقیم والے رستے توں ہٹ ڳئے ہو نا، تاں ولا کہیں صراط مستقیم تے تساں آ سڳݨا ہی نہیں۔ ولا تتبعوا السبل، نہ پیروی کرائے کئی رستاں دی۔ سبل آکھے کئی سبل، ٻہوں سارے رستاں دی پیروی نہ کرائے۔ انج نہ آکھے یار، اسلام تے وی چل پوندے ہیں تے قطرہ قوم دا وی حیا کریندے۔ اے رسم وی کریندے ہیں۔ چلو، ہݨ شادی دا موقع ہے، ماشاء اسلام دا دے ڈھول نہیں مارݨے، چلو کجھ قوم دی وی منیندے ہیں نال ڈھول۔ اسلام تاں اجازت نہیں ݙیندا قل خوانیاں دی، لیکن کے کروں، برادری نال کجھ ہک دیگ چا چڑھیندے ہیں۔ اسلام تاں اجازت نہیں ݙیندا جنازے پڑھݨ مشرک دی، لیکن کے کریندے ہیں، نماز جنازہ نہ پڑھسوں، چپ کر کے کھڑے رہسوں۔ اے کئی رستے نے ایہو جئیں جیڑھے تہاکوں میرے صراط مستقیم توں ہٹا چھوڑیسن۔ اس ڳالھوں صراط مستقیم اسلام دے اتے رہوائے، اسلام توں ہٹ کے کوئی رستہ اختیار۔ اور کوئی سمجھ آئی ہے نہیں؟ مشرکاں نال جنازے تاں جائز کوئی، مشرکاں نال رشتہ جائز تاں کونی، چلو کجھ گھن گھندے ہیں، ݙیندے ہیں، ݙو پہلو ہووے سے نا۔ قرآن آکھیا نا مشرک نال جنازہ نے رشتہ جائز، چلو گھن گھندے ہیں، ݙیندے نہ، نانا اے نویں پٹڑی نہ کڈھ توں۔ اے نواں رستہ ایویں پیا۔ باشو انج نہ کرے باشو۔ اس ڳالھوں ولا تتبعوا السبل، ہک رستہ نہیں، کئی رستے نے اسلام توں ہٹ کے، تے سارے رستے گمراہی دے نے، ہکو صراط مستقیم سدھا رستہ ہی نے۔ ایکوں قابو چا کرے۔ او حدیث اللہ دے رسول دی جیڑھی ہے پئی نا، اللہ دے رسول صحابہ دے سامݨے رستہ ہک لکیر کھینچی، تے باقی ساریاں ٹیڑھیاں ٹکڑیاں ڈگڑیاں کھینچ کے تے فرمایا، او میرے سنگیو، صحابہ، اے رستہ صراط مستقیم، اے رستہ صراط مستقیم، باقی جتنے رستے پئن سارے ٹیڑھے ہن، شیطان دے رستے ہن۔ او حدیث دا ماخذ اے آیت قرآن۔ اے رستہ میرا صراط مستقیم ہی نے، تے باقی ولا تتبعوا السبل، باقی جتنے رستے وی ہن نا، کافی رستے ہن پئے، انہاں تے تساں چلائے۔ کیوں؟ تفرق بکم عن سبیلہ، اگر انہاں رستاں دے اتے چل ڳئے تاں تہاکوں وت میݙے رستے توں جدا کر چھوڑیسی۔ فرمایا، اے آدھی والی لکیر صراط مستقیم ہے، ایں تے اگر لڳے رہسو تاں صراط مستقیم تے رہسو، اگر کہیں ڈگڑے رستے دے لکیر تے چڑھ ڳئے تاں صراط مستقیم توں ہٹ ویسو۔ او اللہ فرمایا، ولا تتبعوا السبل، اوئے کئی رستے ہی نی، بدعت دا ہی وی، شرک دا ہی وی، کفر دا ہی وی، اسلام توں ہٹ کے کئی رستے ہی نی، یہودیاں دا آلا ہی وی، نصرانیاں آلا ہی وی، مجوسیاں آلا ہی وی، قسم و قسم دے رستے ہی نی، لیکن خیال رکھے انہاں دے پچھوں نہ لڳے۔ کیوں؟ اگر انہاں دے پچھوں لڳ ڳیا نا، فتفرق بکم عن سبیلہ، او تیکوں میݙے رستے توں ہٹا چھوڑیسن۔ بس جدا کر دیں گے وہ تم عن سبیلہ، میرے رستے توں۔ ذلکم وصاکم، وت تاکیدی حکم، میں وصیت پیا کرینا تہاکوں۔ ذلکم، اے ترغیب تعمیل دی، میں حکم کریندا پیاں، لہذا میݙے حکم دی تعمیل کرو، کمی پیشی نہ کرو۔ ذلکم، یہ سب کچھ تمہیں، وصاکم بہ، وصیت کی تم کو اللہ نے اس کے ساتھ۔ اے کیوں وصیت کرݨ دا حکم کی ہے؟ ایندی حکمت کیڑھی ہے؟ اللہ اتنیاں دو تاکیداں کرے دی کوئی حکمت تاں؟ او آہدے نہیں ہوئے، ویدے او نہیں سمجھ لڳدی۔ ہیں؟ او آہدے اے چیز گھدی ودا تے بڑی قیمتی ہوئے۔ او آہدے اوئے کوئی نہیں، وجہ تاں ݙسا، کوئی یا ہکا ہے جہان تے باقی سارے مری ڳئے۔ او آہدے وݙی قیمتی وی ہوئے۔ اے کیوں؟ او آہدے بادشاہ، ایݙی قیمتی وی، تو بس ایݙی قیمتی وی، تو اے موبائل میں دھپ تے چائی ودا رہواں، آپے چارجنگ تھی ہے۔ آخر اللہ اتنیاں وصیتاں تو کیتیاں تو اوندی حکمت کیڑھی ہے؟ اللہ فرمائے، حکمت اے ہے، لعلکم تتقون، تاکہ تو میری مخالفت توں بچ ونڄ۔ میری مخالفت توں، اے اوندی حکمت ہے۔ میرے اے سارے کم ݙسݨ دی، وصیتاں کرݨ دی حکمت اے ہے کہ تاکہ تو میری مخالفت توں دفع ݙس بچ ونڄ، میرے رستے دے خلاف چلݨ توں بچ ونڄ۔ کیوں؟ ساریاں مخالفتاں برداشت چا کرینداں، لیکن جیڑھا میرے مسئلے، میرے توحید دی مخالفت چا کرے، تاں ایہو جیہاں سوراں کوں میں برداشت نہیں کر سکدا۔ لعلکم تتقون، تاکہ تساں پرہیزگار، تساں تقوی والے بݨ ونڄو۔ تے تقوی والے تاں بچسو جݙاں، بݨسو جݙاں حرام توں، مشرک دیاں کٹھیاں توں وی بچسو۔ اچھا، مخالفت راس۔ ثم آتینا موسی الکتاب تماما علی الذی احسن وتفصیلا لکل شیء۔ اور پھر ہم نے دی، دلیل نقلی ہے، پھر ہم نے دی موسیٰ علیہ السلام کو کتاب تورات تماما، جو مکمل تھی، علی الذی، بالکل مکمل تھی احکام دے اعتبار نال، علی الذی، اس شخص پر، احسن، جو اچھا ہے، وتفصیلا لکل شیء، اور تفصیل بیان کرنے والی تھی، لکل شیء، ہر چیز کو۔ ہر ایک کل اتھے آ ڳئے بدعتی۔ ہاں، دیکھو کل استغراق دا ہے، ہر چیز بیان ہوئی تے اللہ اختیار کل دے۔ اے کل استغراقی نہیں، اس کل توں مراد ہن او احکام جیڑھے شریعت دے ضروری ہن۔ شریعت دے ضروری احکام ہن جنہاں دے اتے زندگی گزارݨا ضروری ہے، عمل کرݨا ضروری ہے، او احکام قرآن۔ وہدی، ایویں تاں ملکہ بلقیس دے بارے وی اللہ آکھیا، اساں اوکوں ہر چیز ݙتی ہے، اتھاں ہی لفظ کل ہے۔ پتہ نہیں آپ سمجھدار ہی ڳئی۔ وہدی ورحمۃ لعلہم، ہدایت ہے سب کے لیے، رحمت ہے منݨ والاں واسطے، لعلہم، شاید کہ او بلقاء ربہم، اپݨے رب دی ملاقات نال یؤمنون، ایمان رکھن آخرت تے۔ ہذا کتاب، یہ دلیل ہے بھائی، یہ کتاب ہے لوگو قرآن، انزلناہ، ہم نے اتارا اس قرآن کو، مبارک، برکت والی ہے، فاتبعوہ، پس ایندے پچھوں لڳ ونڄو۔ اے لوگو، قرآن نے اساں ایکوں اتارا ہے، برکت والی ہے، فاتبعوہ، اے فریضہ ہے امت، ایندے پچھے لڳ ونڄو۔ اے تہاکوں ݙسیسی جو تحریمات اللہ کیا ہوندیاں، تحریمات غیر اللہ کیا ہوندیاں، نیازات اللہ کیا ہوندیاں، نیازات غیر اللہ کیا ہوندیاں۔ پچھے لڳ ونڄو تحریمات اللہ کوں وی حرام سمجھو، تحریمات غیر اللہ کوں حلال سمجھو، نیازات غیر اللہ کوں حرام سمجھو۔ اے ساݙی کتاب ہے، اے ڳلاں تساں من کے ایندے فاتبعوہ، پچھے لڳ ونڄو۔ واتقوا، ݙوجھے نمبر دے اتے اللہ کولوں ݙردے رہ ونڄو، اوندی مخالفت توں وی ݙردے رہ ونڄو۔ جݙاں اے ݙو کم تساں کریسو، قرآن نظر برکت والی کتاب ہے۔ ݙوجھی ڳل ہے تہاݙے ذمے، تساں ایندے پچھوں لڳ ونڄو۔ ݙوجھی ڳل ہے تساں اے کریں، واتقوا، ایندی مخالفت نہیں کرݨی۔ جݙاں اے ݙو کم تساں کریسو، اوندا ثمرہ اے نکلسی، لعلکم ترحمون، تہاݙے اتے رحم کیتا ویسی۔ ان تقولوا، ان تقولوا، کہ تم کہو، انما انزل الکتاب، بے شک اتاری گئی کتاب، علی، ہاں، کل کول تساں انج نہ آکھو جو اللہ یہودیاں کوں وی کتاب ݙتی ہاوی چا، نصرانیاں کوں وی ݙتی ہاوی، تے ہک ساکوں وی ݙیوے ہا چا، تاں اساں انہاں توں وی زیادہ ہدایت یافتہ ہوواں۔ ݙینہہ قیامت انج نہ آکھو جو اللہ ساکوں کتاب کیوں نہیں وی ݙتی۔ اس ڳلوں میں تہاکوں کتاب ݙیندا پیاں تاکہ حجت تام ونڄے، کل کول تہاکوں کوئی موقع نہیں ملے جو اگر ساکول کتاب ہوندی تاں اساں یہودیاں کولوں وی زیادہ فرمانبردار ہوندے۔ تاں یہودیاں کوں ݙتی ہے، نصرانیاں کوں ݙتی ہے، اللہ ساکوں کیوں نہیں ݙتی؟ اس ڳلوں میں تہاکوں ݙیندا پیاں، کل کولوں تساں اعتراض نہ کرو۔ ان تقولوا، کہ تم کہو، انما انزل الکتاب، بے شک اتاری گئی کتاب، علی طائفتین، دو طائفوں پر، من قبلنا، من طائفتین، کتنے طائفے؟ کیڑھے؟ یہودی تے، من قبلنا، ہم سے۔ او کیڑھے ݙو طائفے ہیں؟ ہاں، اے یہودی ہیں پہلے طائفے۔ اے صرف اہل کتاب یہ ݙو طائفے ہی ہن۔ او کوں سمجھے ہو؟ اہل کتاب صرف اے ݙو ہی طائفے۔ کیوں؟ انہاں ݙو کتاب لفظ طائفتین من قبلنا۔ اے ݙو طائفہ دے اتے اساں کتاب اتاری ہئی، جیڑھے ساݙے من قبلنا، ہم سے پہلے تھے۔ اللہ انہاں تے تاں کتاب اتاری ہاوی تے ساکوں ݙیویں چا، اس ڳلوں تہاکوں میں قرآن ݙتے۔ ان کنا عن دراستہم لغافلین، کہ ہم تھے ان کے پڑھنے پڑھانے سے، اس لیے کہ ہم توحید دی تحقیق وچوں لغافلین، بے خبر ہاسے۔ اساں بے خبر ہاسے، اس ڳلوں انہاں کوں کتاب ݙتی وی تے ساکوں کیوں نہ وی ݙتی؟ اس ڳلوں قرآن ݙیندا پیاں تاکہ کل کولوں تہاݙی حجت نہ ہووے میݙے اتے۔ اساں بے خبر ہاسے انہاں دے پڑھݨ توں۔ او تقولوا، یا تساں آکھو، لو انا انزل علینا الکتاب، کہ اگر، او تقولوا، یا تم کہو، لو انا، اگر بے شک اتاری جاتی ہمارے اوپر کتاب، لکنا، تو ہم بھی، اہدی، زیادہ ہدایت یافتہ ہوتے، منہم، کیندے توں؟ یہودیاں تے نصرانیاں توں۔ عقائد، ساݙے عقیدے وی پختے ہووے ہا تے اعمال وی ساݙے اسمان نال لڳدے ہووے ہا۔ اہدی منہم، اساں زیادہ ہدایت یافتہ ہونا کو۔ فقد جاءکم بینۃ من ربکم، تحقیق آ چکے تمہارے پاس حجت تمہارے رب کی طرف سے۔ ایک قرآن حجت آ ڳئے تہاݙے رب دی طرف کولوں۔ وہدی، ہدایت وی ہے، ورحمۃ، اور رحمت وی ہے۔ فمن اظلم، پس کون بڑا ظالم ہے، زجر ہے، ممن کذب بآیات اللہ، جو جھٹلائے اللہ دی آیات کو۔ اس توں وݙا ظالم کیڑھا ہے جیڑھا قرآن آ ڳئے، آپ وی گمراہ تے ݙوجھاں کوں وی کے کریندے؟ گمراہ کریندے، اللہ دی آیات توں جھٹلیندا ہے۔ وصدفنا، اے کئی دفعہ سمجھا چکاں بھئی جھٹلاوݨا کیویں ہے۔ صدفنا، اور ݙوجھاں کوں وی اتھوں رکیندے۔ سنجزی الذین یصدفون، عنقریب ہم بدلہ دیں گے ان لوگوں کو، یصدفون، جو روکتے ہیں، عن آیاتنا، ہماری آیتوں سے، سوء العذاب، برا عذاب، بما کانوا یصدفون، بسبب اس کے جو روکتے تھے۔ اساں انہاں کوں عذاب ݙیسوں جیڑھا ساݙیاں آیتاں توں، تے اللہ انہاں کوں وی عذاب ݙیسی جیڑھا اتھاں طلباء کوں پڑھݨ آوݨ توں وی روکے۔ انتے نہ ونڄائے متاں قرآن دا لفظ سمجھ آ ونڄے۔ انہاں کوں وی اللہ عذاب ضرور ݙیسی۔ اے ݙیسوں اساں انہاں کوں عذاب۔ ہل ینظرون، تخویف دنیاوی، نہیں انتظار کرتے وہ مگر الا ان تأتیہم الملائکۃ، آ جائے ان کے پاس فرشتے اور روح قبض کرݨ والے، او یأتی ربک، آ جائے تیرے رب کا حکم، یعنی عذاب والا حکم آ ونڄے، او یأتی بعض آیات ربک، یا آ جائے بعض نشانیاں تیرے رب دیاں۔ او بعض نشانیاں کیڑھیاں ہن؟ او بعض نشانی ہے قیامت والی ݙینہہ، جݙی کیا قرب قیامت ہوسی، سورج مغرب کولوں طلوع ہوسی، اس ݙیہاڑ توبہ دے دروازے بند ہوسن۔ یوم یأتی بعض آیات ربک، جس دن آئے گی بعض نشانیاں تیرے رب کی۔ او آسی قرب قیامت دے نزدیک، جانور پیدا ہوسی، بندہ نال ڳل کریسی، اے قرب قیامت دے کے ہن؟ اے نشانیاں، اے نشانیاں مراد ہیں۔ لا ینفع نفسا ایمانہا، جیڑھے ݙینہہ سورج مغرب وچوں طلوع ہو ڳیا، اوں ݙینہہ کہیں بندے کوں ایمان فائدہ۔ ہاں، لا ینفع نفسا، نہیں نفع دے گا کسی انسان کو، ایمانہا، اوندا ایمان، لم تکن آمنت من قبل، اور نہیں تھا وہ ایمان لایا اس سے پہلے، اس توں پہلے ایمان کو نہیں گھن آیا، او کسبت فی ایمانہا خیرا، یا کسب کیا اپنے ایمان میں بھلائی کو۔ قل انتظروا، قل، کہہ دے انتظار کرو، انا منتظرون، بے شک ہم بھی انتظار کرنے والے ہیں۔ یا نہ کسب کیا ہو فی ایمانہا، اپنے ایمان میں، اے نفی لڳسی آندی۔ کیویں؟ اون لا ینفع نفسا ایمانہا، نہیں نفع دے گا اس دن کسی کو اس کا ایمان، اور نہ وہ ایمان اس سے پہلے لا چکا تھا۔ او کسبت، لا کسبت فی ایمانہا خیرا، نہیں ینفع، نہیں نفع دے گی، کسبت، کمائی اس کی، فی ایمانہا، اس کے ایمان میں، خیرا، کوئی بھلائی۔ یعنی ایمان تاں گھن آیا ہا، لیکن سورج مغرب کولوں طلوع ہووݨ توں بعد اگر عمل کریندا رہے تے کوئی عمل فائدے۔ اے ہک بندہ ہے، او ایمان پہلے گھن آیا، نشانی سورج نکلݨ توں، مغرب کول طلوع ہووݨ توں پہلے عمل نہیں نس کیتے، آیا اے ایمان ایندے کہیں فائدے دا ہوسی یا؟ اوکوں سمجھ آئی ہے؟ ایمان گھن آئے سورج دے طلوع ہووݨ توں پہلے، مغرب دے، جݙاں سورج مغرب کول طلوع ہوسی، ایمان پہلے گھن آئے، لیکن اڄاں عمل نیس کیتا تو سورج طلوع ہو ڳئے۔ تے اللہ فرمائے، لا ینفع نفسا ایمانہا، اوندا ایمان اوکوں نفع نہ ݙیسی، کیونکہ او اس دے طلوع ہووݨ توں پہلے ایمان نہیں گھن آئے، اس ڳالھوں نفع نہ ݙیسی۔ جیڑھا بندہ ایمان پہلے گھن آئے تے بعد وچ سورج طلوع ہوئے مغرب کولوں، آیا اوندا ایمان فائدے مند ہوسی یا بعد وچ ایہو جے بندے دا ایمان فائدے مند ہوسی؟ لیکن اے سورج طلوع ہووݨ توں بعد اگر عمل کریندا رہوے تاں ایندا عمل قابل قبول نہ ہوسی۔ اوکوں سمجھ آئی نہیں؟ ایندا عمل قابل قبول نہ ہوسی۔ قل، آپ کہہ دے انتظار کرو، بے شک ہم بھی انتظار کرنے والے۔ ان الذین، اے کیڑھے ہن؟ جیڑھے قرآن دے منکر ہن، انہاں دیاں نشانیاں، اے فرشتہ دا روح دا علاج، روح قبض کرݨ والے فرشتہ دے انتظار وچ ہن، یا اللہ دے عذاب دے انتظار وچ ہن، یا اللہ دی بعض آیات نشانیاں دے انتظار وچ ہن۔ تے جیڑھے ݙینہہ آ ڳئے نا، قیامت والی نشانی ہو ڳئی ظاہر، سورج پیا مغرب کولوں تھی طلوع، جانور آیا نکل، تاں وت ٻچڑو اوندی ایمان وی فائدہ نہ ݙیسی۔ ہاں، ایمان پہلے گھن آیا ہے تے بعد وچ عمل صالح کریندا رہے، تے اس توں بعد اوکوں عمل صالح کوئی فائدہ نہ ݙیسی، ایمان ٹھیک رہسی۔ ان الذین فرقوا دینہم، زجر با تخویف۔ بے شک وہ لوگ جنہوں نے فرقوا دینہم، دینہم، جنہوں نے ٹکڑے ٹکڑے کر دیا اپنے دین کو، وکانوا شیعا، بݨ ڳئے مختلف گروہ ہو ڳئے۔ بے شک وہ لوگ جنہوں نے فرقوا دینہم، ٹکڑے ٹکڑے کر دیا انہوں نے اپنے دین کو، وکانوا شیعا، اور مختلف گروہاں چ بٹ ڳئے، لست منہم فی شیء، نہیں ہے ان میں سے کوئی کسی چیز میں۔ لست، نہیں ہے تو، منہم، ان میں سے، فی شیء، تیرا انہاں نال واسطہ۔ جئیں اپݨے دین کوں ٹکڑے ٹکڑے کیتا ہے، اسلام کوں ٹکڑے ٹکڑے چا کیتے سا، مختلف گروہ بݨ ڳئے، میرا سوہݨا تیݙا انہاں نال واسطہ۔ انہاں لوگاں اتھے آن کے آکھے، ݙیکھو جی، دین ہکو ہا، کوئی حنبلی بݨ ڳئے، کوئی شوافعی بݨ ڳئے، کوئی مالکی بݨ ڳئے، کوئی حنفی بݨ ڳئے۔ لہذا اے گروہ بݨ ڳئے تے انہاں گروہاں نال اللہ دے رسول دا لست، کوئی واسطہ وی۔ اے اس آیت دا مقصد نکالݨا بالکل تحریف یہودیاں۔ اے ڳل کرݨ والا بالکل بندہ قرآن دا منکر ہے، قرآن دا غلط مفہوم بیان کرݨ والا، اس قرآن دی تحریف کیتی ہے، اصل یہودی۔ اس دا ہے کہ دین اسلام دے اندر اس ٹکڑے ٹکڑے کر کے اپݨے مطلب دی ہر شے بݨائی ہے۔ انہاں دا دین ہکو ہے، مذہب سارا دا ہکو ہے، عقیدہ سارا دا قرآن والا ہے، او اس توں مراد نہیں۔ انما امرہ الی اللہ۔ جنہاں اپݨے دین کوں ٹکڑے ٹکڑے بݨائے، لست منہم فی شیء، تو انہاں چوں کسی چیز وچوں، تیݙا انہاں نال کوئی واسطہ کوئی نہیں اور تیرے تے الزام وی کوئی نہیں۔ انما امرہ، بے شک معاملہ انہاں دا، الی اللہ، اللہ دی طرف ہے۔ ثم ینبئہم، پھر ضرور خبر دے گا وہ اللہ ان کو، بما کانوا یفعلون، جو کچھ وہ کرتے رہتے۔ من جاء بالحسنۃ، جیڑھا بندہ آیا نیکیاں گھن کے، حسنات کیا، فلہ عشر امثالہا، اس کے لیے 10 مثل ہوگا، 10 گنا زیادہ ہوسی۔ من جاء بالسیئۃ، جو آیا برائیوں کے ساتھ، فلا یجزی، نہیں بدلہ دیا جائے گا، الا مثلہا، مگر اپݨی برائی دا بذات خود اوہی برائی دا بدلہ، ہکا برائی، ہک برائی کریسی، بدلہ وی اوہدا ہک برائی دا۔ وہم لا یظلمون، ذرا بھر بھی ظلم نہیں کیے جائیں گے۔ قل، میرا پیغمبر کہہ دے، اننی ہدانی، بے شک میرے رب نے رہنمائی کی، ربی، ہدانی، ہدایت دی مجھے، ربی، میرے رب نے، الی صراط مستقیم، سدھے راہ دی طرف۔ میرے رب میری رہنمائی کیتی صراط مستقیم دے راہ۔ دینا قیما، جیڑھا دین بڑا مضبوط، باعتبار دلائل دے، بڑا ٹھوس مضبوط دلائل دے نال۔ او ملۃ ابراہیم بابا، او بابے ابراہیم دی ملت حنیفا، جیڑھا یکسو ہووݨ والا، کون؟ یکسو ہووݨ والا۔ ما کان من المشرکین، وہ مشرکوں میں سے، مشرکوں میں سے۔ ساݙا دین، میں محمد دین کیڑھا ہے؟ او قیم دین جیڑھا مضبوط ہے، جیڑھا بابے ابراہیم دی ملت ہے، میری اوہا ملت ہے۔ جیویں بابا ابراہیم سارا توں بیزار ہا، میں وی ایویں سارا توں بیزار ہاں۔ یا حنیفا آہدن یکسو ہووݨا کوں، ساریاں نال رشتہ تروڑنا تے ہک اللہ نال جوڑنا۔ ما کان من المشرکین، نہیں تھا وہ شرک کرنے والوں سے۔ قل، فرما دے میرا پیغمبر، اے خلاصہ دین دا۔ تمام عبادات بدنیہ، اے قل خلاصہ دین۔ ان صلاتی، بے شک میریاں نمازاں، تمام عبادات بدنیہ مراد، و نسکی، اور میریاں قربانیاں، ہیں؟ میریاں قربانیاں، تمام عبادات مالیہ، و محیای و مماتی، میری زندگی، و مماتی، میری موت۔ مماتی آیا کھڑے جو۔ مماتی، مماتی دا تذکرہ قرآن ہی آیا۔ میری موت للہ، اللہ کے لیے۔ اللہ مماتی آکھے حیاتی، معلوم ہوئے اللہ کوں مماتی پسند ہے۔ ہیں؟ جیڑھا بندہ موت دے لفظ توں یا ممات دے لفظ توں بے ادبی سمجھیندے، اصل مرتد زندیق بندہ ایہو ہے۔ کیونکہ خدا کہیں دی توہین کرݨا برداشت نہیں کریندا، نہ آپ کریندے۔ اللہ توں کتھے انک میت و انہم، تے اتھاں کے آکھے ممات، اے آہدے رسول دے اتے ممات دا لفظ بولݨا گناہ۔ اے رسول توں اللہ توہین کریندا پیا ماس۔ استغفر۔ چلو، ماما آہدی میری ماء للہ، اللہ کے لیے، رب العالمین، کیونکہ سارے جہان دا جو رب ہے اللہ تے اوندی لا شریک لہ، کوئی شریک نہیں اس کا عبادات میں، تصرفات، ربوبیت میں۔ وبذلک، اسی کے ساتھ اے دین دے نال امرت، میں حکم ݙتا ڳیا، انا اول المسلمین، تے میرا سوہݨا توں ہی اول فرمانبردار رہویں۔ سارے لوگاں توں، اپݨی امت چوں توں کے کریں؟ اول ہی فرمانبردار۔ میرا پیغمبر توں اسی دے اتے قائم رہویں۔ انا اول المسلمین، میں پہلا فرمانبردار۔ اس امت دے اعتبار نال۔ قل کہہ دے اغیر اللہ، اے اللہ توں علاوہ، ابغی تلاش کرتے ہو ربا، اللہ کوں چھوڑ کے تے ݙوجھا رب تلاش کرتے ہو۔ ہو رب، او تاں رب کل شیء، ہر چیز دا۔ ولا تکسب کل نفس، نہیں کسب کرتا کوئی نفس، تخفیف اخروی، نہیں کماتا کوئی نفس الا علیہا، مگر اوندی کمائی اوندے اتے ہوسی۔ ولا تزر وازرۃ وزر اخری، نہیں اٹھائے گا کوئی نفس بوجھ کسی دوسرے نفس کا۔ ثم الی ربکم، پھر تمہارے رب کی طرف مرجعکم، ان سب کو لوٹنا ہے۔ فینبئکم، پس ضرور خبر دے گا وہ تم کو، بما کنتم فیہ، جس کے ساتھ تم تختلفون، اختلاف کرتے تھے۔ ہو الذی، ترغیب، وہی ذات ہے، جعلکم، جس نے بنایا تم کو، خلائف الارض، زمین دا خلیفہ۔ آ ڳئے نے وت خلیفہ۔ اتھاں مشکل کشا، اتھاں آکھو تے اتھاں وی کے بݨاوݨے وت؟ اوکوں آکھو بھئی اللہ آکھے تہاکوں اساں خلیفہ بݨائے وت، اساں ہی مختیار کل، اساں وی نفع نقصان دے مالک، اساں ہی حاضر ناظر۔ ساری امت وت حاضر ناظر، صرف نبی تاں حاضر ناظر مختیار کل نہ ہویا۔ بنایا اللہ نے تمہیں ایک دوسرے کے پیچھے، ورفع بعضکم، پیچھے، خلائف۔ ہو الذی، اللہ وہ ذات ہے، جعلکم، جس نے بنایا تم کو، خلائف الارض، ایک دوسرے کے پیچھے آنے والا زمین میں، ورفع بعضکم فوق بعض، اور بلند کیا بعض تمہارے کو اوپر بعض کے، درجات، درجے کے اعتبار سے، لیبلوکم، تاکہ آزمائے، اے غرض رفعت۔ اے کیویں ساکوں بلندی حاصل ہوسی؟ جتنا ڳڑ تے اتنا، جتنی نیکی عمل کریسو، تہاݙے نیک اعمال دے وچ ہک ٻئے دا درجہ ہوسی، جتنی نیکی کریسو، اتنے درجے ودھسن۔ ایندے چ مقابلہ کرو، کرݨا ہی نہیں تاں۔ لیبلوکم، تاکہ آزمائے تم کو، فیما، اس چیز میں، آتاکم، جو اس نے تمہیں دی، کس ݙتے؟ مسئلہ توحید۔ تہاکوں آزمیندا ہے کہ ݙیکھاں کتنے میں جیڑھے حکم تہاکوں کیتے ہن عمل کریندے وے یا نہیں وے کریندے۔ ان ربک، بے شک رب تیرا، سریع العقاب، جلد حساب لینے والا ہے۔ بے شک او لوگ جیڑھے ایں آزمائش وچ پورا نہیں نکلا بلکہ نالائق نکلن، تاں انہاں دا جلد اللہ سزا ݙیوݨ والے انہاں کوں۔ انہ، بے شک اللہ لغفور، بخشنے والا ہے تے رحیم بڑا ہی۔ جیڑھے قدردان ہن، تھوڑی جئی وی کمی پیشی آ ڳئی ہے تاں غفور، بخشݨ والے، رحیم، بڑا مہربان ہے، ہر چیز پوری پوری ݙیسی۔ چلو بھائی۔ اوئے استاد جی۔ استاد جی، جو امام نے